شما در کوی ما مرحمت میکنیم پرنده را خم میگیم شما مرحمت میکنیم را خم میگیم گل و زبی ایو نازنین دید که وزیت وزمین باز در آمد در زمین مرحمت میکنیم و کنیم را خم میگیم حالا کنده بود باری پیش شوی او میگیم بید نردم اینم شما در کوی ما شما در کوی ما حالا کنده بود باری پیش شوی مرحمت میکنیم و کوی ما را خم میگیم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزمین باز در اومد در زمین مرحمت میکنیم و کجمه ما رقم بگیریم اکوی رقم گیر مرحمت میکنیم شما در کوی ما شما در کجمه ما شما در همه خشم مرحمت میکنیم و کجمه ما شما در کوی ما شما در کوی ما مرحمت میکنیم و کجمه ما شما در کوی ما شما در کجمه ما مرحمت میکنیم کجمه ما شما در مرحمت میکنیم و کوی ما شما در کوی ما مرحمت میکنیم و رقم میگیریم و کجمه ما گل بر اومد از زمین شما در کوی شما در کوی ما شما در کجمه ما مرحمت میکنیم شیر پلنگ و گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت تربای باز در اومد از زمین مرحمت میکنیم و کجمه ما شما در کوی ما مرحمت میکنیم شما در کوی ما مرحمت میکنیم شما در کوی ما شما در کوی ما کجمه ما شما در مرحمت میکنیم رقم میگیریم شما در کوی ما شما در کوی ما مرحمت میکنیم و کوی ما رقم خوردی شما در کوی ما مرحمت میکنیم مرحمت میکنیم و کجمه ما مرحمت میکنیم و کوی ما رقم خوردی
شما در قایمق شماده. شما در قایمق مرحمت میکنیم. شیر پرندو رقم میگیریم. گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیت پا میپیچه، باز درآمد در زمین. شما در کجای ما شماده مرحمت میکنیم. مکوی ما رقم خولی. شما در کجای گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید رقم خولی، باز درآمد در زمین. شما در کجای شما در کجای ما او میگه میره بسوی رقم ها. همه تونده بارش پیش روی شکل او میگه میره این نرد بینمه. شما در کجای ما کجای ما شما ده. شما در کجای ما شما ده شیر گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیت ها از بین، باز درآمد در زمین. او میگه میریم بسوی رقم ها. همه کسا شما در کجای ما شما در کجای ما شما در کجای ما شما ده شیر پرندو. شما در کجای ما شما در کجای ما مرحمت میکنیم. مرحمت میکنیم کجای ما مرحمت. گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیت ها از بین، باز درآمد در زمین. شما در کجای ما شما ده. شما در کجای ما شما ده. او میگه میریم این نهرتون بینیم، زنده و سربلند و خانوار پیروز و فیروز باشه. شما در کجای ما شما ده. گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیت ها از بین، باز درآمد در زمین. شما در کجای ما شما ده. شما در کجای ما مرحمت میکنیم. شیر پلنگو او میگه میریم بسوی رقم ها. همه تونده باری پیش روی این نرد بینم یه نرد بینم یه. شما در کجای ما شما ده. شما در کجای ما مرحمت میکنیم. شیر پلنگو رقم خولی. یک دو سه چهار شیر پلنگو 5 6 7 رقم میگیره میره. شما در کجای ما شما ده شیر پلنگو شما ده. همه تونده باری پیش روی او میگه میره. او میگه میریم او میگه میریم این نرد بینمه، زنده و سربلند و خانوار باشه. شما در کجای ما شما در کجای ما شما ده. همه کسا همه تونده پیش بری که باری. شما ده شیر پرندو شما ده. خوش آمده تان. شما در کجای ما
خوش قلایسته سرکه خوش آمدتون. گل بر اومد ناد زمین، عجب گلی نازنین، دید که وضعیت و از بین، باز در اومد در زمین. شما در کوی ما مرحمت میکنیم شیرپرنده را خم میکنیم. مرحمت میکنیم رقم میگیریم. شما در کوی ما کلمه بزرگی مرحمت مرحمت. شما در کوی ما شما در کلمه ما شما در گل بر اومد در زمین، عجب گلی نازنین، دید که وضعیت و از بین، باز در اومد در زمین. شما در کوی ما شما در کلمه ما مرحمت میکنیم شیرپرنده را خم میگیریم. مرحمت میکنیم که جون ما رقم میگیریم. شما در کوی ما شما در کوی ما مرحمت میکنیم. این هر تو میدونم اما تونده بود باری شیرپرنده بود باری پیش او میگیم این ندت میدونم. دل بر اومد در زمین، عجب گلی نازنین، دید که وضعیت و از بین، باز در اومد در زمین. شما در کوی ما شما در کجونه ما شما در کجونه ما شما شیرپرنده و شما خوش قلایسته خوش قلایسته. شما در کوی ما در کجونه ما بزرگی مرحمت دینم بزرگی مرحمت. شما در کوی ما شما شما در کوی ما شما شما در کوی ما شما شیرپرنده شما شما در کوی ما مرحمت. شما در کوی ما مرحمت میکنید. شما در کوی ما شما در کوی ما شما در کوی ما مرحمت میکنید. شما در کوی ما مرحمت میکنید. شما در کوی ما مرحمت میکنیم. اکوی ما مرحمت اکوی رقمگی اکوی محمد سازی خوبی اکا جان سلامتی سازه تینجا چوکه دی اکا
شما در کوی ما مرحمت میکنیم کوی ما شما در کوی ما مرحمت میکنیم اول کار دیا که یا بکو مرحمت میکنیم کوی ما شما در کوی ما مرحمت میکنیم شیر پالانگو خیلی ندارو خیلی که در جای کار دفعش که اون نشو برا در جای کارم دیدی که جان کنه نخه ندارو پدرش نه حالا هر چیزی هم مختجری همون نشو برا شما در کوی ما شما در شیر پالانگو لا که چو تا بودم روزانه دستست بودم شاو زود میشه واقعا همین ساعتی نه بسو تا سهر بودم مده نمیفی سه خیلی تمام سه خیلی شما در کوی ما شما در شیر پالانگو آها نه خیلی باشه اگه روز بود راه کرد خیلی باشه روز بود راه نه شاونه اونا روز شام ممکنه باشه روز آخه شما در کوی ما شما در کوی ما شما در شیر پالانگو مرحمت میکنیم و کوی ما رقمای خودی مرحمت میکنیم 1 2 7 6 1 2 7 6 با حضور نیستیم بوا که شما در کوی ما شما در مرحمت میکنیم شیر پالانگو مرحمت میکنیم گل بر اومد از زمین نجیب گلی نازنین دید که وضعیتا وزمید باز در اومد در زمین مرحمت میکنیم از کوی رقمگی رقمای خالی 2 3 4 شما در کوی ما شما در کجونه ما خش قلایسیس من میگم خیلی شما در کوی ما شما در کوی ما شما در شیر پالانگو مرحمت میکنیم رقمای خالی
همتون بور بوری پیش evime beni nereden شما در شما در کوی بزرگان مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم که جنوی ما مرحمت شما در کوی ما مرحمت میکنیم اکوهای ما تهو میگیم بینید نرتون بینیم شما در کوی ما شما در همتون بور بوری پیش او میگیم بریم مرحمت میکنیم اکا جنوی ما مرحمت گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بازی خولی های باز در اومد در زمین شما در خوی ما شما در شیر پلنگو همتون بور بوری که دستم که مایده مایده چخچه دارم مایده مایده پدلی چه که دستم که به اون نمیشه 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 به اون نمیشه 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 شما در کوی ما خجونه ما شما در مخصم مرحمت میکنیم اکوی ما مرحمت گل برآمد از زمین عجب گلی نازنین اکوی ما خوش آمده مرحمت میکنیم اکای محمد جان اکد روش کار آمده میکنی وقتی هوی میکنی اکام طرف میستی باید جان میشه ما باید جان میشه شما در کوی ما شما در او میگه بریم این نارتون بینیم زنده و سربران خوناباد باشه شما در کوی ما شما در کوی ما همتون را بوری پیش او میگه بریم این نارتون بینیم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد در زمین همتون را بوری پیش او میگه میریم این نارتون شما در کوی ما شما در مرحمت میکنیم رقمای خالی مرحمت میکنیم رقمای خالی شما در کوی ما شما در شیر پرنگو شما در
او اکای صلاح‌الدین و علیکم سلام اکا جان ما خوش آمده اکای صلاح‌الدین جان سوز خوبی اکا سلامتی و سوز خوبی اکا جان ما قربان اینجا اکا نمان میکنیم شد پلنگ و مرحمت شما در خوی ما شما در رقم های 1 2 3 4 5 خدا 1 2 6 7 5 مرحمت میکنیم اکا جان ما 1 2 6 5 7 1 2 6 5 7 شما در خوی ما 1 2 6 5 7 1 2 6 7 5 شما در رقم 1 2 6 7 5 1 2 6 7 5 1 2 6 7 5 1 2 6 7 5 مرحمت میکنیم آقا جانای ما 1 2 7 6 5 رقم 1 2 7 6 5 خدا شد کنم گفت 1 2 7 6 5 1 2 7 6 5 مرحمت میکنیم آقا جانای ما 1 2 7 6 5 1 2 7 6 5 1 2 7 6 5 شما در کار ما مرحمت میکنیم آقا جانای ما رقم 1 2 7 6 5 شما در کار ما خوش اومده شما در شیرخانه خوش اومده گلبار ما در زمین اینجا گلی نازنین دید که بیسا رقم خدای باز در اومد در زمین شما در کار ما شما در کار جانای ما مرحمت میکنیم شیرخانه آرکای رقمگیر مرحمت میکنیم این هر تا میدونم زنده و سربلند و خانواده و پیروز و فیروز باشه شما در کار ما شما در محمدتون را بور پیش به او میگیم زنده و سربلند و خانواده فیروز باشه شما در کار ما محمدتون را بور شما در کار ما
شما در جناب ما شما در کوی ما شما در شیر کنند و مرحمت میکنیم آخه جناب ما آخه جناب ما شما در مرحمت دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وحدت و وزبین باز در اومد در زمین همتون را بور برید از جناب ما شما در مرحمت میکنیم شما در کوی ما آخه جناب ما مرحمت میکنیم آخه جناب رقمگی مرحمت رقمای خوری شما در کوی ما شما در آخه جناب بازینگر مرحمت شما در کوی ما دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین همتون را بور بوری آخه جناب ما بور بوری پیش او میگه میری به مهلت بینمه شما در کوی ما شما در کوی ما او میگه میریم این نارتون بینم شما در کوی ما شما در کوی ما شما در آخه جناب ما مرحمت میکنیم کوی ما مرحمت چهر کنند و اکوی رقمگیر مرحمت میکنیم اکوی رقمگیر مرحمت میکنیم چهر کنند و مرحمت او میگه بریم این نارتون بینم زنده و سربلند و خون آباد و فیروز باشن کوی ما شما در آخه جناب ما شما در کوی ما شما در شیر بلند همتون را بور بوری رقمای خودی شیر کنند شما در کوی ما شما در کوی مرحمت میکنیم شیر کنند اکوی رقمگیر مرحمت شما در کوی ما که جناب ما مرحمت میکنیم شیر کنند شما در شیر کنند شما در کوی ما شما در شما در کوی ما او میگه میریم این نارتون بینم دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین
همتون برد بشوی او میگی ها بیا و بگی بیا اکا بیا مرحمت کنین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وضبین باز در اومد در زمین مرحمت میکنه وقتی رقمای خالی مرحمت میکنه وقتی رقمای خالی او میریم این مرحم بینم رقم 1 2 3 4 5 6 7 اکوی رقم گیر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اتونه من 1 2 3 6 7 همتون دا بود شما در خیمه همتون دا بود پیش هری میگه کموی خولی شیر کنم بود شما در خیمه شما در شیر کنم بود اکوی بازینگر باشه مرحمت اکوی بازینگر باشه مرحمت شیر کنم بود او بس میکنه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وضعی باز در اومد شما در قیمت شما در شیر پلنگ شما در همتون گل باری پیش اول میگه میری گل نکنی شما در قیمت ها هیچ کچاقش نداری میگو دا بیشنو خلقه نبی 20 میشود رسوزا چه دیخد هیچ بگید خانم اکو مدونه شروع سلام اکا سلامدین علیک سلام خوشون اکا میدونیم اکا ما میدونیم رقم میگه شیر پلنگو ها قسم میدونیم اکا جونو اکا جونو ما ها قسم میدونیم شیر میدونیم رقم میگیریم شما دا ها قسم شیر شیر پلنگو ها قسم شما مدان او میگه میدونیم شیر رقم میگیریم ها میدونیم رقم میگیریم میدونیم اکا جونو میدونیم شیر مرحمت میکنیم اکو رقم میگیریم مرحمت میکنیم تو اکا جونو میدونیم رقم میگیریم شیر پلنگو ها کسا خوش آمدن شیر ها کسا خوش آمدن گل برآمد از زمین عجب گل نازنین دید که عادتها از بین باز آمد بر زمین میدوریم اکا جونو میدوریم شیر ها کسا خوش آمدن بیخی اکرم 5100 میدوریم اکا جونو ما شیر میدوریم هیچ اکا افیا تاردین کشتگو ناو اگونیم چیل نو سادگی Odan can ki sakın dalıyor odan. Akı akangi merhamet mekin şerine merhamet mekin. Akı dalıyor çoldur akıcım. Kol boru zindagi o çel akıcım var. Şomadı akı var kasak şomadı. Neren dalışi boruşu minş akı akıcım. O bodu sarbalan bu şerine. Hava kasak şomadı akıcım. Hava kasak şomadı. Neren dalışi. Gila da o tartışmayın kafamı tartışmayın. Gıl bana zamin acayip gülüm zamin diz ki acayip tavaz bin boz zamin bar zamin. Au agim. Akura kangi marhamat bekleyin şer palango. Akura kangi marhamat bekleyin şerina.
میدونیم رقم میگیریم جلوی ما او میگیم شرپالانگو او میگیم گل دعا تا کردیم که پنجشون از سا کردیم گل باران از زمین عجب گلی نازنین دید که عادت ها از اینک بازارد بر زمین شما در خجانه ما هم اکسا خشمان شرینا زنده و سربلند و خانوبار دوشن شرپالانگو همه برد بوری و همه پیشروی خواهانیم او میگیم میریم دلش میدوریم از خجانه ما میدوریم شرپالانگو میدوریم رقم میگیریم اکو رقمگیر مرحمت از خجانه ما همه کسا خشمان شرینا گل دعا تا کردیم که پنجشون از سا کردیم گل باران از زمین عجب گلی نازنین دید که عادت ها از اینک بازارد بر زمین همه کسا خشمان شرینا سرم سبز و روخت زیبا بود و زبانات میایم محلات میایم بریم از کجان و رقم میگیریم شما آمدید از کجانوی ما او میگیم گلت سبز و روخت زیبا بود و گلت سبز و روخت زیبا بود و وجودت بلبلا بود و از پای رقمگیر بود و مرحمت بود میریم از پای رقمگیر شرینا میدونیم از کجانوی ما همه برد بوری و همه پیشروی خواهانیم اکو رقمگیر مرحمت میکنیم شرینا مرحمت میکنیم اکو رقمگیر او میگیم هر کی ما رو یاد کرد از همون رفتار بود تا توانید دوستان را گم نکنید میدونیم از خجانوی ما او میگیم گلت سبز و روخت زیبا بود و وجودت بلبلا بود و وقتی جایی که شماری کلوچت پیش بود و سرگرمی تو شده بود و این دل غم همه خوب قراره که تو بستایی با این همه زمان تو چجوری پایی همه خوب قراره من نشستم داشتم دلمو خدا میگیره دمون تو آب شد رو بجایی اوکی پلو هم رقم خله
Akay pulot şöyle hamma raqamı xoli yay. Ako hamma raqamı xoli yan. Şah şafta akay pulot gutar bigin akaşa şaf ayxıdır. Merin dalış. Medurim akıl raqamgi medurim. Merim akaconui ma. Medurim akaconu medurim şerinar. Ako raqamgi marhamat. Ako raqamgi marhamat. Medurim akaconui ma medurim. Akaconu medurim raqam ve girin şerinar. Ko ako raqamgi durin küçügamışı şeparango. Şomadin akaconu ama kasak şomadin. Merim akaconui ma hamada burd bori hamada peşleri khohunim. Au megin şeparango. Gilada o tarkadayım kafana sarkadayım. Gel barmat az zemin acab guli nazanin did ki vaziyetha az bin boz damuz bar zemin. Alo. Şıgıl sos inxil sos hu. O sos kordayım çıgafa. O sosu da. Çoğu da. Evet sos. O girsin. Xoram qatikon ega. Nasip panşami bigaşa cumaya sağaşam xelda. Az cuması pıl akraçı. Hamanımız bu mevcut dufya satışımı geldi. O çansı dolayası. Ay asabisi. O çansı dolayası. Aa خوب کرد بنا خاطر بیشتر داره بازار میزنم. ایده داشت. دوشه داشت. خای.
بدون مکجون رقمگیر اکو رقمگیر مرحمت میکنیم شروع نه او میگیم شلپالنگو بدون رقم میگیریم گلت سبز و روح زیبا بود و او اکل شیر شما کجان رقم یک اکل شیر میبینید دلشی اکل شیر رقم یک شما رقم میرین 2 3 4 5 شروع رقمو مرحمت میکنیم اکو رقم میگیریم 2 3 4 5 مرحمت میکنیم 2 3 4 5 اکل تیک تاک رقمی 2 شما اکل تیک تاک رقمی 2 میرین دلش 3 4 5 مرحمت میکنیم اکل 3 4 5 اکل رستم بولتر رقم 5 3 و 4 رفتن اکل جلو رقمای 3 و 4 اکل سونا پارتان میگیرین شروع نه اکل جلو سونا پارتوفتان میگیریم میریم اکل جلو میریم اکل مظفر علیک سلام شما اکل جلو 3 و 4 مرحمت شروع نه اکل رقمای 3 و 4 اکل مظفر 3 و 4 میریم اکل به پارتون شیر پلنگا بوزی از سر میکنیم بریم اکل هم اکل سخت شما دیم اکل مظفر رقمی 3 رقمی 4 اکل خدت رکت میکنیم شیر نه بریم اکل تیک تاک رقمی 2 رکت میکنیم بریم دلشی یک پاس یعنی اکلشی یک خوله مرحمت تانگ تورا بریم اکادون رقم یک خوله مرحمت شرینار تا اکل تیک تاک رقم کنیم اکل تیک تاک رقم که دو صدر بولدون اکا بریم اکل رستم رقم 5 اکل صدر بولدون 100 پارتوفتی بریم داشی اکل پلود همجه اکل پلود همجه اکل پلود بریم اکل مظفر اکل پلود یک اکل تیک تاک اکل مظفر اکل پلود همجه چند پارت اکل مظفر شدن اکل مظفر چند پارت اکل پلود همجه اکل پلود 200 او اوشلیم اکا برین دلشی اومد اکا اوشلیم اکل تیک تاک اکل رستم 5 3 4 شون دیجا شما اکل تجربه چرا خیلی خوله است او زاست واکا کی دیگه مونده
یک ده دکه یک ده رقمی 6 7 تاجیک بچه 6 7 خوله بگی پلود نیست های 6 7 6 7 میریم اکه تاجیک بچه 6 7 تبونه اسم شیدن سوال میکنیم همون 6 7 حیاتی رکت کشیدن میریم دالش همه کسا خشون کجانی ما او میگن شید پرانگو همه دا بورد بوریم همه دا پیشتایی کنیم گل بارم از زمین عجب گل نوزنین بیت کلاده تو آدمین باز نواز بازمین همه کسا خشون کجانو همه کسا خشون عبود سربالان بشن شده او میگن بیستی کارتون ما خیلی کارتون میکنیم تو اینجا بود تو کافوندان باشه بول سوال کنم خیلی تو کارتون گفتم میریم دالش رقم رفت کارتون میکشه شروع نه میریم اکو ها و کسخ شونش فلانگو زنده و سربالان باشین او میگیم گلی بارم از زمین عجب گلی نوزمین دید شده تو وزینت گل درمال بزمین زنده و سربالان و خانابا باشین ها و کسخ شما مدین این نار کنون رفتن دالشی دوست اون باشه که دید دست دوست یک عروس مرفول گیرد دیگری بردوست عبود سربالان و خانابا باشین ها و کسخ شما مدین میریم دالشی اینترنت соус кокакай тик-так шайна ҳамон номи часпакай филми часпашина бери далш ҳамон сад пӯля берим акай музаффар о акай тик-так садмун акай рустам садмун тоҷикбача ракета мекунем тоҷикбача рақами 6 рақами 7 берим акао ракета мекунем берим далши ҳамон сода акай тик-так ҳамон хеле част мисазида чака акай тоҷикбача 400 200 рубли дигаш мемонад омади тоҷикбача акай тоҷикбача омад акай тоҷикбача гузашт 400 200 дигар бемонад 18 кардем мерим ай рақами 7 хидр рақами 7 20 рақами 1 10 рақами 2 31 рақами 3 31 рақами 4 12 рақами 5 11 рақами 6 20 вара дуроз 300 рубли рақами 3 ду рақами 3 ду 3 вара кар 300 рубли ки медура каҷони ма мерим каҷони ма ду 3 вара кар ки медура шер паланго мерим ҳамода бурд борим ҳамода пешравӣ ду 3 ау аген нагон ҳаса вара дуро набоша ба ин дака мекашум огиритун як худра бо хиташ дака карта кафонду мухакай давара мегира кай тоҷикбача 6 7 тоҷикбача 6 7 давара медура вара боша вара бинавис вара дуро марҳама шер паланго 4 пас кар 6 7 дуро маад мерим як 5 4 ки мегира як 5 4 сойбош акай тоҷикбача ба фикрим ҳеҷ канал доя рақам там дуро бас мухака тоҷикбача ҳеҷ канал доя рақам там дуро бас кадом шад дуро 6 7 акой вара дуро ҳаста як 5 4 да 300 рубла верим акой як 5 4 даваре 300 рубла тамом ана ки ду нишон ва рақами се верим ҳама каса шон шед паланго зинда сарбаланду хонобоша 800 рубла агар ош ҷон шод агар мегем мерим рақами ду нишон ва рақами се мерим 3 6 2 3 6 2 3 6 2 мерим 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 акай тоҷикбача хеле муҳими бай нести ник пешна тоҷикбача 100 ракета мекунӣ мерим хазидагар ош ҷон шод рафтим мекафонам ҷа каме кафонамша парто майли буҷмо хака тамом тоҷикбача гӯш кун туре пимара ау мегим гул аз сабзу рухатем
نوز میویا محرم نوز میویا اکه تیتک اخی چند سو خواهد من چند سو سشه نه اینترنت سیز باشه من نشد که برم در خیلی اینترنت پارتون خواهد که اخی چند سو اکه تیتک اما ساعت تویزه فیلمینو ما خمون خمون تماشو کسی این اما ساعت تویزه خواهد که توجیگاته 500 پارتوزی 400 روبل دیگر دونا او ما 400 روبل دیگر من زگر او شاه 800 رفت رقمی 3 20 رقمی 6 22 رقمی 2 21 6 او شاه استالی کارتو رقمی 7 میریم 800 روبل اکه مضافه پافتوری 3 و 4 اکه تیتک هر رقم پافتوره رقمی 16 رقمی اکه مضافه پافتور اکه مضافه میریم ها و کسا شما کدونی ما او بودو سربالان باشه شما کدونی ها و کسا شما 3 و 4 پافتور اکه مضافه او میگیم پاس اکه مضافه پاس شما اکه مضافه شما کدونی ما میریم اوخی 200 داشت 500 پارف دوباره دور اومد 400 میلیون بشه 500 پارف 400 میلیون کارت زد 400 گل داشت کارت زد که 800 روبل آن که من اکه مضافه شما اکه تیک تاک 100 پاتوی اکه رستم او اکه توجیک بچه 400 داشت جمع 800 1200 رقم 12 داره 1000 او دونه توجیک بچه 6 7 8 رفتیم داشتیم رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 2 شد رقمی 3 میریم اکه رستم پافتور اکه رستم پافتور شیدن بریم همه کسا شما کدونه رقمی 5 پافتور اکه جون دو زده ما رقمی 3 همه دا بوری و همه دا پشنری خونه او میگه شکلانگو رقمی 5 پافتور اکه جون ما اکه 3 و 4 خوله و همه اکه رستم پافتور شیدن میریم او میگه شیرین رفتیم دو زدن پافتور رکت میکنه پافتور باشید اکه رستم پافتور باشید رکت میکنه میریم دلشید میریم اکه تیک تاک شیرپاران 300 دونه 100 نزولی اکه رستم رکت توجیک بچه 800 روبل دیگر دونه 6 7 اکه ما سرسور علیک سلام خوشان اکه 3 و 4 خوله مرحمت 3 و 4 مون خوله اکه گوزینگار میدونی شیرپارانگو رقم میگن 3 و 4 مون خولیه میریم اکه جونوی ما اکه رستم رکت شیدن اکه رستم جون جوشید اکه رستم جون میریم اکه جون بچه سازی خوبی خشکا رقم 3 و 4 خوله اکه جون دکی جوی کم نموش اکه جون ما 3 و 4 خوله 3 و 4 اکه رستم 200 فارسی 100 میلیون میریم اکه 3 و 4 خوله اکه جون ما رقم اومد اکه ما 3 و 4 بودم اوی که ما سرسور نگه دخته میتونه پول شما داره او تا اکه ما سرسور 3 و 4 اخده او میشه اکه جونی پارسا رو دید دفعه میتونم او اکه پول پارتوف رقم 3
بسیار رقم ما سلسله گیرتش رقم 4 11 رقم 5 اولی خلوشان عباد رقم 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 یا 21 رقم 6 اوشا رقم 7 میریم و نرکی 6 رقم 7 میریم او میگه رقم ما سلسله پافتوری و پاس ما سلسله رقم پافتوری و پاس رقم ما 6 رقم 7 رقم جانی جونز میرسیم خلوش رقم کشیدن او میگه شد پلنگو اوشا رقم 6 میگیم پافتور رقم رقم 3 و 4 رقم ما رقم میره دالش خام متصل شما دید هاف 1 2 3 4 5 6 هاف 5 3 4 5 6 هاف 1 2 3 4 5 6 میره دالشی اکای ما سلسله اکای تیک تاک 100 روبل اونا اکای رستم او توجیباچا 1200 روبل کارتا دا بوزی دوتا اکای ما سلسله اکای تاکاجون اکای ما سلسله بود 200 پافتی او میشه میره دالشی رقم 7 10 رقم 1 اکای مخصوص شو اکای 11 رقم 2 بسیار رقم سوز میشه اکا 3 20 رقم 4 بسیار رقم 5 بسیار رقم 6 10 اکا بسیار وارا بدونیم 200 روبل دو نشون دو رقم 3 رفتیم وارا درو مرحمه اکا هم کسا وارا بدونیم 200 روبل رفتیم سویبو رقم رفتیم اکا جنوی ما میریم اومد اکا کارتا 4 دا وارا افیور پیش تست بدونیم اکا جنوی ما وارا درو رفتیم 200 روبل سویبو رقم ادامه بین ای میدون 3 پاس 1 7 6 3 میریم اکا وارا بدونیم 200 روبل 8 7 درoma توجیک باشه 6 7 درواده 800 روبل دیگه اونکا اکای جونی سه اگه اکای فیدا شما کلام علیک سلام اکای جونی سه اخر رکت میکنیم رقم یک دواره 300 روبل کی میگیره 200 روبل تویش رقم یک دواره 200 روبل اکای مقصود رقم یک گرفتار سوی بشنگه داخل به پاکا اکای فیدا جون گرفتن شوشه اکای فیدا زود برسه رقم خودش میکنه اکای جونی رکت میکنه شما اکای جونی رکت میکنیم اکای مقصود رکت میکنیم درگیر اوشا 1200 روبل ها کسا شما هینا ها کسا شوی اکای جونی ما رکت میکنیم اکای مقصود اکای جونی 4 خطی 400 روبل اکای میگه کی باشه هینا 4 خطی 400 روبل میریم اکای جونی ما رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم دالشی بولشی میشی کو اکای جونی اکای مقصود رکت میکنه هینا کدام رقم خطی میری خوب توجیه بچه کدام رقم خطی اکای مقصود پول آوش نیم میری دارشی کدام رقم خطی میری چه نه رقم میخواد اوکی او خیلی میرم اکا 4 6 میگیریم 7 6 میگیریم رفتن یودگی اکای جونی رکت میکنیم 4 7 اوکی توجیه بچه اکای مستر سورا اکای جونی جوشی یک کنی سه یک کنی بچه دی بچه وارا 1200 دی بگیریش اکای جونی اومد اکای جونی اکای جونی 1200 پافتی 1000 اود نمونه اوکیش اگه 7 شو اوکیش اکای توجیه بچه دیگه این خیلی امیر اکاونت ها 7 میلیون همون 4 بره 4 نقطه 7 کم یا 400 نخی میرم یک 400 اوکی گفت یا 7 4 هفته یک 4 میری یا کد هست بزرگ شوینا التماس بخدا برای 200 دلار خودم 500 برا اکای جونی اومد اکا جون تو اکا جونی اومد 1000 دیگه داری رقم 3 12 رقم 4 21 رقم 5 30 رقم 6 11 رقم 7 11 رقم 1 10 رقم 2
31 رقم 2 اوش آکای رقم 3 و 31 گیرتش شیرا چند زاکا آکای سمیر شما آکا جون ما آکای تیک تاک شیرا چند زایفی تپش آکا بریم آکای سمیر جون شما آکا دوزا رقم 3 پاس آکای فیرداوس همجا آکای فیرداوس پاس هم آکای جون اون رقم 3 دبوزی پلاسو اخذ شما آکای مقصود جون جون دبوزی پلاسو سر آکای مقصود همجا آکای مقصود جون مقصود جون همجا آکا سه اخذ اول آکای جو اوش شرکت می رقم تومه بوزی میکنم هم آکای شوی آکای مقصود تمام رقم 4 بگیری آکای تکشیدار به دالشی آکای جونی رقم 3 و رقم 4 رقم 3 خودت نه 100 روبل نمونه آکای تیک تاک 102100 روبل نمونه آکای رستم راکت میکنین توجیه باشه 600 روبل دیگه نمونه بریم مقصود رقم 4 اخیر راکت میکنم آکای جون بریم آکای تست از التماس پارتی آکای مقصود جون رقم 4 آکای ابوجوز میشه رقم خودش رقم میکنه آکای جون کدام میگه آکای جون خورم میشه رقم میکنه آکای جون ما مقصود جون 200 پارتی 100 دیگه نمونه آکای رستم راکت ها آکای فیرداوس همجا آکای فیرداوس بیا آکای ختم در رقم تو یا بوزه سیرو دکتین آکای رستم بجو مو خمی گرفت کد آکا رقم 4 آکای مقصود جون رقم 4 آکای تیتا اوکی چک ایفی تا بوک شاکا ایسا بود جون تاگارن دا کیم جوی چون خود بریم آکای رستم جوشی آکای رستم ای بچه یا سوانا پارتا کل 300 پارتی 100 رو دیگه اونا آکای رستم همون اجوی استورا پافتور پارتو شاکا جون رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 22 رقم 1 20 رقم 2 21 وارادرو مرحمت 300 روبلی شاه باراتا آکوی وارادرو میره اون آکای عبدو جون وارادرو مرحمت 300 شرینا میره 3 4 5 1 2 جواب میتونم آکای جون وارا میده 300 روبلی جون آکای 300 روبلی انا 600 روبلی آکای اونونا میریم دال 4 پاس میریم آکای رستم 5 میگیری 1 2 5 4 وارادرو مرحمت 300 روبلی 1 2 4 5 کی میگیره آکای جون ما آکای عبدو 4 وارا 500 اونا شده دست داری آکای عبدو جون 500 دیگه اونا آکای تیک تاک رقمات دوباره نمیگیری آکای تیفی تا پیش گیر کی میگه ما رقم 1 2 دوباره کی میگه شه پلنگو 1 2 5 1 2 5 شده دوباره 300 روبلی میریم آکای جون ما رقم 1 2 5 دوباره 300 روبلی کی میگیره آکای جون هوا کسات شوی شه پلنگو هوا دا بور دوری میسخا آکای تیتا وقتی تلفن کی میچه ما چالش کی مفکر میریم آکای جون ما وارا میدرو 300 روبلی شده هوا دا بور دوری و هوا دا پشتوی خونه زنده و سربالا بوجه میره رقم 1 2 5 وارا میدرو آکای تیک تاک وارا میدرو شه پلنگو میریم آکای جون ما کی باشی 1 2 5 خورمون 8 odama baxtı barada xormon prekin. Hazır o şak kasmedin ha. 1 2 3 4 5 6 7 8 9. رفتم رقم 1 رقم 7 تویش رقم 7 11 رقم 3 33 رقم 4 11 رقم 5 دا رقم 3 او شاکت تیکا جون تاگان افی تپن چوکا باشه 3 دا میریم رقم 4 هوا کساخ شما کجون ما او میگه شل پلنگو هوا دا بور دوری و هوا دا پشتای خونه آکای جون اوش چاکا میری دالچی هوا کساخ شما کجون ما
سه رفت و رقم 4 هم در برد بوری و هم در پیشروی خانه گل کتاب گل خزیده بود وجود در بالا بود و هر جایی که من اون بریم دلشی بولش میشی رقم 3 او شاکر جون جو میره 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 حالا که میره دلش اکای جونی 1500 روبل 600 اکای تیک تاک 100 روبل اکای رستم اود نمونه توجیک بچه 400 روبل اکای مقصود اود نمونه برین دلشی رقم 4 4 نه دوازی پراسه خیلی خودش هم بهتون تکریم رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 واسه او شاکای رستم اکای جو مقصود پافتورین سه در رقم 4 اکای رستم اکای مقصود پافتورین شفالانگو همه کسا شما اکادمی ما زنده و سربلند باشین 4 و 5 پافتورین 4 و 5 بریم اکادونو همه در برد بوری همه در پیشتری خونه زنده و سربلند خانوادو باشین پاس رقم 5 پاس اکای مقصود جواب تکادون 4 پافتورین شیدن اکای عبدو 5 خلا میگی شیدن 4 5 6 7 1 2 3 اکای عبدو جو رقم 5 اکای رستم جو شما اکادونی ما برین دلشی اکای جونی 1500 2000 اود نمونه شیدن برین اکای تیک تاک 700 روبل دیگر اکای رستم شما اکادونی ما اکای عبدو رقم 5 400 روبل دیگر توجیک باشه شیرپران 200 روبل دیگر رقم 4 اکای مقصود پاس میشه رقم 4 اکی میگیره اکادونی ما رقم 4 هم خودش دای 4 درگون کس هست اکادونی ما رقم 4 دا اکو رقنگی باشه مرحمت 4 هم خولی یای برین خیلی کن خودو بگیر تو ادام شده همه در برد بوری پیش روی برین تو اکای سمیر 4 اخیر رفتین دلشی اکای سمیر سنتیابر نویابر دکابر رقم 4 اخیر اکا رکت میکنیم ادام بیسو کنیم یا ادام سه رقم گیره بودی به معنی میشد برین اکای سمیر جون رکت میکنیم شیدن برین دلشی همه کسا خشانی اکادونی ما او میگیم تا اکاش داد میکنیم اکادونی ما برای که اکا گفتگاه که ما تو پل من نپردم تا کارت من نکشد دیگه من در قهرم کلگه بگه پاش میریم اکادونو میپرته اکای سمیجون رو بوزه سار میکنیم شما در اکادونو ها و کساق شما دین زینده باشین گله در او کار کردین کفون سار کردین میرین دارش اکادونو ما هاو میگیم اکای سمیجون ما که جوشی اکای سمیجون اکای سمیجون اکای سمیر 600 پاپ اکادون 500 میگردیم اکا رفتین دارشی رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 ترینکا رقمی 3 11 رقمی 2 اوشا رقمی 3 میره بسته ده او میگه مکو ها مکسا شون شکارانگو گلا دا او پاکده کفافون سار کده میره مکدونم از زنده و سربلند و خانوو شین همه دا بود گوری و همه دا پشتاوی خوهونه نارکن شده گلا سبز و رو خط زیبا بود و سبزا بنو دیو یا محرم نو رقمی 2 دا میریم و رقمی 3 اکدونم اوشا اکای تیک تک میریم 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بره اکای سمیجون در اکای 400 اکای توجیک بچه او اکای عدی انا عبدوجون شیرپاجون 300 روبل دیگر اکای تیک تاک 1100 روبل دیگر اکای جونی 1900 روبل دیگر شما اکادونی ما رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 ای بلا 7 می‌بینی دست نخواهد 7 20 رقمی 1 10 رقمی 2
با 21 انا ها 21 21 پرید اکا پرید ای اکا پرید ای اکا پرید برای 352 اکوی ما برای مدون 352 برای کن رقمی 6 میریم تو کتو لگندا کتو گانگسی کتو چمپیون برای مدون شیرپالانگو 352 اکا جونوی ما اکا جونی 3 جونی اکا 3 درواده جونی اکا که باشه 1600 رول نونکا اکای نویابو 6 هفته گیرید تمام 6 هفته هم گیرید اکای سمی جون 100 نونا اکای تو دیگ بچه 600 رکت هم میکنه شویدن 7 600 رول رکت هم میکنه آب دی رقم یک اکی میگه شیرپالانگو دواره 3 اکای تیک تاک نمیگید یک تا اکای تیک تاک یک تا نمیگید اکا جون بتاکو اکای تو دیگ بچه من نمیکفرم کارت پاتا مگم کارت کشو مخی چو اکای عبدو جون با چی گم شکا اکای تیک تاک یک تا درو آداید همون اکای تیک تاک درو 1800 رو آشوا خورده ها اکای عبدو جون دوش نست پسر بیدیم اکایی که بیدیم ای مردم هم بیدیم بعد یه اکای 5 خولی میشیدن گرد اکای عبدو جون گرد میشیدن اکای 5 خولی میشن بازو میکنیم او میگیم 1800 آشوا یک اکای تیک تاک درو رفتیم 5 نشون رفتیم خولش هست اکای فیرداز بادی برای اکای 5 خولی میشن ایخده اکا فیرداز بادی برای خلوی رقم 5 وقتی خل میشه داخل میتون بجنگ شدین اکا میریم اکای تیک تاک شیرپان 1100 داشته 800 نونا آن اکای توجیک بچه رکت میکنیم توجیک بچه رکت میکنیم تمام بادی برای از کو برای گذار اکای فیرداز جون اکا چی میگه اکای فیرداز جون آن اکا خلوشون قبل نیست توجیک بچه او میشیم توجیک بچه 6 سال پارتوسی او میشیم تمام زرگیر آشا 1800 گلا داو کار کردیم رقم 6 که خوندن سال کردیم رفتیم رقم 6 неплохо 22 رقم 7 10 رقم 1 11 رقم 2 21 رقم 3 неплохо 22 رقم 4 неплохо 10 رقم 5 20 ورادروها مرحمت نه 100 روبلی اکوی فرا پیش میکنی که دوباره 900 روبل اگون کس هستای دوباره 900 روبل اگون کس هستا اکا جون ما اکای تیک تاک اکای ابو میرم اکا جون ما اکای سمیجون هرکمی هفت بو میرم اکو ورم دوی شیرپالانگو ورم دروغیم ورم 900 روبل 1 2 7 5 4 پس بدگو پس میرسه شروع پس بدگی و پس میدهسته اکای تیک تاک دو درو آدای اکای تیک تاک دو درو 100 روبل دیگه پارتوشه اینا بریم رقم 7 5 4 برای 900 روبل شیرپالانگو اکای ابو نمیدونه اکای عبدو چور پاس دوباره 900 روبل اکای فیرداس نمیدونه اکای فیرداس یک 5 4 7 اکای تیک تاک همینجا اکای فیرداس باشه اکای تیک تاک خیلی تو خمه درو هیچ کنه درو یا اکای تیک تاک خیلی تو خمه درو هیچ کنه درو اگر 3 و 5 3 500 میشه 6 کنه 3 و 6 500 اوکی 3 و 6 اکای تیک تاک جون هیچ کنه درو بدون خیلی تو خا 6 نشون داره رقم دیگه میکشین کارتا بریم او میگیم تمام زمین اوشا دوست سر میره مکو رقم 1 7 5 4 دوباره 900 روبل خوله 1 7 5 4 دوباره 900 روبل اکای جونی 6 3 اوکی 6 3 500 6 3 اوکی اکو 1 7 5 4 دوباره 900 روبل خوله اکای جونی ما شما دین شیرپالانگو ها مثلا شما شدن زنده باشین شیرپالانگو گلا داو تا کردیم که خون سا کردیم هیچ کنه درو 2 3 6 2 3 6 سه خیلیش تو کنه تمام زایی تا نو شا 1 2 3 4 5 6 7 9 10 11 12
میکافون 2300 کسی زد اوشای رقمی دو میریم همه دا برد بوری همه دا پیشروی رفتیم رقمی دو 20 رقمی 3 20 رقمی 6 اوشوچا با همون 22 رقمی در جوش اومده تا میریم اکای تیک تاک پافتوری رقمو 6000 رقمی اولیم یکی دو پافتوری میریم 6 اوشوچا 2300 دربول اکای توجیک بچا میریم اکای تیک تاک پافتوری شنا اکای فیرداوس اکای 5 دوازده پافتور علم شده اکای تیک تاک پافتور اوشی رقمی تمیکنیم میریم همه کسا خشوه کنیم باید پافتوری همون گاب نیست میریم همه دا برد بوری و همه دا پیشنهایی شماریم زنده باشه بریم 7 1 2 بریم دارش کنیم گاوی نکردیم اکای فیرداوس همینجا اکای فیرداوس میریم اکادیون ها و کسا خشوه شیرپلنگو اکای جونی 1500 اکای تیک تاک جون 100 میلیون رکتا اکای عبدو 300 اکادیون ما منو اسم ستا اکای فیرداوس رقم 5 800 پارفتی 700 اکای توجیک بچه 2100 نمونه اکای سمیر او نمونه کا اکای فیرداوس کارو چکادون رقم 5 اخدد اکای عبدو داداس ما 300 داریم اکای عبدو 300 دوبل داری شینا میریم اکای تیک تاک رکت هم میکنی شینا اکای تیک تاک رکت هم میکنی بریم همه کسا خشون اکادون ما اکو میسیم با دی خود رقم با خلومش ده میسیم با رقم خلومش هم بازی میکنیم مالی اکم یا بونایس خونیم شو اکادون ما اکای تیک تاک شیپالان 400 روبلی دیگر دونکا اکای تیک تاک 700 پافتی 400 روبلی دیگر دونا میریم کس میده اوشان شیپالانگو رفتیم رقمی 7 22 رقم یا اکای تیک تاک مال اکای تیک تاک اکای تیک تاک مال اکاجون اکو رقمگه بعدی رقم 5 6 7 خوله اکای تیک تاک مال اکاجون رفت رقم یک اکای تیک تاک 11 رقمی 10 اکای تیک تاک 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 با بالاش 300 روبلی 6 7 با بالا کا پارت زکات 400 روبل دوری یکا افیت اپش کی بالاش اکادمی ما بالا 300 روبلی اکای تیک تاک اوب 400 روبل دوری شنا 100 مینوس بودی در رقم دا بودی دو جونی 3 اکای جونی 3 بوشه 1200 روبل دیگر میرین دالشی یک دو چهار پنج اکای فیرداوس 5 اکای فیرداوس 400 روبل دیگر اون اکادمی ما بریم 1 2 4 سوی بوش 1 2 4 بالا 300 روبلی رفتیم اکای سمیجون پاس اکادمی ما اکای تیک تاک چه ها اکادمی ما وارا مدرن 300 روبلی شیرپلنگو وارا درو رفتیم 1 2 4 خولمون دست میریم کوک کی میگه 1 2 4 اشاره هفت نشون داره رقم 1 میلیون اگر درو 1 2 4 دواره 300 روبلی مرحمت اکای تیک تاک کدوم رقم دواره درو میریم اکو 1 2 4 اکای تیک تاک افیرا پیش اکای تیک تاک جو افیرا پیش کشید نه بکنید اکای تیک تاک افیرا اکای تیک تاک یک دو دواره میدرو اکای تیک تاک 1 2 4 هیچ کنار دست فرانگو نباشه میریم 1 2 درو اکای تیک تاک دسار پارتی رفتیم 1 2 3 5 6 7 اکای تیک تاک دسار پارتی میریم همه دا برد بوریم پیشتری 1 2 3 همه کسا شانه اکای تیک تاک دسار پارتی ویگل شیرپلنگو انا 1500 روبل میریم اکای تیک تاک بکفون برکتش بکشینا یا سوال پاس میکنه میریم زدگی اوشا اکای تیک تاک همینجا میکفون می التماس اپیزود پیش که اکای تیک تاک وقت خیلی بزرگ مزیک میشم اکای تیک تاک جو افیت پیش همینجا باش میکفون مکانجا برکتش میکنه رفتیم رقم 1
Chwila, peszło, haka, tik-tak, jak to jest tak. Haka, tik-tak. همون میکروفون دو سال پرتو شده مینوس دو سال به شکل رفته رقم یک کم پیش که بخید رقم یک 20 رقم 2 10 رقم 3 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 11 21 varașa și palago half sadrubli akajonun ma varam dodem half sadrubli 5 varaka ku akajonun ma varam dodem half sadrubli 5 varaka kime dura şerina half sadrubli raftin akay joni akay tik-tak devam eteyim half sadrubli vara joni akay seyad ro varday akay joni 1200 şerina 500 rubli digar ona şer palanjon merim akay tik-tak pafto yakam rakam da varam dori akay daler akay tojikbacha madruri merim akay tik-tak da vara pas yakad ro varday akajon 700 samin 900 parto akay tik-tak akan 900 parto rakami 2 hafta kime gaşer palango 2 hafta akajon ma 2 hafta vara se 700 rubla merim 2 hafta vare 700 rubla شما akajon ma hama kesa zinda u sarbaland u khonobod mushin hama da bu dori u hama da beştari khomonim au nagin şer palango 2 hafta akajon ma rakamoi 2 hafta bila da ota akajon 2 hafta ne girin şerina zinda u sarbaland mushin نباشه خواهیم بکشیم شیر پلنگو 5 نشان و رقم 6 رفتیم 6 1 3 5 6 1 3 5 6 1 3 5 1 2 3 4 5 6 7 8 9 آن حکم برین دلشی 1500 جمعی 700 2200 2500 زدی اوشا کس میزنم برین دلشی اکای تیک-tak 1500 100 روبل دیگر دارم جون برین 2500 akay tik-tak jon omade akay tik-tak merim akay tik-tak omade şerna 2500 zadaga oshi jon shava au megim شما دخشان akay tik-tak jon omade akay tik-tak akay tik-tak omade akajon ma او akay lonjo alayki salom شما akajon ma akay tik-tak omade akay tik-tak bachava bujum akay tik-tak baxdo mi akay huzur ma salom alaykum akay tik-tak bujum efirta pesh qadam jon taqadam medoni ki internet qafosh desa jamil pas efirta pesh qadam mi akay khil qafon mundesi raqam 6 2500 agi osha 6 bu an 21 1 22 رقم 3 21 رقم 5 20 یک akay tik-tak o شاد 1500 رقم 6 7 پاسی 6 7 پاس یا پاتو بریم بعدی برای پاس راکش تو میرم هم پاس جو یک تو منه جاکای تو باشه چوا پاس به سکور می اختیاری خدا کرد فهمیدی شما akademi ma 5 6 akay fida 7 فوله کی میگه شوی پلنگو رقمی 7 4 akay samir hamdi akay samir 7 فوله akay samir jon hamdi akajon بریم همون دا بوری و همون دا پشه akay da WhatsApp برس تو سفر کن akay samir hamdi رقمی 7 فولیمون مرحمت akay samir پافتور بوده 4 پافتور بوده گامز 4 پافتور بوده akay اونجا 7 تا نمیگی بازی کنی akay جونی 400 روبل دیگه دونا akay tik-tak 2600 1400 نمونه akay firdavjon 5 6 200 روبل نمونه tojikbacha 2100 mena surakat bakın akay samjo rakat mekim 7 takime geçer palango odamo berin
رقمگیر odamı birini ise hafta bitemiş. Odamı birini hiç kanıysa رقمی hafta biten bozuk kanşerine. Tamam arkadaşlar hocam. Akor رقمی هفت. Akay Samijon sesal paftagi disad numaraşerine merin. رقمی هفت hiç kanıma gir akadönüme. Akay sami هفت çoğu rakam bir akay sad rubli diğer donaka. Raften dalşi. رقمی 2 31 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 31 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 10 وارم بدونیم 3 صدرون رقمی 2 رقمی 5 2 5 وارا کردم مرحمت رقمی 3 شیپالانگو وارا 3 صدروبلا رفتم اکادون کی میدود از 3 صدروبلا میریم اکاجونی 3 درو واردا میریم جونی اکا 3 درو واردا اکا جونی میمونه 100 روبلی دیگر برین دانشی اکای فیرداو شاش چور میریم اکای فیرداو 100 نه پارتویا اکای سمیجون 200 نه پارتویا اکای تیک تاک کمگی اکای تیک تاک یک هفت اکاجونوی ما اکای تیک تاک یک گرفتای اکای تیک تاک جون 2100 دیگر ماشینا میریم الان که اکای جون 100 و اکای تیک تاک 2100 اکای فیرداوس شیپالان 100 رکت میکنه اکای سمیجون 200 رکت میکنه میریم اکاجونوی ما رقمی 7 مون خور لیمون او میگه شیپالانگو همون دا بوری و پیشتری کنیم زنده و سربالا ماشین رفتم اکاجونوی ما هم اکاسا شما اکاجونو جولا دا او تا کردیم که فونتافون از تا کردیم اوبودو سربالند و خونابو 7 تا بگی تا اکای موجود 7 ایخده ویگل 1800 روبل بریم اکادمی ما ویگل 1800 روبل کنه ها بریم اکای موجود 7 تا ایخده شما به میکروفونش برای شدن شما رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 حالا که میرین درشی اکای فیرداوس 800 پارتوفتی 700 نمونه اکای سمیجون 600 پارتوفتی 400 نمونه مریا بولگی اکای جونی جون 100 نمونه اکای تیک تاک 2100 اکای فیرداوس جون 700 انا اکای سمیر 400 اکای الهونجون پارتا به اکای سمیجون اومد شینا میکروفون شیپالانگو 1800 اوشا اکای سمیر اومد شینا اکای سمیر اومد اکای سمیر رفتیم شهر مخونمون گل دبولت رزا کس ای برای 300 مو کارت گرفت 1800 وقت گوش بزن که فیرداوس خودم در رقم 3 20 4 10 5 12 رقم 6 10 رقمی 7 که اکای هم رو واردش 21 رقمی 1 21 رقمی 2 21 پارید وارا 600 روبل 7 1 3 وارا 7 1 2 وارا 600 روبل کجونی ما وارا میدونی 600 روبل 7 1 2 وارا کات کو کجونی ما رقم 1 بین کی میدونه وارا 600 روبل صویبو رقمو حرکت با پیش صویبو رقمو حرکت با پیش و زاد این نمیزنه میریم وارا 600 روبلی کو اکای جونی اکای فیرداوس اکای سامیر جون میریم اکای چور پاس اکای جونی 3 درو واردای اکای جونی جون قدیم رکت 500 می پارتوین شرینا اکای فیرداوس 65 اگه رقم تمام بگی اکای فیرداوس 5 درو واردا اکای فیرداوس 706 100 روبل دیگر ماشینا بریم 6 4 کی میگیره اکادمی ما رقم 6 4 ادامه بریم ایمایدون وارا 600 روبل رقم 6 4 فولی یای پول کنه ویگل 3600 میشه
یکم آدم دیگه نیستای وارا 600 روبلی 64 او میگیم گل بارما از زمین عجب گلی نازنین دید که واسه وزنه باز دارم بر زمین میریم نیستا کدوم ما رقمی 64 داشت نه رقمی 64 ده هیچ کنه نیستا کدوم ما او میگیم گلات سبز و رو خزبو بودو گلات سبز و رو خزبو بودو وجود ده بالا بودو رقمی 64 مخالی مودسکو برین دلشی یک دو سه پنج هفت یک دو سه پنج هفت یک دو سه پنج هفت یک دو سه چهار پنج شش میریم اکا دو آدم درمادم 1800 1400 1700 دیگه میریم اکا جانی کجا شیشه نه 10700 دیگه اکا جانی کجا شیشه اکا جانی ما اکا جان می پاتا میره 2700 گلت سبز و روخت زیبا بودو وجودت به بلا بودو به هر جای قدم مونی اکا جانی جان اکتا جانی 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 میرقصیم دو میگه کو میریم اکا جانی 1500 روبلی اکا مونا میریم دالشی اکا جانی 500 اکا فیدا 100 مونا اکا جانی ما 700 داشتی خان اکا همین 400 رو اکا تک 2100 رو میریم اکا جانی اومد اکا جانی ما میکفنمش جانی اکا اومد رقم یک میریم زدگیر اوشکی جان شوا اکا جانی اومد اکا جانی یاس ما 500 روبل اکا جانی دست ما دورش رفتیم رقم یک 21 شو رقم 2 20 رقم 3 پای 11 رقم 6 22 7 7 هم پرید 21 رقم 5 اوش آکا سالی کاکو میرین دارشن رقم 6 او میگین 2700 رقم میگین هم کسا شما رقم میرین حالش بوزی پراسوی دوام میتونید هم دا بورد بولی هم دا پیشتایی شمونیم زینده اکا این موجود اکا اون رقم شدیش هم بازمه که شنایی رحم در اکا جونیم هم زد میرین و رقم 6 شما اکا جونو گاه بید اکا اینو طوله شده میرین 100 شده اکا موجود او میگین فقط اکا جونیم وقت ایتو که تمام میریم پایین رقم 6 رقم نداریم آقا اکا جون ما ایتو که میدره بگم میدره به جنگین بود رنگ گناگنه گرنبیش شکل بگه ایتیرا حالا اکا میرین دارشی اکا همین جون 200 روبلی دیگر اکا فیردا جون 100 داشتی 2800 2600 نشد همین 1800 جمع میشه 800 1400 1700 1800 2600 اونا اکا تیک تک 1900 اکا جون جون 400 برین دارشی شما ده اکا جون ما رقم 6 رقم 6 20 رقم 7 22 رقم 1 رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 با 22 رقم 5 دا برا درو ما همه 7 و 4 برا که رقم 1 می برا 300 روبلی میریم اکوی برا درو کو اکا جون ما دومی گوم میرقصیم میریم 6 5 3 میدروی وارا دروها میریم 3 درومات 5 6 درومات گابرز اکای هم جون ما خوب اکا جون همینجا نمیشه نه خب زنده باشه میریم 1 2 اکا جونی جون اکا 100 میمونا اکای فیدا جون 2000 میمونا اکای تیک تاک 1 درم نگیر اکای تیک تاک میریم اکای تیک تاک یکم رقم کنم نگیر شنا افیرا پیش اکا جون ما میریم شما اکا جون ها ما کسا شدین دور اکای تیک تاک گیرید یک کی میگیره شیر پالانگو رقم 1 یک مو خلو اکای هوجا اونجا رقم تا میره شیر پالانگو ها دا بول بولی و هم دا
پیشروی خانه شیرپرندو اکه تیک تایدو 1600 روبل دیگه اینا یک هیچ کنه بگیره دوباره 300 روبل نباشم بریم اکادمی تلشی زنده و سربالا باشید هفت نشان و یک خوله عیدی میریم 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 آن اکمیل اکه تیک تک 1600 شتونا اکه جانی فیدال جون 100 روبل داشتی 2700 از 2800 میشد در بازی دو وردم 2600 اکه جون دو برای رقم یک دلار 2200 اکه جون правильно اکه جون ما اونجا گفتم 2800 ماشم آپش پلس کرد مینوس نکرد و مینوس کرد 100 داشتی 2700 2800 شد در رقم درآمد 2600 من بعد وای وراش کردم 2000 1500 اگر اوشارات رقم دو دا رقم 3 32 رقم 4 ترینکا رقم 5 هی 4 دین 22 رقم 6 دا رقم ها اکاس همین روشا 22 وارای گا انرژی بریم اوشا رقم 4 رقم 5 میشه فرانگو اکاس همینجا 1500 اوشک شاشه دا و میگم که اکاس همین رقمش نمیدونم هی دیونه باشه رقمش 4000 رقم رقم 5 رقم ما مهنت عذاب کشیدید شما در کدوم هوا در بود بوری و هوا در پیشتری خونه میشه فرانگو گل برام از زمین عجب گلی نازنین دید وقت تو علی 5 6 7 1 2 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 و دالشی اکای جون او اکای تیک تاک 1400 اکای فیدا جون 1800 اکای سمیر 1500 میرن دالشی رقم 5 22 رقم 6 20 رقمی 7 30 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 7 باسی آشان رقمی 1 میریم جونی اکادون پافتر شینا 7 زن میریم و رقم 1 همه دا بود گوری و همه دا پیشروی خونیم او میگن شد پناگو رفتین دالشی بولش میوشی 7 زن میریم و رقم 1 اکادون ما گلا دا او تا کدیم که پروتوکول تا کدیم هست رقم 3 خالی شد اکای جونی جون خوشحال اکادون ما هزار اما اومده بازی کردی و دبار اومده شد پناگو اکو رقم 3 مو خالی مرحمه اکو رقم گید odamı bir ay mərdə rəqəmli akar görəcək oxşar akademi baxdı kanlamış şəkildə bəli au məgəm akademi mazində و سربالا موشن شیطانگو رفتیم akay samir 1900 akay firdavs 1600 akay tik tak 1200 بریم هیچ کنسا akademi ما رقم 3 را بتونیم بازی کنم نباشه خیلی بکن بگیریم میریم دالشی رفتیم رقم 1 20 رقم 2 10 رقم 3 31 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 7 ترینکا اوشا رقم 7 سه در کنی چوب زدی 7 اوشا با سه عبوسی گرمی او میگه مکر 3 و 7 دیوانه شد 3 و 7 دیوانه شد 7 زن میره و رقم 1 زنده باشه اکادمی ها و کسک شد پرنگو گل بارم از زمین عجب گل زمین دید که وقت تو آدمای باز دنوار و از زمین او میگه شرینا ها و کسک شما در اکادمی و ها و کسک شما در رفتیم رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 اکو رقم 3 خوله مرحمه اکای تیک تاک 1000 او اکای فیروز 1400 اکای سمیر اکای فیدا 1400 اکای سمیر 2300 برین دالشی رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 بدبخت 10 رقمی 4 22 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 20 وارا درهم همه شیر فرنگو 300 روبلی تو اکو سویبو رقمو کی دا وارا 300 درهم شینا 4 نشون دو رقم 5 اکو رقم 3 مو خوله مرحمه میکنیم وارا درهم بده شیر فرنگو او میگیم شیرنا
300 اگه کسی سر کجای ما 300 روبلی پاس بدگو پاس منسی پاس بدگو پافتور جواب میتیم اکا جونو اکای تیک تاک سر گفتار بگین اکا تیک تاک سر خدت اکای تیک تاک سر که دوری 1700 روبل گاز ماکا یک دو ما نکا سر خدگا رقم 7 6 1 2 هیچ دیگه نداره اکا جونو ما هیچ کلمه نداره اکا جونو نداره باین همین اکا میتونی بریک 800 روبل میرم باین سر اکا توی ما باشم میرم که چیکار میکنیم او میگین تمام چون نشون رقم تمام 1 7 2 6 خولید 1 7 2 6 مون خولی یک خولید زنده و سربلند خانواده‌شون همه بود بوری و همه اشتهای خانویم او میگه سرپلنگو گلی تریزا کس همون نوز کنه خوش میگوش بیزا گیرتون سرکه تیکک سر اگه تغییر میشه 1 7 2 6 خولید کسا میریم چون نشون داد رقم 5 میریم اکا جونی ما انا کرافتیم 5 3 4 5 3 4 5 3 4 رفتیم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 آن اکمل اکا جونی ما که باشه اکا تیک تاک 700 مون زدگر اوشا 800 رو بود رفتیم رقم 5 20 رقم 3 22 رقم 4 10 رقم 3 اوشا 800 3 بغوز بود است میریم در رقم 4 او میگه در بودی پلاتور 3 خولی هم میریم اکا جونی ما 800 اوشا 3 رقم 4 میریم همه در بود بوری و همه در بشتری خونیم او میگیم گل برمان از زمین عجب گل نازنین دید که وزد تو وزنه باز درمان بردنین و باز باشین شیطلنگو اصلا خوش آمدن میگه میریم دارشید سر اوش شما رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 برین دارشید اکای تیک تاک 700 داشتی جمع 800 1500 1300 اکو رقم 3 خوله مرحمت میکنه شیطلنگو اکای فیردوس 1200 اکای سمیجون 2100 نباتی پراسان سریش کنگه اگر خیلی رفتیم رقم 4 20 رقم 5 11 رقم 6 12 رقم 7 10 رقم 1 10 رقم 2 22 رقم 3 11 رقم 2 اوشا رقم 3 میدیم اکای ما رقم 3 در بازی پراسان خولی یک او میگیم گولت سبز و روخت زیبا و بولو میگیم میدالشید شما در کجونه ما همه کسا شما لایک با ستاو با لغت میزنی شیطلنگو همه در بود بوری و همه در اشتهای خونیم درا اوشا میگیم رقم 3 رفتیم همه کسا شما در کجونه اکای رقم 3 مون خوله ادامه بریم میدون رقمانگی باشم مرحمت بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم اکای سمیر شیپان 1900 اکای فیردوس 1000 او اکای تیک تاک 1700 بریم دانشید رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 10 رقم 7 32 رقم 1 22 رقم 2 10 رقم 7 اوشا رقم 1 میریم اکا رقمگی مرحمت میکنیم رقم 3 همون خولیست میریم اکا جونی ما رقم 3 همون خولیست 7 زد میریم رقم 1 شما اکا جونی ما همه در پول بوری و همه در پشنوی خوبونه گل بار ما از زمین عجب گلی نوزنین دید که عجب اوه اکای برو رقم 3 اکای برو گیر کرد اکا جون خوشان شیرنا رقم میکنیم میریم دلشید اکای برو جون رقم 3 اکای شیرنا میریم دلشید اکا جونی ما رقم 7 زد رقم 1 میریم دلشید 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم دلشید اکای تیک تاک 1500 اکای فیردوس اکای 800 اکای سمیر 2300 اکای برو رقم 3 راکتا اکای برو جون به پارتای میریم دلشید شما در کجانو هم کسا شما در زنده و سربلند باشین اکای برو جون پارتای میریم دلشید
او میگیم اکای برواجان اکای تمکن شرینا میریم همه کساخ شوان شوی پلنگو همه دا برگوری اکای این هم صدر دوران میریم دارش میریم اکای برواجان جوشو اکای برو رقمی سه اکای برو رقمی سه که جوشو اکای جون میریم اکای برواجان اکای تمکن شرینا اکا برو نباشه بس فکر میگه میریم خواهی رفتیم یک 11 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 33 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 14 رقمی 5 رقمی 3 خوله مرحبا شرونا اکو رقمگیر میدونیم که پالا 14 رقمی 5 رقمی بروی خالی بچه همون چوی خالی کنم حیرون میره رقمی 3 که میگه شرونا او میگه مکجون و همه کساخ شما او شما اکایی سمی را بگیم گلا دا او تا کنیم تفون کپران تا کنیم زنده باشیم شد پلنگو اکای رستم رقمی یک اوجه سه گیری که اکا دامو اکای رستم سه اکای اکا تکشیدن اوجه سه گیری که اکا بریم اکای رستم اکا تکشیدن رقمی سه اکا زرتن دارچی اکای تیک تک 1300 اکای فیردال 800 اکای سمیر 2700 اکای رستم سه رقم تمکشیدن اکای ایتیوز اکا تیز پارتو یا اصلا پارتنی جونتون اگرم بزنیم اکای رستم جون رقمی سه رقم تمکشیدن برین دارچی اکای رستم بکی اکای برو پول پارتای od bestu اکای برو رقمی سه پول چه پارتای اوز اکای رستم تو پارتو بود اکای برو رقم میتون اکای برو یا ساعت شو خواهد نخواهد میخواد دیر پارت 600 پارت 500 اونا برین دالشی 5 بسیار اکای برو سه اکتای 500 رقمی 6 21 رقمی 7 20 1 22 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 6 بس ای بلا رقمی 4 10 رقمی 6 بس 13000 رقمی 7 میریم کی نمیسده جمعه اکای سمی نمیسده اکای سمی 6000 میریم رقمی 7 هم کساخ شما کدوم ما اکای کی بود اکای سمی نپول داره 1500 روی تمکا 6000 میریم رقمی 7 هم کساخ شما کدوم ما زنده و سربلند و خانواده شد همه دا برد بوری و همه دا پیشتری کنیم او میگن شید پرنگو گل برام از زمین عجب گل نوزنی دید که واسه تو از بینه باز دارم با زمین اکادون ما هم کسا شده شرینا و باز بلند و خانواده شد میریم دارش اکای بروجون 400 رو اکای سمی جون انا 1000 او دو اکادون ما اکلیم ازود برافت اکای فیردال شیپانجون 600 دوشی 1000 او دکا اکای تیک تاک 1100 رو دیگر اکا برین دارشی اکای علیجان خوشا شینا رقمی 7 20 22 رقمی 1 10 خوله 20 خولش قبل نیست رقمی 3 10 کو اکای علیجان خولش شیپانجون یک تصور نکن رقمی 4 22 رقمی 5 22 آنها رقمی 6 اکادون ما 20 برادروها مرحمت 300 روبلی یک نشون داره رقم داره اکا رجوع صاحب میگن خالی شاد چی بنا اکا
وارا میدونیم 200 روبلی رفتم اکادمی ما وارا درو میره شروع یک نشون داد رقم درات اکای برو سوی درو آورد اکای برو 200 روبلی دیگر ماشینا میریم اکای فیدا 6 درو آورد اکای فیدا 800 روبلی دیگر 72 سویبوش اکای تیک تاک اکای سمیر میدونه 200 روبلی داد افیرو پیش میکنیم اکادمی ما پاس بگو پاس میکنیم نه دورا گپ نیست اکای سمیجون برای اکای تیک تاک جان جواب تین اکادمی التماس اکای سمیر اخیر 7 تا رقم ختم میگه درو جو گیرتم بگین اکای سمیجون 7 تا میگه شینا ای اکادمی التماس افیرو تا پیش کنین اکای تیک تاک اکای سمیر 7 تا بتون اکای سمیجون اکای سمیر 7 شگیری تای اکای سمیر 7 شگیری تا 800 رو گاد اونا دورا نگیرد اکای انا علی متین اکای تیک تاک نمیگیره اکای دوتا ای بچه با افیرو شو خوشید با افیرو هم نکو اکای سمیر تی افیرو پیشون نوخو تی افیرو خوش بریم رقم میداره اکای تیک تاک نگیرد اکای علی متین شو بریم هم کسا شو شد پاگو زنده و سربالا میشین هم دا بود بوری هم دا پیشتری کنید او بچه این خبا هفت زدی ایسا کردین تو خپل اگه چی نکنی رقمی یک ایمانه او یک گاتی درامه داره اکا اکای تیک تاک درامه داره یا نه اکا جون درامه داره اکا علی دمه تنوش میریم دارشی اکا علی بیست تو میکفون با 2 ساعت پاف شده اکا علی همجه اکا علی همجه اکا جون میکفون با 2 ساعت پاف اکا رفتیم زرگیر او شوا اکا محمد سلام علیکم میشه جان تا رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 20 اکای علی رقمی 2 اوشی چواکا میریم دالشی بولش میشه همه دا بوری و همه دا پیشتری خونیم او میگه شرکاواگو هزار اکای علی رقم داریم میریم اوش رقمی 2 رقمی 3 میریم همه کسا خشونه که داریم زنده و سربالا باشین تا اکای رستم هولی فولیش رقم تو اکای محمد جون الکس اکای محمد جون خشونه اکا 2 ساعت میریم رقم میشه اکای افیرو پیش کنشه نه باید رقم تو نگه دیگه کس بگه دادن نگه بریم اکادیرو 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 به داشت من این دوشیتی اکای تیک تاک 1100 داشتیم 900 روبل دیگر اکای فیدا 600 روبل دیگر اکای سمیر 600 روبل دیگر اکای برو 100 روبل دیگر بریم دالشی رقمی 3 یک پاس بدار اکای رستم کمگیری اکای تیک تاک 1000 او بمونا اکای رستم یک کمگیری اکای رستم رقم یک کمگیری اکا تا اکای رستم یک ایخدار میره دالشی 200 پاس داشت 100 روبل دیگر اون اکا هم ببینیم کوپلی کنم میگم او 100 روبل دیگر اون اکا میره دالشی رقمی 3 30 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 31 رقمی 7 میون 6 کاس 23 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 6 اوش رقمی 7 بریم او میگه مکدونه ما ها مکسا شوشه سرانگو زنده و سربالا باشین لایک هم باشکا و ملاقات باموش بزنیم مکدونه ما او بودو سربالا باشین مکدونه شاید زد رفت رقمی 7 مکدونه گله دا او تا کنید که فون ساکنید زنده و سربالا دو خانواده باشین همه بود بوری همه پیشتری کنیم 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 میرین دالشی اکای رستم او اکای برو او اکای سمیر 400 روبل دیگر اکای فیدا 1000 او کارت اکای تیک تاک 900 روبل دیگر اون اکا میرین دالشی بولشی میشه رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5
11 رقمی 6 10 رقمی 4 22 آشکار رقمی 5 اکای برو پافتور اکای برو رقمی 3 اکای برو رقمی 3 اکای انا بوکیا پافتور اکای رستم پافتور شیدا 14 میرم رقمی 5 هم کسا شون شد پلنگو اکای برو جو سراز رقمی اکای رستم جو پافتور اکا پافتور باشی اکای تکا جون پاس شیدا میره اکادیون ما اول میگیم پاس اکای علی حمیجه اکای علی اکای رستم خوشوادی اکای علی جان حمیجه شیدا میره دالش همدا برد بوریو پیش داری فون اکای تیک تاک 800 روبل انا اکای فیداس شپران 800 روبل اکای سمید چور یک شپران جون 800 روبل اکای برو راکت هم میکنه اکای علی اکای علی حمیجه اکای علی بریم رقم یک خولیش کی میگه اکادیون ما آقا جون یک کبوتم اکای علی جون اکای برو 600 پاند 500 اکای علی جون یک کبوتم بزرگ کی شینا اکای علی رقم کاتون تا بگی یک کبوتم 100 روبل دیگه اونا اکای برو جون 600 پاند 500 روبل دیگه رفتم اکادیون ما هم کسا خوشحال رقم 5 21 رقم 6 شینا 20 رقم 7 اکادیون ما 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 31 رقم 4 12 رقم 3 اوشا اکادیون رقم 4 میره اکای برو اکای برو جون خوشحال اکادیون ما او میگه شد پلنگو گلا دا او تا کاتین کنترل تا کردیم زنده و سربلند سونوبو شد هم دا بود بود لایک شد پلنگو میکنیم میریم دالش اکادیون اوشا رقم 4 میگیم گل برام از زمین از گلی نوزری دیکس کرده تو علم بودن در زمین سجو اوشا رقم 4 میریم میره جان جیم شل پلنگو میریم اکای علی جون 100 داشتی 800 اکای برو جون 1000 او 500 داشتی اکای سمی جون 600 اکای فیدا جون 600 اکای تیک تاک جون 700 بریم دالش اکادیون ما رقمی 4 20 رقمی 5 22 رقمی 8 20 رقمی 7 11 رقمی 1 ترینکا رقمی 2 20 رقمی 3 boş اکادیون ما 11 21 روز رقمی 1 با ترینکا داد اوشا واسه دا اوشا رقم میگیم همه کسا خوشون شد پلنگو گلی رزا کس همه نوسما خوش میگوشون برز از اینده باشه اکادیون ما هر کی مورو یو از اونش بارسلون بود تو تاونه دوستانو بنا کرد او میگه شد پلنگو همه دا بود بوری ما دا پشتای خونه زنده و سربلند خانه بودوشه رفته 2 3 4 5 6 7 8 2 3 4 5 7 8 2 3 4 5 6 7 8 اکای علی اوشا اکای علی 800 داشت 1300 اکای بروجون 900 اکای سمیجون 400 اکای فیرداس 400 اکای تیک تاک 600 میره دالشی رقمی 2 31 بعد رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 باشه که دونه ما 22 رقمی 2 اوشا رقمی 3 میره و 31 گیرشش او میگه اکای تیک تاکا اکی میره دالشی بولشی میشه همه دا بود بوری و با همه دا پشتایی خونه او میگه میره شانش اوشی جون شوا ای رقمی درا توجیخی اکای تیک تاکا اوشی جون شوا میره دو زارت رقمی سه اخم اکسا شوا ادامای به ای میدون لایک هم ده فقط 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بله سه اوه کشی شا اکای علی 1200 اکای برو 800 اکای سمیر 200 اکای فیدا 200 اکای تیک تاک 1100 600 شا 1100 کلا دبوزی رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 خوکی خنک وارا مدرم 200 روی 3 7 1 وارا کشه پلنگو رقمی 4 میریم کو اکونه وارا درو 200 روبلی پر میکنیم بریم دالشی اکادیون جو 800 شکا تیک 600 شکا جون ما 1000 شد 900 800 700 600
800 داده 1300 شده یک حکم 1100 روش رقم این دلشی رقمی 2 درآمد اکای تیک تاک 1100 روش 900 رو دیگه دارم که افیت حکم پیش میاد اکیجو یک جون ما بریم 4 درآمد 6 5 درآمد اکای فیردال شیپالا اخر 200 میپارت که جون ما انا رقمی 4 اکای سمیجون او میشیم تیک تاک اکای 900 6 5 اکای فیردال 200 میپارت اکای سمین او میشه بریم دارش رقمی این مکا او میگه شیپالانگو وقتی رقم یک پاس کرد یک جون ما کیجو شده مکا وقتی یک پاس کردی 1000 اوش یک جا انا کی یک چند خود راست 1 2 3 4 правильно 1 2 3 4 صد خود رقم دلشی 1900 800 700 600 1100 правильно بریم دلشی او میگه مکجون ما هم دا بور بوری و هم دا پیشتری سومونیم 1200 رو درگیر اوش جون شوا گل بارم از زمین عجب گلی نوزنی دید که از تو از این باز دمار بر زمین دینده موشن شیطلانگو دکیجا که تیک 800 و سوخی شدی نه وقتی رقم یک پاس کنه 1000 روبل دوشه کجوری ما بین درشی 1000 توز مون بعد دیگه خود جلوی 4 خود 5 خود کجوری ما افیت خفا که تیک تاک تماشا بشه نه میریم افیت خفا که تماشا ما خطا کرده وشو 200 و 500 دبا کنه شده کجوری ما خفا که افیت دارن کنه بریم درش 1200 دیگه خوش جون شو با از کنترل شد میریم همه تا بور دوری همه تا پیشتری دور نزدم سوز زدم اکای تیک ما ترا هیچ نگفتم خب ترا گفتم که اکاجو افیت خفا کن بین شینا اگه ما خطا کردم شو ترا سوق ما ترا 800 اگه جو نگفتم میریم انا اکی ابو دیگه کیپل پارسای اکای فیردا 500 پارسای 300 رو دیگه شونا میریم اکاجو افی خیلی خفا ما گرام نمی وقت بود انا اکاجو ما کی باشه میریم دالشی زدگیر اوش اکاجو ما 1200 اکای فیردا اومد اکا بریم گل بارم از زمین عجب گلک نوزنی دید که واسه تو وزن بودن ما بازمی اکای فیردا اومد اکا رفته اکای فیردایون 500 پارتی 300 دیگه مون 200 مینوس میده اکا بریم دالش اکای فیردا 300 دیگه رفته رقمی 4 500 پارتی 4 22 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 3 اوش چهارتا 23 رقمی 3 زد رقمی 4 میلیون 1200 روبل او میگه مکر اوشا رفتیم همه کساق شما کدونی ما زینده و سربلند خدا عبور باشین همه کساق شده پاستور همه کس همیجون رکتا کدام میگیم او میگه اکای کرداجو افیات پیش میکنیم شینا افیات پیش میکنیم 3 زد رقمی 4 اوشا اکای برو میگیم شما در کجا ها کساق شما اومده شیطلانگو گل سبز و نور زیبا بود انا وجود داره بالا بود اکا علی جان 1100 اونا اکا برو 2000 میشه 1900 اونا کا اکا سمیجو اکا تمکن اکا فیردا 300 100 روبل دیگه نشینا اکا تیک تاک 900 800 روبل دیگه نشینا اکا سمیجو جون اکا تمکن اوی میریم اکالینو پلا پارتان بازی را دوام میتیم اکاس همین 600 پارتان اکالین 400 روبل دیگه ماشینا میریم اکاس همینجا 600 پارتان 400 روبل دیگه رفتیم رقمی 4 22 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 10 اکای تیک تاک 10 رقمی 3 11 وارم بدون شیپالانگو بو 300 رقمی 4 5 باراکا اکوی بالادرو مرحمه 300 4 5 باراکا رقمی 5 بریم
کو کی میدونه رقمو شاه رفتیم اکاجونه من بدونیم 7 درما او 3 درما او اکای برو 1600 اکای سامی جون 100 اکای علی اکای فیرداو 6 درما اکاجون 200 راکت شینا بریم یک دو اکای علی و اکای تیک تاک جواب میتونه شینا یک دو اکای تیک تاک میدونه اکاجون ما اکای علی میدونه شینا رقم تا اکای تیک تاک درا 800 روش اکاجون 500 روبل دیگر نشینا یا کنا گرد اکای برو میتیم گرد اگر نگیرد داخل میتیم شینا کو اکای علی همجه اکای علی بوی گرد نیز اکای برو گرد نیز او میگیم 1800 اوش اکای علی یک شده رو واردن اکای علی جون 1100 داشته 800 روبل دیگر همه درما دیگه 1800 همه کسا شده شد پاراگو دولت سبز رو کجا با برو وجود در بالا برو با هر جوی قدم مونی همیشه میگم ما خدا بیگی دیگر چهار نشون رقم 5 رفت جون ما 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 اکنون درشی اکای فیداجون 200 انا روبل بالا پارتی 300 پارتوفتی 500 پارتوی 300 روبل دیگر ما جون ما اکای فیداجون 300 روبل دیگر نمونه شه نه میرین درشی اکای فیلدا زمان اکای فیلدا رفتیم رقم 5 300 اکای فیلدا دوری یک کسی 500 اوکی یک کسی اکای علی یک کسی 500 اوکی جواب اکای تی تمام اکای یک کسی جواب شد اکای ما یک کسی اوکی اکای جواب یک کسی اکای علی رقم 6 10 اوکی بده رفتیم رقم 7 22 رقم 1 10 رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 رقم 7 اوش اکای سمیر بیر درشید اکای علی جون در واتساپ برین کل در کجا کل کنه پاتو شدن 7 در میریم رقم 1 همه کسا شوش پلنگو زینده و سربالان اوش اکای سمیر 1800 روبل گل برام از زمین عجب گل نوزنی دید که از تو آدم با برانی زینده و سربالان اوش اکای همه کسا شوش اکای گل از جاو تا کردیم کفون از سا کردیم زینده و سربالان و خونوزا باشید او بگیم اوش اکای 1800 روبل انا هم بشینه کار کردیم ما رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 اکای علی بیت 500 من پارتو تا موشا که پرابلم نیست می پارتو نمیشه میرین دالشی اکای تیک تاک شیرپالان 400 روبل اکای فیردا شیرپالان 100 روبل دما اکای سمیر شیرپالان 100 1800 1700 انا 600 روبل 1700 نمونه کجا ما اکای برو 1000 اکای برو جون خدا بوغا دادی ها 1600 اکای برو جون 1500 روبل دیگر اکای علی جون 200 روبل دیگر 500 روبل قبول کاکا تمام اکای پول طبیعی 200 دیگر کجا ما 500 اوج براف بگی شکا کو میرین دالشی یک حوزمه شکر در جون 21 رقم 2 11 رقم 3 21 رقم 4 21 رقم پاکت در جون شکر جون 20 رقم 6 20 رقم 7 20 21 پارید برای 200 روبلی رقم 1 3 4 واقعا مرحبا رقم دمه شد پلانگو برای 200 روبلا جوی جنگ جوی ننگ میریم
وارد ده سادی شیرپلنگو میریم اکجونیم 7 درآمد اکا سمیر 1700 دوشی 1500 میمونه بریم اکای فیردا 100 روبل 300 روبل دیگه پارتون شدن 100 دوشتای دو اکای تیک تاک درا میگیری درا تو یک تو لیگندا تو گانگسه میریم اکجونو هم اکا سخت شون شیرپلنگو هم دا بوری و هم دا پشتایی نگیره اکای دلیل بیتر ما میگیریم شما یکم نوید اکای دلیل کوز اکای تیک تاک خودش چی میگه اکای تیک تاک دیره نگید اکای دلیل میرسید او میگه شیرپلنگو هم دا بوری و هم دا پشتایی شماریم او میگیم گولا سبز و روخ زیبا بودو گولا سبز و روخ زیبا بودو اکای تیک تاک نگیره اکای دلیل دلیل واقعا اکای میریم اکای دلیل جون 200 پارت اکجونیم اکای میده ایشون رو کارتر کشیدیم اکای دلیل 200 پارتن دوباره اکای میده ایشون برین دلیلشی اکای دلیل به پارتن میریم اکای فیردا 300 پارتن او شدیم برین دلیلشی اکای دلیل 200 پارتن دو دمراف درا اکجونیم بگیرین ایفلوتون پیش کنید اکجونیم یا اصلا اکاموش درد نمیکنم اکجونیم ایفلوتون گیرین پیش کنید جونتون گردم اکای عبدالجوز خولمش اکای دلیل همینجا اکای دلیل ایفلوتون اکجونیم گیرین پیش کنید اکجونیم ما وقتی بعد کارتا کشیم کارتا پاس نمیکنم اکا یا که مودودیم پولش اومده ما چیکاریم کارتا مودودیم پاس میکنم اکای دلیل اومد دا اختیارش چالدی اکای عبدالجوز برفتم خولمش اکای دلیل اومد پول دادن اگه تنبیه بریم اکای تیک تاک جون مال رقم ایفیلا پیش اکای یا ساعت فرق نبودی رقم کارتلا کشیم اکای پولش اومدگی چالی کنیم اکای جونی ما نمیشه اکای متون از جدا کبیشیم کای تیمی درو اکای جونی ما بریم اکای رقم میده اکای دلیل کس میزد اوش شوا رقم میده 22 رقم 3 32 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 دا رقم 3 اوش اکای فیردا پافتور شنا رقم اوش اکای برو اکای فیردا پافتور شنا برین دالش 13 رقم 4 تاش بکنیم او میگیم اکای فیردا پافتور شنا برین هم کساخ شون شیطان 13 بریم رقم 4 ها رقم هم اکای فیردا جو برین دالش اوش رقم 3 میگیم هم دا بود بوری پلیس بود اوز پلیسا گارنز اکای ابجون صبر میکنیم پلیسا با او چرا میریم اکای عبدو اکای دلیل اکای دلیل و اکای عبدو درگیر او شبانه اکای ریچون افیوتون پیش کنید کام نه اکای وای برو اکای برو 2700 میشه 2600 نشینا اکای علی 100 رو نشینا اکای سمیر 1300 نشینا اکای تیک تاک جون شه پنجو افیلا کم پیش کی 300 رو دیگه اونا اکای فیرداجو راکت میکنید شما اکای نو ها و کسان شما اکای فیرداجو راکت میکنید میرین دالشی اکای فیرداز 1000 پارت افتای 800 روبل اکای میمونه بریم همه دا بود بوری و پیش اکای فیرداز 1000 پارت 800 روبل رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 وارا درو ما همه رقم 4 رقم 2 رقم وارا 300 روبل شیرپلنگو رفتیم کوی برا درست سویبوی رقم سراز میداریم 1 7 6 5 3 7 اکای برو 2300 اکای سمیر 1000 او اکای علی جون 200 اکای تمکن شیران سرازا
Akay Firdal 65 بگیر Akay Firdal. Akay Firdal جان 65 بریم. Akay Firdal 65 درصد 200 روبل دیگر دونشیدن 1800 بگیر آش جان شاشر پالانگو برد باری و پیشتری خونیم. Akay علی 200 Akay کتا بگیریم بریم. او بگیم شما دا کدومی ما ها وقت برد باری او بگیم شیر پالانگو کلا سال درو خزه با بودو وجود داده بالا بودو بگیم درشی او بگیم انا کیا کدومی ما باشیم در کنفرانس میریم رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 Akay علی جوش Akay علی Akay علی رقم 1 Akay علی رقم 1 به پارت کدومی ما Akay Firdal 200 Akay Samir 1000 Akay Bro 2300 داری Akay علی جان 300 پارسی 100 روبل دیگه دونکا میریم 1800 او شاکس میزنن همه دا برد باری و همه دا پیشتری خونیم رفتیم رقم 5 دا رقم 6 22 رقم 7 12 رقم 1 20 رقم 2 او 31 رقم 3 21 رقم 4 دا رقم 2 شاکای تیکای رقم 3 میدیم 1800 رو بود او میگن گلا دا او تا کردیم کپون از تا کردیم تمام کسا شما کردیم ما زنده و کربلا باشین لایک هم بزنید شیرنا دو زن میدیم رقم 3 او شاکای میگیم 1800 روبل شما هم کسا میلیون 22 شکست میلیون 22 شکست هم بریم دانشه هی انا ها 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم Akay Bro شیپان 2200 Akay علی او Akay Samir شیپان جو 800 روبل Akay انا Firdal او Akay تیک تاک 2000 او 300 شکر بریم دارشی رقم دا بازی رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 12 6 او شما رقمی 7 رفتیم شما رقم همه کسا شما بریم دارشی بولشی میشی رقمی 6 او شما میگه Akay Firdal میگه زنده و کربلا خلا آباد باشین او میگه بریم گلا سال درو خزه با بودو وجود داده بالا بودو میگه دارشی او میگه بریم کدومی ما همه دا برد باری و همه دا پیشتری خونیم رفتیم 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 Akay علی جان 70 شون اکتا کدام میگه شیران Akay Bro 2100 روبل دیگر دون Akay Samir جان انا 600 دیگر Akay Firdal 400 روبل دیگر Akay تیک تاک 1900 روبل دیگر میرین دارشی Akay علی جان به پارتی او میگیم Akay علی جان اکتا میکنه میریم دارشی خشم آده اکتا جنو همه کسا تسال نمیده که کن به درست صحبت Akay علی جان 100 روبل دیگر دونا شیرنا میریم دارشی رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 برای گای دا 20 رقمی 3 زن رقمی 4 با 31 او شما رقمی 3 با 31 زن برین دارشا رقمی 4 شما رقمی همه کسا زنده و کربلا بخونه باشین طول دارین خونه مبارک شما او نگه بشه پلنگو گلت تریزه رجا کس همون نوست کنه خوشون جوشون تریزه آباد و سربالا باشین همه کسا شما دیگه تو او میگه شه پلنگو رفتیم
Tamam akay tik tak da WhatsApp برس 1000 روز میره واکا akay tik tak da WhatsApp برس واکا ابجو خولش رو تو تاکجون ما تو خولش ها akay علی جون شپانجو اودمون میره akay برو 2700 2600 داشتی میره akay سمی شپانجو 400 akay فیرداوس 200 akay tik tak 1800 1000 تا 800 akay tik tak da WhatsApp برس شینا بریم 1000 تا 800 دوری رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 با چکدون ما 11 وارد رو 300 رفتیم اکای فیرداوس شما اکا بریم اکادون وارد بدون 300 روبلی او میگه مرحمت کوکو اکو سرازو نیستودا پاوزا نکدا بازرم ما نکدا وارد بدونیم 3 اکای برو 2600 داشتی 2300 روبلی دیگر بریم اکای فیرداوس 5 6 200 اکای فیرداوس جون 400 رکتا بریم دالشی اکای سمیر 47 پاس میکنی که اکای سمیر جون اکای سمیر 47 جواب میتونم اکادونی ما اکای سمیر 47 تا گرفت 200 دیگه میپرد اکادونی ما بریم دالشی همه دا بوری پیش یاوی فهمونیم او میگن شیپارانگو اما تو یک نشون رو عرقه میده میریم 1800 رو اوش جون شوا یک نشون رو عرقه میده اکای ترجمه در واسطه برس کن سفر کن بریم همه کسا شما اکادونی ما گل بارما از زمین عجب گلی نوزنی دید که از تو از اینه بود دارما بر زمین آباد سربالا باشه اکادونی ما آباد سربالا باشه آباد باشه مرین دالشی او میگیم حالا که میریم دالشی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای فیرداوجون شیپالا تا 600 روبل دیگه دونا پس رفتن خولی اکای فیرداوز رفتن خولی از که صبر میکنه میشه اکاجون اکای تیک تاکجون سرازا که بازی دروشینا میدونم اکای دلیل شیپالانگو با اکای عبدوختی شینا یک نو صبر میکنیم تمام اکای تیک تاکجون فیتا پیش که اکای سینو خشوان اکا هم اکسا خشوان شینا یک نو مثل اوز رقم خولشا بریم اکای تیک تاکجون پول نگذارم 1000 روبل زراگر اوشا 1800 اکای فیرداوز اومدی رقمی 2 21 رقمی 3 الک سلام اکای سینو 22 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 10 وارادرو مرحمت شیپالانگو 900 روبلی اکای تیک تاک 1000 رفتگی شینا اینا 1000 رفتگی اکادونیما میرم اکادونیما وارش در 900 روبلی کو کتو لیگندا کتو گانس اداموی برین اداموی درون مرحمت کو اداموی درون یگام کس هست شیپالانگو اداموی درون یگام کس هست وارادرو 900 روبلی میریم افیر پیش میکنه شیپالانگو وارد 900 اکادونو میریم دارچی وارد 900 روبلا میدونم اکو کیای سویبو رقمو جواب میده اکای گابرز اکای لابورجون گابرز اکای دکابر ای اکای انا ابو اکای دلیل بس رقمتون با دیوارا میتون گا اکای سمجو خوشم اکادونی ما نباشه باین ام دو اکام خوشم اکای کارترا داوز دابوزی پراسو ادم شیپالانگو دابوزی پراسو ها یک دروما ادمای بین تو وارادرو هست وارادرو ها 3 و 5 ورکار میریم 3 و 5 ورکار یک دروما اکای ارجون 900 رکت میکنیم یک دروما اکای تیک تاک دوارم نمیدونه اکای تیک تاک اکای دلیر اکای سینو اکای عبدو ادمای بین ایمایدون وارادرو 900 هیچ کنه باشه کارتا میکشمکا فیرو پیش میکنیم کوی اگام کس باشه مرحمت کاکجونو
درسته کجا؟ بابا چانه ها اکای علی خود تو خمه دروی اکای علی خود تو خمه دروی شینا هیچ کناد رمه داره دارن نفسده هیچ کناد رو مار اکای عبدو اکای دلیر همجه در بودی پراتور اقامو خوله بتون کن برید اکای عبدو اکای دلیر همجه ها اکای علی جان نفسده پراتور تو خطی دروی رفتیم رقم 3 و 5 و رقم 5 بکشون تمام گیرش اکای من دار شد بله تمام اکای عبدوجان چول از دسته میتونم رقم میخته که فقط بزرگ میکنیشه اکای دلیل رقم 7 خوله 7 میتونم بزرگ میکنی اما هر با رقم با اکای عبدو فقط باشوره میریم زدگیر آشی جان شما شیر پلانگو 2300 رفتیم رقم 5 1 3 5 1 3 5 1 3 رفتیم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 2300 اوشو اکای علی جان میپرتیم شینا Akmaya tutanağız kafama girip merin dalişi bolişi menşi. Akay tik tak rakami dı. Akajon pavman hamı xiyat tutanağız ki misoktu tutan 80 dolar akajon mekhedut khay. Akay alijon partner şeyler. Ana akay fi daus. Rakami shash rakami 5 chans mudashaka 600 dolar akajon ma 1000 part 400 namirasidan. Merin dalişi. Akay sami paska akay bro. Akay bro rakami 3 akay mu doshta 2300 merin. اکای عبدو رقمی 4 نوشتم در دست ما 300 دوش کجونی ما روز 300 خمیسم مینوس متنگین اسم پست پوزانیس هستم اکای علی رقم 1 اکای تا میکنه با روزی 900 پاپ کجون اکای دلیر رقم 7 باشه اکای دلیر جو اکای تکدار میگیریم اکای دلیر جو 7 تا میتونه اکای تکدار میگیریم اکای سینوز خولش رو میتونه چنار اکای علی اومدی اکای سینوجان صبر که کجونی ما این نوبت اختار اکای علی شیر اومد اکای علی جون مریم زنگیر او شاشه پلانگو 2200 رقم 5 11 1 12 2 11 رقم 2 اوشاده 1300 اکای علی ریسک کرد خیلی تو قدر اومد اکای تیک تاک ایفی کافش دکین دیگه شما قدر اومد دو تا بازی پراتر بریم یا ازاد میرم رقم همه دا بو بوری دو پاس بده دا بازی پراتر پاس اکای تیک تاک دا بازی پراتر پاس اکای جون بریم یا ازاد رفتم رقم 2 اکای تیک تاک دا بازی پراتر پاس اکای دلیل رقم تا میگه اکای دلیل رقم 7 بریم دالشی او میگه ما کجون رفتیم 2 3 4 5 6 اکای علی اوشو اکای بریم اولی کوای دا بارا دا بودی پلاسو تاکوز میبینیم پیش کافه اوکی بسان اولی بیام اکای پاس کنه گابریز اکای داوس 400 رو میمونا اکای برو اکای تیک تاک دورا دا بودی پلاسو پاس کدی و افیرت خزناش دا بارا پاس افیرت نبر پیش کی داکی اونجا کجا خوب انا اکای تیک تاک 800 دوش 700 من 1000 تاروی کنه افیرت پیش کی داکی اونجا کجا ما tamam افیرت پیش افیرت tamam دو پاس از 7 خوله اکای فیدا 400 اکای برو 2200 اکای عبدو شیپالان 200 اکای علی 2200 بریم اکای دلیل رقم 7 تا میگیره اکای جون اکای دلیل رقم 7 تا میگیری اکای دلیل 7 تا میتونی شیرنار 400 روبل دیگر اونا دو دوباره پاس که بعد افیش کافای ما گفتم کومریم اکای دلیل همینجا اکای دلیل جو 7 اختا شیرنار 7 اختار 400 روبل دیگر نمونه بله اکای عبدوجان 4 اختار رفتیم رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 12 رقم 7 اکای دلیل 10 رقم 1 10 رقم 5 او شمکه رقم 6 میریم
Хуш омадед акаҷону. Ҳама каса хушон шепалангу зиндаvu сарбаланду хонобо бошед. Ҳамада бур борид. 5 ошак шон рақами шашак рафтед. Гулат сабзу рухат зебо бодо мегӯ мерем залши вуҷудат бебало бодо барои ҷои қадамони ана ҳақи мегӯ залши. Рақами 5 ошо рақами 6 мерем. Ау мегӯ зинда бошед акаҷону. Ҳама каса хушон акаи фирдавс ош шавад. Гулат сабзу рухат зебо. Рафт акаи тиктакҷон 600. Акаи фирдавс 800. Акаи буру 2200 дош акаи 2100. Акаи абду шепаланг 100. Акаи али 2100. Акаи дале шепаланг 300. Мерем далши. Хуш омадед акаҷонои ман. Ҳама ака саи чапбора. Рақами 6. 20 рақами 7. 11 рақами 1. 22 рақами 2. 22 рақами 3. 20 рақами 4. 10 рақами 5. Варадуруҳо марҳамат шепаланго 20. Вара 300 рубли рақами 1 рақами 2 варака. Хуш омадед акаҷонои ман. 1 2 варака 300 медорем шерунат. Соҳибои рақамо газават пазават тузават 3 дурума. Акаи буруҷони мара мемонаша 1800. Мерем далши. 7 паскар. 5 6 акаи фирдавс. Акаи фирдавс 5 6 200 рубли дигар. 7 ки мегира 7. 4 вара. Акаи абдуи мо шепаланҷон 200 мепартоем. 200 мепартоем. Акаи буру 7 метавад 1500. Акаи абду 200 мепартоем тамом 1800 ош шавад. Рафтем акаҷонои ман. Ҳама каса хуш омадед шепаланго. Гирифтан акаи тиктак 7 акаи буру гирифт пешафешена 1800 зади ош шавад зади ёнбош шавад 1 тик дам кана боло шавад. Ау мегем. Хуш омадед акаҷоно. Ҳама каса хуш омадед. Зиндаву сарбаланду хонобоши 1800 ошаки ҷон шава акаҷоно. Накаҷон. Багам без ган зият мекакадем то рабшен тежа акама карта мекашем. Акаҷон фишат метумест акама зам ада ада чап мера карта мекашем то пул истомадана. Тамом акро хмесет то пул акама озо.
من آمدم. بریم درش. من فرداشتم نمیگم. اکای انا عبدوجون 800 روبل دیگر دونلا. اکو بخشی جوخی توی پول اکو په پارتا خوجافرام بگیم. اکای عبدالصفر رو خوشم اکا جون. تمام اکای چی؟ مغاز می نویسم تا مهمون میخزن حاجی. چی میگه اکای تیکتا؟ چیکار شد؟ بریم. اکو زدگیر اوشا 1800 رفتیم. رقم 2. رقم 2 22. رقم 3 20. وقتا واسه توی بعد بکن. رقم 4 نمیشد. 10. رقم 5 20. واسه تو رو بدوخی. رقم 6 11. رقم 7 22. رقم 1 خاکی خنک ورد رو مرحمت او ورا شیشه پالانگو رقم 2 رقم 1 300 ورا بدون شیشه پالانگو دو نشون رقم 3 رفتیم اکوی ما ورد رو مرحمت شیشه پالانگو 300 روبلی مرین هفت اکی بود هفت اکی برو گرفتم دیشان اکا جون مرین ورا 100 روبلی تویسه بخشیش ورا 100 روبلی ورا 100 روبلی ورا 100 روبلی رقم اکی علی درو ورده یک درومات ورا 900 اکی علی جون آن کی میری ورا 900 روبلی اکی علی 2100 شیرنان مرین دالشی 2100 اکی جون ما که باشی منوسین 100 1200 اوناکا اکی علی جون 1200 روبلی نون شیرنان اکی فیرداوس 5 گریسای اکی فیرداوس 200 اکی جون 700 اکی تمکن شیرنان مرین دالشی رقم 364 اکو به ایمایدون 364 ده هیچ کنسته 364 اکای برو شش گفته بگی اکای برو 1500 داشتی 4 انا 500 روبلی 1500 داشتی 600 روبلی دیگه اونها تمام قبل نیست 600 روبلی دیگه اونها کا مریم رقم 364 هیچ کنسته کجا ما بگیرا اکا جان ما رقم 364 مریم رقم 364 او مگه شیر پالانگو میکشم دیگه دروگو بی خدمتو اکای فیرداجا 700 پارتان بگیریم بگیریم 360 بریم زده آشانه دیگه اون باش شیر پالانگو تو زدگی در آشانه کردیم بگیم همه کسا خوش آمده شیر پالانگو بلده او تا کردیم که هم کفونا سال کردیم شیر او بگیم زینده باشین شیر پالانگو دو نشان داد رقم 3 بریم 3 خلای 4 بریم 4 خلای 5 بریم 5 دوم اکای فیرداوس 6 دوم 7 دوم 2 دوم اوپا خلای правильно tamam 1 2 3 4 5 6 правильно cool c'était правильно یعنی اکا فیرداوس 1500 300 روبل دیگر نشینا اکای فیرداوس 300 روبل دیگر نشیر پالانجون مرین دالشی اکای علی 1000 برا فقط 200 روبل دیگر نشینا نرفتم میرم واسه اینا مونده سام روش کسام اکای فیرداوس اومد 3600 هیچ خطیش که گمسیم نمیره شینا هیچ خطیش که گمسیم نمیره اکن 1000 روبل برا 6 5 یاسمی اوکی گفت آره اکای فیرداوس خطی اگم کسا میره وقتی ما بریم اکای علی جون 200 روبل اونا اکای فیرداوس 300 اکای برو 600 نه خطی برو خیز دو خطی برای اکای فیرداوس خطیش کنه میره وا دینا اکای 17 18 17 هزار دونه رفته خیش اکای علی جون خیش 3600 خود چه دست میری هزار یکیم هزاری برو خاکا اینا رقم یک خطی کی میره وا یکیم هزاری رقم یک خطی یکیم هزاری کی میره وا ای همین 5 خب داد ای بچا 5 کیم کیش وقت 5 چهار رفته سین 5 نمیرم میگم یک خطی کی میره وا یک خطی 6 یک اوکی بودای 6 یک اوکی چانسمی یاسمی 6 یک اوکی شگه یاسمی
Tamam dı xati hiç kana meram. Akay bro haft dı bro Yasmin bu. Yasmin. Haft dı Yasmin mere akay tik tak mere hoy hova ne yapayım bu kafon şaşırına. Akay tik tak xati haft mere Yasmin. Haft dı Yasmin okey akay tik tak. Haft dı Yasmin okey haft dı. Okey şi raftim. Rakam 5. بسیار رقم 6 نیست خونه زیبا رقم 7 22 رقم 1 11 رقم 2 11 رقم 7 اوش چاکا 3600 1000 در رقم 2 او بگم اکوی همه کساش شون شیطانگو اینجا سربالا باشه 2600 که بود اصلا اوش چاکا میریم شما اکجانی ما زنده و سربالا دو خانواده باشه همه در بوری و همه در پیشتری خونیم لایک هم بزنیم میریم دالشی او بگیم میریم دالشی نه کنیم رفتیم دالشی رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 بریم دالشی بولشی میشی اکه تیک تاک شپا 500 روبل نمونه توی 1500 روبل اکه تیک تاک جون اکه تیک تاک 1500 اکه فیدا شپا 100 روبل اکه برو 600 جمعی 2600 3200 بشه 3100 روبل دیگه دونه اکه عبدو 700 روبل نمونه اکه علی 100 روبل نمونه اکه دلیل 200 روبل نمونه 7 اکه دلیل داره حول 7 میشه رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 12 رقم 7 20 20 20 پرید 12 پرید 11 پرید 11 پرید 20 مو برای 200 روبلی 2 3 7 رقم 3 بره برای 200 رفتیم اکوی ما برای بدیم 200 روبلی 2 3 7 ورکا کو اکجانو و کی برای بدیم شیپالانگو سویبو رقم رفتیم 4 برای اکای برو انا 4 اکای عبدوجون 700 بود 500 دیگر اکای علی اکای فیردوس پاس شش پاس کار میریم یک اکای علی پاس میکنه اکای علی افیت پیش اکجان جواب شد اکجان رقم 1 رقم 1 6 5 یک 6 5 خالی مخدا ورا 3100 روبل اکای برو 600 داشته جمعی 2600 3200 میشه رقم 2200 میشه بریم اکو یک 6 5 خالی مخدا ورا 200 روبل انا ها بگی دیگه بگی دیگه بگی دیگه بگی دیگه بگی دیگه نه اکدام تمام دو نشون دو رقم 3 5 اکای برو دو وارده یک 6 خالی مون اکای برو 5 درو وارده رقم 1 6 خالی مون اکای علی چیزی نداره میریم همه دا بوردوری همه دا پیش دارید خواهانید او میگیم 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 7 2 1 2 3 4 5 6 میریم آن اکای جناب ما که باشه اکای برو 2900 600 جمع 900 رو بگیرش میریم دارش کد را آشی شد رفتیم رقم 3 21 رقم 4 11 رقم 5 20 رقم 7 10 رقم 1 رقم 3 او شاکن 900 رو درش رقم 4 او میگم اکای فیداجو هر رقم تافل شده سه در میرم رقم 4 همه دا برد بوری و همه دا پیشتری خواهانه اکجانه ما زنده و سربلند و خانواده داشتیم لایک مثلا شیپاراگو میرین دالشی گولشی میشه همه کسا شما اکجانه ما 6 پاس
اکو رقم 6 پولیش مرحبا به اکای فیدال یا هر رقم تیار کنتون اکای فیدال جون هر رقم تیار کنتون زادی امکانش اوی زادی میرسه تو یا در رقم خیلی بزرگ کرد میره دارشی 6 5 اکای فیدال جون اکای او میشه شینا میره دارشی آن اکای دلیل صدر بوده اونا اکای علی او اونا اکای عبدو 400 اونا اکای برو 2900 جمعی 900 3800 3700 اونا اکای فیدال شیپالانجو اود نشان اکای تیک تک 1400 اونا رفتیم دالشی رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 31 رقمی 2 21 رقمی 3 ترینکا 3 اوشا رقمی 4 میریم دالشی آن اکای فیردالجو اکای علی جون پافتور شرینا اکای فیردالجو اکای علی جون پافتور شری پالانگو میره هیچ گپ شمایی فیلم ما ایو میگه می دالشی زنده و سربلند باشین شری پالانگو همه دا بود بوری و همه دا کشوری خونیم گلا دا تا کردیم که فون سر کردیم و بود سربلند باشین کردنو همه کسا خوشوندیم پس اکای فیردالجو خوشوند کردیم و 6 5 پولیش مرحمت 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای با 6 5 خوله اکای علی جون یک دمشون یکم خوله بریم اکای تیک تک 1300 گابلی روز میوای سوکتون اکای برو 3700 داشته با کارت زد 4200 دوولیم 1000 تاوی کنم دوولیم 1000 تاوی کنم چند میمونه قلبی تمام bu ne sen plotonu yaparsın. یک minut اکو رقمگیر مرحمت 3700 جامی 100 رقم 4200 4200 مینوسی 2500 4200 مینوسی 2500 1700 روبل دیگه اکای بروجان اونا بریم اکای عبدو شیپالان 300 روبل دیگه اونا اکای دلیل اود اونا اکا میره چه میپرخون پلوتونا اکا میره رقمو خولی یای رقمو خوله مرحمت اکا جونی ما شاش پنجا خوله اکای سایجالو علیک سلام خوشا اکا جونی ما سوزی خوله اکا راز پلوتو میره یک شاش پنج مرحمت بوزی پراسو اکا داواره نبودید اوی پافتور اکا علی اکا علی دا بوزی پراسو پافتور اکا جونی ما ولی کوی اکا کسوی بش پاس کنم اکا علی دا میجوده اکا علی پافتور رقم یکد تمام یا برگر اکتا میکنم اکا 6 5 اکا دوونیم 1000 براف اکا جون دوونیم 1000 براف اکایی برو 6 5 اکی میگه اکا جون ما میریم اکا رقمی 6 5 اکا تیک تک 1000 خود براف 300 دیگه دونا اور اکا گیریتون سمه پارتوی ساد می پارتوی میریم دالشی رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 ترینکا رقمی 1 12 رقمی 2 11 رقمی 3 11 7 اوشا اکا علی دلیل علی خیشان اکا علی جون پافتور شینا جو متاکا 100 مینوس اکا علی جون پافتور شینا 7 زد میره رقم 1 همه دا بود بوری و همه دا
پیشتری خونه او میگه من کانتاکت میگم ها اکا علی جان 100 نیست اکا جان ما میرم اکا رقمگیر چه شی لولی چه شی تو گرمز اکا گرمز اکا سه رقم خولیایی 165 اکا جان رقمگیر مرحمت 165 مون خولیایی تمام 765 خولیایی 765 خولیایی کی میگه اکا جان ما 765 سه رقمی خولی اکا جان ما سه رقمی خولی بریم اکا سه رقم خولیایی 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 من داشتی اکای تیک تاک 200 روبل میمونه اکای برو شیپان 1700 و 1600 میمونه اکای عبدو رقم 4 300 و 200 روبل میمونه اکای علی نیست اکای دلی رقم 1 تا 500 روبل دیگه میمونه بریم نمر ادین 10 رقم 2 23 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 بسیار دو آشا رقم 3 میریم او میگیم اکادونو میریم اکو رقم 7 6 5 خوله آدمای بین ای مردم مرحمت میکنیم اکادونو ما 2000 رفتیم رقم 3 زنده باشین شیطان‌ها زنده و سربلند خانه آبادشون همه در بوی بوری و همه در پیشنهایی خواهان امید نکنی شدن گل بارم از زمین عجب گلی نوزنی 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکی میرن دالشی اکی تیک تاک 700 روبل میمونه اکی برو شیپان 1500 میمونه اکی ابو 100 میمونه اکی دلی 400 روبل دیگه میمونه رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 22 دو آشا رقمی 3 میره اکو 7 6 5 هی مردم رقم میگیرن 7 6 5 ساکن زنده باش آشا رقمی 2 رقمی میگیرن میره همه دا بود دوری و همه دا پیشتری خواهونه او میگیم رفتیم دارشید 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 میریم دارشید اکای تیک تاک 1200 اکای برو 1400 اکای عبدو او دلی اکای 300 اکای رقمگیر باشه مرحمت 3 11 4 20 5 10 6 22 7 20 1 21 دو فوق رقمی 6 اوشا رقمی 7 میریم 7 6 5 خولیه اکای عبدو پافتور شینا اکای عبدو پافتوری اکای عبدو چو پافتور اکتا تمام رقمی 7 6 5 خولیه مرحمت میکنیم اکای رقمگیر میریم اکادونو 7 6 5 تو اکای اوسا اوچا تمام 7 6 5 خولیه اکای بره ای مردم مرحمت میکنیم میرسیم اکای رقمگیر پر میکنیم و بوز میکنیم چیکار گفتم یا اکای دلی رای دو اکای بریم یک اکای دلی دو اکای تیک تاک 3 4 تمام ویل کن رقم یک پاکت میکنیم بریم دارش رقم یک تمام بوزیم او میگیم اکای تیک تاک 1100 نمونه اکای برو شیپان 1300 نمونه اکای عبدو رقم میکنه اکای دلی 200 نمونه بریم اکای ویل کن رقمی 7 رقم میکنیم میره رقمی 6 5 خوله مرحمت اکادونی ما رقمی 6 5 مو خولیه میریم دالشی اکای مهرود اکای عبدو 800 پارتی 700 روبل دیگر مکا میریم دالشی اکای ویل کن رقم میکنیم تمام اکا اکای ویل کن رقم 7 6 5 کی میگه اکادونی ما
رقم 6 رقم 5 او مگه چرا رقم 6 رقم 5 میریم اکادمی ما رقم 6 رقم 5 خوش آمده اکادمی ما میدونیم اکو رقم میگیریم اوکی ویلکم رکت میکنیم و میریم دلشی چون ساعت چند شد 7:46 رقم خورشت بود میریم اکادمی ما رقم 7 6 5 اوکی ویلکم 200 پافتای 100 روبل دیگه شونا میریم اکادمی ما رقم 6 5 میریم دلشی او میگین شیفرانگو گلا داو تا کردن که خون خون تا کردن میریم اکو رقم میگین 6 5 او میگیم او بیرون ای معلوم آمد اکای بیل کن 200 پافتای خود برا 100 روبل میمونه شما بریم دلشی آمد بور دوری باید پیشنهاد خونی گلا داو تا کردن رقم 6 5 ما خوری باشه فرانگو رفتیم او میگیم اکادمی ما 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 ویلکو رقم 7 اخر 100 روبل کارت دوازده میکنم رقمی 7 22 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 اکد چه کلوک شو اکد 10 رقمی 5 5 11 رقمی 6 30 رقمی 6 اوشا رقمی 7 رفتیم او میگه اکادمی و رقم 6 5 خوله مرحبا اکو رقمی میریم اکادمی رقم 6 5 مون خولی رفت اکادمی با شما اکو رقمی باشه مرحبا تجربه کلوب علیکم سلام شما اکو نه آدمی 6 5 خوله شده میریم اکو همه دا بود بوری و همه دا پیشنهاد خونه رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 4 5 تمام 6 4 خوله اکای تیک تاک هزار اود میمونا اکای ویلکم اود میمونا اکای برو 1200 میمونا اکای ابرو رقم 5 600 روبل میمونا اکای داره 100 روبل دیگه میمونا کا بریم 6 5 خوله اکو رقمی رفتیم 6 4 تویست رقمی 7 با هم 22 رقم 1 31 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 افتوز 20 رقم 1 اکا درجه اوشا اکا ویل کن رقم 1 فاکتور اکا فاکتور ما رقم بگیر رقم 6 4 خول 1 اکا ویل کن رقم 7 فاکتور شنا میریم مکانو ها و کسا شما اکا رقم گیر رقم 8 بودن شد پلنگو 6 4 خول فاکتور اوشی ویل کن رقم تمکین اکا سینو 6 4 اخیر میریم دارشی اکا سینو 6 4 اخیر رقم تمکین ها اکا دودیم رفت بخش شما اکا میریم رقم تمکین تمام 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم دارشی اکای تیک تاک 1200 اکای ویلکم رکتا اکای برو 1200 1100 اکای عبدو رقم 5 500 اکای دالش پلنجون 106 600 نونا اکای سینو رقمش چند است 6 4 رکتا گام لکا راکت هم که اکادمی ما راکت هم کنیم اکای تیک تاک 900 شاید نزده پس شده کدای اکای سینو راکت هم کنیم اکای ویلک راکت هم کنیم شری نه اکو مدون راکت هم کنیم شری پلانگو اکای سینو 1000 پارتا 800 روبل دیگه شونا میریم اکای ویلکم کجاش اکای ویلکم میریم رقمی 7 کجاش اکاجون اکای ویلکم کجاش اکاجون ما حال میبینیم
Akay Sino اومده 800 روبل موند. دروغ چای کذبه بانک. Akay ول که میگم 200 روبل مگه نیست کجا ما. یا بوربین کجا پول نمیاد. Akay ول که پول مگه نیست نباشه کارتنا میکروفونم زدای دست پلوس شو میکنه. هاف ایستول میشه. ول که پول مگه نیست شینا. یا بور 200 روبل پارتگی تموم. نه. نباشه رقمی 7 تا پاس میکنه. رفتیم دالشی. رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 اکوی برادرو مرحمه شد پلنگو 300 روبلی رقمی 4 6 برکر هاد رقمو اکا برکر برای مدرون 300 شرینار کو اکا جونو کیا دا برای 300 روبلا میرین دالشی بولش میشی سویبو رقمو رفتیم برای 300 3 درومات 5 درومات اکای انا بروش پلنجون 800 روبل نمونا اکای ابروجون 200 روبل نمونا میرین او انا یک پاس کدای دو هفت کیمه اکای انا تیک تاک پاسی رقمی 2 اکای تیک تاک دا برای پاسی ادامو بین ای میدان یک هفت 2 یک هفت 2 نگیره در اکای برومت گام نیست در اکای نمیگه یک هفت برایش کنه در اکای برومت میدیم اکای 4 نشون داد اکای 5 میدیم او میگیم این بودی چی داره برای در روز میجنگه شرینا نباشه رفتیم اکای سرور دامالا رقم یک هفت خولیه یک هفت دامالا خولیه در بودی پرسیم هفت خولیه اکای سرور جون در بودی پرسیم هفت خولیه درم خولی میشه هست یک هاوز نفت های پاکماتا اکای تیک تاک اکای برو رقم 10 اخدود میرین دالشی انا اکای برو رقم 10 اخدود یک هفته حالا کی میگه شد پلنگو رفتیم 5 6 یک هفته هیچ کنیستن رفتیم 1200 اوش ها 1 2 3 4 5 6 میرین دالشی اکای انا برو اکای 500 روبل دیمون اکای 2 اختای بریم گاب نیست همین دنگ رفت اما کمره بعد دیوارا دو خولی های زنش هفت پلش اومده یا هفت خولی میمونه یک خولی میمونه زرگیر آشوا 1200 روبل کجونه ما همه دا برد بوری همه دا پیشروی خونیم اکای تیکا پول میره ما رفتیم رقم 5 11 رقم 6 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 3 اوش چهار کجون ما 1200 میره در شهر رقمی 5 همه دا رقمی 13 رقمی 4 میره اوش رقم میگیم میریم همه دا برد بوری همه دا پیشتر یک منوت بیو خاکای تیک تاک میریم کجون ما رقم 1 خولای رقم 1 کی میگیره رقم 1 اکای بیل همیشه اکای بیل کن میریم دالشی 3000 رقم 4 ساوا رقم 1 اکای رقم میکشیدن اکای ساوا رقم 1 اکای رقم میکنیم میریم همه دا برد بوری و همه دا پیشتری خونیم بیل کن ها فرقه 200 پارت کنیم میریم دالشی بولشی میشی 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم دالشی بولشی میشی او میگیم اما که میریم اکای سرور رقم 1 راکت هم میکنیم اکای ویلکوم رقم 7 100 نمونه اکای برو اکای سرور 200 پاف 100 نمونه اکای برو 500 داشتی زده 1700 1600 روبل دیگر نمونه اکای عبدو رقم 5 100 روبل دیگر نمونه اکای سینو 600 روبل دیگر نمونه داده اکای رقم 2 500 روبل دیگر نمونه میریم اکای سرور 100 روبل دیگر نمونه کجون رقم 4 20 رقمی 5 رقم 5
20 رقم 6 ترینکا اوش چاکا رقم 7 12 رقم 1 11 رقم 2 10 رقم 3 خاکی کنه رقم 6 اوش و رقم 7 من دستات پداکا اکی سینورا میگیم او میگن شد پلانگورا همه دا بور بوری و همه دا پیشتایی خواهیم شما نه کجونه ما گل بام از زمین عجب گلی نوزنیم یک وضعیت و آدمینه بود برامت مرزنیم و بود بشد دستات پداکا اوش شانتر میگیم شما نه کجونه ما او میگیم رفتیم درش کجونه ما 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 برین درشی اکای داره 400 روبل میمونه اکای سینو 1200 روبل کارت بازی اکای عبدو شپا او اکای برو 1500 اکای ویلکوم او اکای سرور او برین درشی رقم 7 20 اوش شاکده ما رقم 1 11 رقم 2 10 رقم 3 23 رقم 4 21 رقم 5 31 رقم 6 20 رقم 5 او شاید 7 فاکتوری آبا اکا داره تو گل نگه چه گلی تو مخ اکا داره جون دک جو گلی نیست اکا جون ما اکا داره تو گل نگه چه کارت تو گلی کنه اکا ول تو پافتو باشه اکا تو که اکا سرور پافتو اکا جون ما اوکا اکا داره تو گل نگه کارت تو چه گلی کنه نه بریم 15 رقم 6 بریم او میگن شد پلنگو همه دا بور بوری و همه دا پیشتایی خونه زنده باشین جلا دا میگه چه گلی ما همه خود حیران میشن بولا خب یه بچه ما دو خود رفت دکجو نیست اگه گلی اوفی کنی اکا جونی ما دو یک علیش بعد دیواره بعد همین تو دیگه نیست اگه نیست نمیسی چی دا گلی نمیکنه که دکجو نیست اکا دلی نه ما در سرشونی یه دو کن رفت اکا بلکن چه کن رفت شینا های برابر اکای سرور کردو اکای سرور دو ساعت پارده کنن دو ساعت پارده هر کنه ساردونو هر تو آوشه چه یک خود را بکا در کونه می گوی من بوم نشد اکای ویلکم پافتور اکای ویلکم اکای سرور اکای ویلکم اکای سرور پافتورین ویلک تو بیاکلی اکاچید برابر همه اکای سرور سر دو مخ اکا جون ما به موضوع میفیق قبول کنم تو یک رومیو باختون پرابلم میکنی اکای سرور میخواد دو خوشی دختن اکا Evlat سر اکای بیا ویلکو سر او دفعات ایسا کم اکاز مینوس سر میشوفی نه او دفعات اکا فوندو گوتی کافون اکا پولا دل پافتی نه او خب چی خالد کنم اکا جونی ما نه رقم چند زد 5 دادم آخه همه اکا ده ساعت پارتو یا خود برد آبادم شد بعدی با یا خود پس با پول پارتو همه اکا او شد میگه که نه بخدم همه خدا حیران مخ پافتو میگه کارتون همه برام با نزدن بعد یا خود پارتو و شما خیلی که مینوس نمیکنن اون اکا جون ما
میریم. اکای سربا رقم یک خولیا مرحمت کجونی ما. اکای ویلکون. او میکنه اکای ویلکون همه اخیران بودش التماس کانال ما. التماس اکا. اکای برو 1500 داشته 1400 شینار. اکای عبدو رقم 5. اکجو 500 روبل دیگر نونا. اکای سینوجون 1000 اود نونا. اکای دلیل 400 داشته اکای 300 روبل دیگر نونا. پراوینا اکا. پراوینا. برین دالشی. رقم 6. 20. رقم 7. 11 رقم 1 11 رقم 2 23 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 2 شابه 23 زده میرم رقم 3 یک هفت خوله که میگه کدوم ما اکو رقم 1 هفت مون خولی یا میریم دارشی او میگه شیر پلنگو برد بوریو پیش روی خونه میریم همه برد و اکو رقم 1 هفت مون خولی یا میرم اکادونه ما زنده و سربلند و خانوبا و شده من دو زد رفتم رقم 3 لایک کم زاکت دلیل اوشان گیم 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میرم دارش اکای دلیل 300 داشته 800 اکای سینو 800 اکای عبدو 400 اکای برو 1300 اکای من رقم 1 7 مون خولی یای میریم اکای رقم گیم باشم مرحمت اینکی بریم یک هفت فولک از ما رفته رقم 3 20 رقم 4 10 رقم 5 12 رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 رقم 2 11 21 رقم 6 او شاکایی روینا 11 21 اکای سینوجو او رقم 6 میرم رقم 1 همه دا برد بوری و همه دا پیشتری خونیم آن اکیمه و کجونی من رقم 1 7 مون خوره میگه اکای سینو او چاشینا او بودو سربلند و خانوبا وشین همه کسخ شونه کدوم او داموی بین آی مایدو میره رقم 1 7 مون خولی بوده که رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 میریم دالشی اکای برو 1200 کجونی ما اکای عبدوجان شیپالانجان 300 دیگه کجونی ما اکای سینو 1200 800 کجونی ما اکای دلیل 800 700 روبل دیگه کا میریم دالشی رقم 7 21 رقم 1 وینکا رقم 2 20 رقم 3 23 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 یک گوشا رقم 2 میریم اکو یک هفت خوله و دمو بین ایمردو مرحمت و کجانه ما رقم بگیرین شیر پلنگو رقم حدید رقم 3 زنده باشین شیر پلنگو هم دا بور بوری و هم دا پیشنهایی خواهرین گلده او تا کدیم کفاکفان از تا کدیم زنده و سربلا و شکل رو رفتیم تا توانید دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان خون کسان را گم نکنید بریم اکجانو زنده و اگام کس گل گفتگی نیست اکی میریم اکی برو شیر پلنجان 1100 روبل نمونا اکی عبدوجان 200 نمونا اکی سینو 1000 اود نمونا اکی دلیل شیر پلنجان 600 روبل دیگر نمونا اکی رفتیم دلیل رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 خاکی خمر 10 رقم 1 گوشه کوی ما رقم 2 اکا دلیل اوشا رقم 3 رفتیم اکوی با رقم قدیم سیم خولی اگه ها 17 پوستوی اگه ها میریم اکجونیم از زنده باشین شیر پلنگو دو زن میریم رقم 3 همه کسا شما دا شیرین از گل دعا تا کنیم کفان از سا کنیم زنده و سربلند خانوبا بشین همه دا بوری او میگیم اکی رفتیم 3 4 5 6 7 یک اکو یک هفت خولی بودای
میرین جان شاگرده میگه میری دالشی اکای داله شپانجو 600 داشتی انا 1100 روبل دیگر اکای سینو جان 800 روبل دیگر اکای عبدو جان 200 داشتی 100 روبل دیگر اکای برو جان 1000 او دیگر میرین دالشی ای اکای ادینوش کی ول خوش اومد اکا میرین چوکا اکا جان ما رقمی 3 دا کاک جیز کاک نصرین رقمی 4 22 رقمی 5 دا رقمی 6 دا رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 21 برام بدونم 300 روبلی اکا ادناش که ول بوزنه که رقمون خولیان میرم اکا 4 نشون داد اکا یک 7 خولیه داور بوزی پلاسو یک داور خولیه مرحمت ورا 300 روبلی شه پاگو رفتیم میکنم تمام یک کاپ بعد یعنی ورا اخذ اکا برو یک کسی گرفت میریم اکا برو یک کسی اخذ 400 روبلی دیگه داشتن میرین دالشی یک گرفت اونجوری اول نه 2 6 5 خدمش خودش را بگی کو خودش اکا ادناش گل اخذ اکای سینو شش نمیگیری اکای علی جون اکای انا 5 ورا درما اکای عبدو جون 200 اکای تمکن 5 خودش شده بش درما اکای داله درا ورده 1100 و شکا 800 دیگر اکای سینو شش نمیگیری اکای یوسف جو ادیاش کی بول همین گفت کو خودش اخذ شینا یا شش مونگا شش کناگیا داخل میتیم خاص اکای سینو شش نمیگیری اکای سینو میرین درا اکای داله درا 800 روبل دیگر اکای داله اکای سینو شش نمیگیری قبل اکای جو واسه زاد تو باکن پیجوار اکای ادیناش رو شش میتونه بگی اکای ادیناش رو شش خوبه میگی اکا جون تمام اکا رفتیم دالشی بولشی اکای ادیناش رو 300 پاپشینا شش اخذ داورا دا بوزی پلاسو یک هاف اخذ اکا میره یک روز پاپ رقم یک هاف داورا اخذ دا بوزی پلاسو شش داورا اخذ میری انا اکا کوم پارتی اکا عبدو اکا ادیناش رو زاگی اوش جون شوا همه کسا خوش اومدین گلت سبز و خط زیبا با دو سبز بنوز میایا محرم نوز میایا با هر جایی قدم مانیشه میریم سبز بنوز میایا محرم نوز میایا از دل خون کردم مجنون آرامی جان میایا از دل خون کردم مجنون آرامی جان میایا انا کمک پول پاستای اکای عبدو او اوشنا اکا جونی مار میریم هول اکا دو پول بچه بیاشنا اکای انا ادیناش کی ولک رقم یک رقم 7 1600 پارتی 1300 نماشنا اکای سینو افینا پیش کارتا دو دیده دامنورا پلی بچه اومد اگه اکای سینو افیتا پیش شیدن اکی وجود داگنی کده اکای سیاوش اومدی اکای رقم 5 اکای عبدو اومد اکای عبدو 5 6 500 اوکی بتای 5 6 500 اوکی بده اکای بافو خطیش کنه برا شیرنا 6 خطیش کنه برا خطای و خطیگا برا اکای عبدو جون اکای ادناش گول 1300 دیگه در اکای جون میریم رقم 5 خطی 500 روبل کی برا شیرنا رقم 5 خطی 500 روبل کی مرا بروسه 5 سه اوکی 500 اکای سینو شش اوج دو دگی رفتن افیتا پیش اکای جون ما نبود اکای دیگه کازون شکا 5 سه اوکی رفتیم رقم 5 22 رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 varan 100 روبلی افیرا پیش میکنه varan 100 روبلی 5 4 varaka رفتیم میریم خالی شرط دیگه
کو 5 نشون از 6 میریم. صاحب رقمو میریم. اکای برو کدوم رقم میگیری؟ 7 کیای؟ 6 7 ayxıdır. Adinoç kivolna 6 7 ayxıdır. Akay bro 3 ayxıdır. Merin. Rakam yakidir, rakime göre yakidir. Pas. Yakidir da vara yakidir. Akay adinoç kivol ya rakam diyor rakam akadönüma. Merin. Yakidir, yakidir. Tamam akay yakidir, yakidir. Adin 2. O akaysin John. Akajo ma комментатор хондес аҷобта махлуқ 40 нуқта акадоним мегум эфирит қафоя ай ва паюҷа вара бучуд вара 900 4 5 вара карага акадоним у 6 5 бира фай буза дига казавдум вара 900 ягам рақам мегири як ду холия 4 да вара истага та эфирит ака ё бук шайса буду пешкун امیر کدوم امیر استگی سب دور رو میخی tamam da بریم اکای خکی باشه اکای بروجون شرپلان 400 داری 500 raketa بریم رقم میشن شما اکای ادینوچ کی بول 500 raketa 3600 درگیر او شارفتیم ادینوچ کی بول 500 اکای برو 500 میرین دالشی اکو پلمه پارتوی میریم او میگن 3600 گلا دا او تا کردن کپون تا کردن یک دو خولیمون دوباره نشاد رو یک دو خوله یکم فضاشا مرحمت میکنیمش میریم دالشی 35 یاسمی اوکی گفتای اکای برو 35 یاسمی اوکی شدن میریم همه کسا شما کردن زنده و سربلند و خنابه باشه همه دا برد باری و همه دا پیشایی فهمونیم او میگیم یک دو دوباره نشاد رو خولیمون میریم 35 اوکی شدن اوکی شدن اکو رکت هم کنیم 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 1 2 3 4 5 6 او میگه میرین دالشی اکای سیوش پارت اکای برو پلی خدمت اکای بروجون اکای سیوجون اوش در کان صدقه اکای بروجون پلی خدمت 500 دیگه اکا به پارتای 3600 زدی اوشا جوش داد یونبوش شوا تا اکای ادنوچ که بروجون ادی مینوت صبر پبراتسکی اکای بروجون پارت اکا ما میریم اکای رقمگیر میسه رقمو خلوشا ایگرین او هگیم اکای انا برو 500 600 پارت 100 روبل دیگه دارم اکا میریم اکای برو اومد شینا رقم 6 کارتا میکنم 3600 رو اوش جان شاز زدگیر اوش زدگیر یونبوش یک تیر دیگه بزن ای بولوش رفتیم شوی نیست هم استاد شیرم دولی اینگه برای هوا جانون رفتیم رقم 6 رقم 6 بسیار رقم 7 12 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 اکای ادینوچ که بولت او 600 از تعلیم کارتو میریم رقم میریم شاش رقم یا همه دا برد بوری و همه دا پیشتری همه کسا شما نشده دا پلش داگی یا شاش رقم یا میریم اکو همه کسا شما شده پلانگو زنده و سربلند و خانابه شد همه دا برد بوری همه دا پیشتری او میگه شده پلانگو رفتین دلشی بولشی بینشی دولا ساز رو خزیبا بودو اکای برو ادنوش کیول یک هفت ایخدد اکای عبدو پافری گل توز نشد اکای عبدو رقم پافر کدونی ما اکای عبدو رقم پافر اکای عبدو مریم آنها
Акай далер 800 дошти 700. Акай бро о. Акай сино 600. Акай абдуҷон пафтори. Акай адиноч кивол 3401 7 айхид ака. Акай абдуҷон пафтор мешавад мере дарши рақами 7. 11 рақами 1. 22 рақами 2. 20 рақами 3. 10 рақами 4. рақами 6 дар охир акай ма. Акай абду. рақами 6 дар рақами 5 назад 3 назад ку. 4. Да охир 6 ба 21 дар рақами 5. 20. рақами 6. 12. рама акаҷон. шумо 35 аст мерафтед. рақами 6 барои зад. мерим. як оша рақами драфтед. акай абдуҷон пафтор акай абдуҷон 6 барои ба тамом. рақами 1 зад мерим ва рақами 2 ҳамада бурд борим ва ҳамада пешравӣ. акай абдуҷон пафтори минус 100 якадима. шумо якадима ҳамада бурд борим ва ҳамада пешравӣ хонем. ау мегӯяд шерпалагу гулада о такон сафонсафона сар кунем. мерим ако лайк мезанем шерпалагу ҳама каса хушоем. пафтор бошем акай минус 100 якадима када мегӯем. 1 зад рақами 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 адиноч кивол ошака. адиноч кивол 3800. акай абдуҷон минус 200. акай сино 400. акай бро минус 100. акай далер 600 рубли гам рака. мерем ако эфира пеш акай сино ҳамҷа акай сино эфира пеш акай абдуҷон ракета кишена. мерем ако ҳама каса хушом адан шерина. тамом акай сино 400 дора акаҷонима кам акай абду партоя мерем. медуроем акаҳои ман медуроем. хушом омадед ҳама каса акаҷону ҳама каса шо акай абдуҷон мепартем. акай абду куҷо ши акаҷон. акай абдуҷон 800 парти шедар 600 рубли дигар мемонад. мерем. акай абду омад акай абду рафтем. рақами 2. хоки хинок 10. рақами 3 10. рақами 4 21. акай абду омад рақами 5. акай абдуҷон 600 рубли дори як худ драфт акаҷон. ин диюм худ акаҷони ма рақами 5 амекшон бё ака букшон. акаҷони ма акай гматоҷон алейк салом хушомад акаҷон. рақами 5 акай абду омадӣ. акай абду киҷо шида акаҷон илтимос партин сразу бено акаҷон ҳама шумолаш дар мекунам охака. рақами 5 21. рақами 6 охир мегӯянд то набиём накун чиқаре кунем. рақами 6 12. рақами 7 11. рақами 1 21 21 21 парид 200 барои рақами 5 мерем. хушомад акай гмато 4 дар акаҷони ма мерем барадуро 200 рубли 4 5 1 барака. рафтем 2 ҳаме дурорем акай синора 400 дош 200 дигаш мемона. мерем. акай далер ҳаме дурорем 400 рубли дигаш мемона. адиноч кивола ҷош ҳаме дурорем 3600 мемона. акай бро 3 ҳаме дурорем 300 мепартака. мерем далши ҳама каса хушом акаҷони ман 1200 ош шавад. гул баро ман аз замин аҷаб гули нозанин дид ки вазафу тирбай боз дармад бар замин зиндаву сарбаланду хонобод бошед. худо ва шукр акай гматоҷон алҳамдулилла ҷангиреси майда майда хати бачаҳо надам акай буроҷон парта боши тамом ака. тамом акай буроҷон обши 200 дига дори шедар 500 мага 200 рубли дига дори тамом ака. мерем далши ау мегӯяд шерпалаго ҳамада пул боригу ҳамада пешравӣ хонем. зиндаву сарбаланду хонаобод бошед. лайкро ба шатаву ба лақаб назем 1200 зарагия ошаки ҷон шарафтем. хоп канаста хоп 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 канаста хоп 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 рақами 5 шуда сакай 1200 ош шавад. рақами 5
10 رقم 6 12 رقم 7 20 رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 2 اوشا 1200 بریم رقم 3 او میگه مکدونوی ما همه کسخشان شیپرانگو لایک رو زیر کده و رقم 12 از رقم 3 میریم در کدونوی ما همه کسخ مکدونو خشان از شیپرانگو گولا سبز رو خزه بو بودو گولا سبز رو خزه بو بودو وجود آده برو بودو با هر جوی قدمونی قدمات پشپش پا بودو میریم کدونوی ما رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 بریم دالشی اکای ادنوچ کیو 3400 اکا اکای عبدجون 500 اکای سینو او اکای برو 100 اکای دلیل 1600 1500 رو بودم اکای جون 400 داشتی اکای مثلا همینجا در اکای ما رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 21 رقم 3 اوکی برو شو رقم 4 رفتیم از زنده و سربلند و خانواباد باشه نکردیم همه کساک شای گل در آب تا کردیم کفون تا کردیم زنده باشه شیرپلنگو او نگه نکردیم ما لایک رو زیر میکنین شیرپلنگو لایک رو 4 6 پاسو تا اکای سنوجو اکتا کردن میریم همه در بورد بوری با همه در پیشنوی کنیم اکای سنو اکتا کردن بگیریم میریم رقم 3 رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 بریم دالشی اکای ادینوچ کیو 3400 و 3200 اکای عبدالجون 400 اکای سنو رکتا اکای برو 106 800 اکای دلیل 1400 میریم اکای سنوجو پرتوی میریم دالشی خوش آمدن صفا آوردن آنها بله اکا کجا شد اکای برو میگو اکای سنو بریم اکای بنا سینو 1000 پارت اکای 800 روبلی دیگه نمونه میریم اکای سینو اومد اکای سینو 1000 پارت 800 گرم رقم 4 20 رقم 5 22 رقم 6 اکای سینو اومد رقم 6 اختار 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 اکای سینو اومد 800 دوری برا شد 22 ورادرو 300 رفتیم اکوی ورادرو ورا میده 300 روبلی میرم اکجون ما رقم 6 میرم جوش در رقم 7 درو اومد اکای ادینوچ کیول اکجون 2100 بریم اکای برو رقم 600 داشت اکا 5 اناتوی 300 میریم سینو رقم تشید اکای سینو رقم تشید خود اکا ورا شد ورا میده اکجون ما 300 روبلی افیرا پیش کن رقم 2 اکای دلیل بدروی دو پاس کار میریم دالشی اکای سینو 6 4 بدرو اکای سینو ای بچه افیرا پیش اکای سینو اکای برو دا اخدود بریم اکای سینو پولم براسا بدرو اکای سینو 6 4 بدرو میریم اکای سینو 200 روبلی دیگه دونا اکای برو او نمونا میریم اکجون باز اگر اوشا اکای سینو 6 4 دونا درو واردو میریم دالشی در اگر اوشا 1800 افیرا پیش کاکا اکای سینو 4 6 دونا اکجون ما انا 200 روبلی دیگه دونا همه کسا شویا اکجون او میگیم 1800 روبل اوش جون شازدگان گلا دا او تا کردیم کفون اصلا کردیم زنده و سربلند و خانوابه باشیم
لایک بزنید پلاگو بریم دالشی بولشی میشه او میگه درو اکای سینو افیت اپلش گیلتیموس چور شاش درو اگه افیت اپلش کام بریم دالشی اوخی دایی میگن شما تو کامیرش نمیشه اوخی نشون دادم میشه همین ویدیو کوچ خیلی که یوتیوب تماشا میکنه کا یوتیوب دا ویدیو تماشا میکنه 10 سکند الو اکران میگذرونه کو پیش همون کامera همین میشه تلفن همیشه بالا اکرانش جای که سیلر گم میشه که همونجا زدم بیگه کردم بیو 10 سکند 15 شده سکند تا 80 سکند گذاشتم میگه میره تمام اکا دنش که ول 1900 میمونه اکا عبدجان خود خد 400 اکا سینو 200 اکا برو او آشنا اکا داره 1400 میره 1800 زندگی آشنا شه پاگو رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 21 رقمی 5 فازبینه چی پیکی برمگی نیستم 31 او شما رقمی 5 بریم دارش رقمی 6 گفتم که ای دست مقاد گفتم فازبینه چی او شما رقمی 5 با 31 گیرید شکا او شک شما بریم میون 21 شکا او شما کای ابو بریم شما نه کدومی و همه دا بود بولی و همه دا پیشروی شمالی لای دوزی اکای برو پافتوری اکای برو پافتورا کدومی ما همه زد میریم رقمی 6 همه دا بود بولی و همه دا پیشروی شمالی میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 میریم دالشی اما اکای ادنوچ که ول 1900 2700 اکای عبدو 400 دوشی 2100 روبل دیگه دونا اکای سینو او od نمونا اکای برو راکت اکای دلیر 1400 دوشی 1300 روبل دیگه دونا میریم هم کسا شما دارید رفتن رقمی 6 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 31 همین توجه من بدون میگن گل تو دوباره ممکنه چند بار ممکنه همین علی کلام در پورا ایک ما ناخوام تاثیر کارتو من گلی برای واقع بود ها داره همین 6 میلی دارش او شاکر عبدو بریم همه دا بود گلی و همه دا پیشتری کنیم او میگه شد پلنگ گل دا او تا کردیم که اون سر کنیم بریم دانشی گلش میشی ها اکای اسلوجو راکت چه قدم میگیره اکای بروجو راکت قدم میگیره بریم دانشی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 میرن دالشی اکای دالش 5200 میمونه اکای بروجون 200 میشه که جوش نکنیم ما اکای سینو راکت میکنه اکای عبدجون 2600 اکای ادینوش گل 2500 و اکا فهمیده اکای دالش توجه من بدونم میگن که دو گل میکنه اکا میرن دالشی یا فهمیدن اکا پروسا اکای انا برو انا اکاجون ما کی باشی گابریز اکای برو 400 روبل دیگه دونا اکای سینو 400 روبل دیگه دونا که 600 پارتوسی میرین دالشی اکای میرین دالشی اکای انا سینو اومد اکای سینو رفتیم اکای سینو 400 دیگه دونا رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 2 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 10 میره رقمی 3 او 4 رقمی 4 رفتیم او میگه اکای سینو اومده خود رقم 400 دوری بریم داشتی 3000 اکای برو میره رقمی 4 همه دا بور بوری خیلی همه گل کرد ای بوزی و نیم پیسا کرد دونه ما 3000 رقمی 4 میره همه دا بور بوری و همه دا پیشتری خونه زنده باشین دلا دا او تا کردیم کپون از تا کردیم همه دا بور بوری و همه دا پیشتری خونه رفتیم دالشی
4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم دارشی اکه ادناچ کیو انا 2300 میمونه اکه ابجون شپان 2500 اون اکه سینو 200 میمونه اکه برو 900 میمونه اکه دلیل انا 1100 روبل دیگه اکه بریم دارشی رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 7 اوش رقمی درس رقمی اکه ادناچ کیو او میگیم چاله که اکه ادناچ کیو پول تاپاتون شینا یعنی اکه ادناچ کیو کاروچی 2800 اوش دو اده 2900 بشه کنیم ما چاله که اکه دواسا برای سه پای پاردم یک هفت با خورش نکنیم ما میریم یک هفت خورشیم میریم دالشی بولشی میریم اما در بود بولیم میرمون بسیم ها اکوز دانو میریم سمیت کنیم ما یا بود یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو ای بلک طول خورد میریم اوه اینجا دم نمیشیم تمام ادیناچ کی وول با بانی که داگو کسی که نداره رنگ سرگیره خنده بمریم شاویا اودام 5 6300 بگو سر بازی میکنیم شاویا اودام اونجا بود خاطر فهمیدی نیکش چی بود عباس غربی ساعت با همون درآمد دیگه کسی شاگرد با رقم بازی که سر بخدو با رقم بود یا که ساعت که عبدالسار پر وایرونش بخدو یا مایمون امدرو اما از اورا میکنه برای 100 روبل اخیر میده خدمتش میکنه بابا کارا نمیگیرم اگر او را نکلاش نختمی ادنش کول 2900 روبل کا обши بریم دارشی ابوس قرن بخدو ادنش کول دو یک هفت خولیا اکای عبدو 2400 اکای سینو او اکای بروم 800 اکای برو اکای دلیر نه انا 1000 او دیگه نکا بریم دارشی سرو وایروش مختم سا رقم 1 12 قهرم کار رقم 2 11 رقم 3 سی رقم 4 11 رقم 5 21 رقم 6 هیچ خیلی نموشا 10 رقم 7 21 13 رقم 4 بختیار اکل بختیار رقم 7 اکل رقم تمکن هیچ هفت ایتنا بود آتها نیست تا بریم دارشی 13 رقم 4 اکو همه بود بوری و همه اکل 6 4 پافتره کجا با رقم 6 4 پافتره کجا میریم همه دا برد بوری و همه دا پشایی او میگه اکای سیناجا و 6 4 پافتره کجا میریم دالشی گل بارم از زمین اکچاک دوی نوزای 3 4 5 6 از دو میریم اکای سینو 6 4 پافتره شیرنه او میگه رفتیم دالشی اکای دلیل 100 روبل دیگر اکای برو 8300 روبل دیگر اکای عبدو 2300 روبل دیگر اکای حکمتلو هاوس کوی پاس نکرد ما گاب نیست یک هفت خولیا یک هفت خولیا روزی 18 کو 6 4 پاس یک کجونی ما اکای سینو جواب میتین پاس 4 اکای ما تو کدومش میگه اکای سینو جو خوشا کجون یک هفت 6 4 خولیا مرحمت یک هفت 6 4 خولیا کجونی ما یک 4 کارتا زد کو اوخا که دودان رو هر دو بنه اوخا که بخدا دودان رو 4 6 پافتو بودای اکای سینو پافتو بوشو راکت میکنیم اکای مطلو یک هفت ثابت بود اکای سینو راکت میکنیم اکای مطلو یک هفت ثابت بود شینا یک هفت تمام اکای مطلو یک هفت اخیر راکت اکای مطلو رقم یک هفت اکای مطلو راکت اکای سینو راکت میکنیم داشی تمام اکای سینو 4 6 اخیر راکت میکنیم شینا اکای سینو اکای مطلو راکت میکنیم
акаи сино акаи ҳикматулло ҷон ака тамакиншерӯ на мерем ба далиши мерем далиши акор ака такне брен шепаланго акаи сино акаи ҳикматулло мерем акаи сино меҷумем акаҷони ма гул барма аз замин аҷаб гули нозанин дид ки вазафо аз мен боз нама бар замин акаи сино 600 пафта 400 дига акаи муна мерем акаи ҳикматулло мо 1000 пафта 800 рубли гашуна обаде акаҷонои ма мерем акаи сино 400 муна акаи ҳикматулло 800 рубли рафтем рақами 4 10 рақами 5 20 тамом омадагия пулотон ака рақами 6 23 рақами 7 20 рақами 1 акаи ҳикматулло омадагия 21 рақами 2 10 рақами 3 20 рақами 6 оша акаи сино берем далша рақами 7 ҳама каса хушон акаҷони ма лайкро зер мекунед шепаланго меравем далши рақами 6 зад рафтам рақами 7 ҳамада буд бориво ҳамада пешравӣ хоҳонем акаҷони ма гили реза кас саймон ноз кунад хош миҷоз мезанад акаи сино ракеташи рақами зад эфир такеш акаҷони ма ака сино эфира пеш кашедам рафтем 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 мерем далши акаи ҳикматулло 800 дошти 600 акаи абду 1200 акаи сино 400 дошти 800 акаи буро 1200 акаи далерҷон 800 бо фурӯш мекунам мерем далши рақами 7 20 рақами 1 10 рақами 2 20 рақами 3 20 рақами 4 23 рақами 5 20 рақами 6 22 4 бо ошава акаи рақами 5 мерем ау мегем ошава гул барман аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз минай боз даромад бар замин зинда бошед акаҷони ма ҳамада буд борим ҳамада пешрафтем шон акаҷони ма ҳама каса хушодед гила дао сар кардем кафона сар кардем зинда сарбаланд бошед берем ҳама каса хушод акаҷони ма ҳама каса хушоде рафтем ҳафта ака гуфтали чак тамом берем 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 мерем далши акаи ҳикматулло 600 дошти 400 рубли дигар акаи абду 2100 рубли дигар сино ака 1200 рубли дигар акаи буро 1100 рубли дигар акаи далер 700 рубли дигар мерем далши рақами 5 20 рақами 6 20 рақами 7 20 рақами 1 22 рақами 2 12 рақами 3 рақами 3 20 рақами 4 10 рақами 1 акаи ҳикматулло ошава рақами 2 рафтем ау мегем ошава ака мегем гила дао та кардем кафона сар кардем зиндаду сарбаланду хонобод шуем мерем ау мегем шепаланго рафтем як зад мерем рақами 2 шеғила зиндаду сарбаланду хонобод шуем шепаланго 5 голи буда анаки мерем далши ау мегем шерунар зинда бошем шепаланго рафтем 2 3 4 5 6 7 1 мерем далши айбла акаи қурбону хушон акаҷони ма акаи далери шепаланг 600 рубли дигар мемонад акаи буро шепаланг 1000 од мемонад акаи сино 1000 од мемонад акаи абдулло 2000 од мемонад акаи ҳикматулло шепаланг 800 рубли дигар мемонад акаи қурбону чӣ хел акаҷони ма мерем 21 рақами 3 31 рақами 4 30 рақами 5 10 рақами 6 31 рақами 7 хоки химик рақами 1 ама гуфт кардам болошкиша рақами 1 боша акаҷони ма 21 варадуро марҳама шепаланго 300 рақами 3 рақами 6 варака берем акаҷони ма вараду дорем рақами 3 6 300 рубли ку соҳибо рақамо кито легенда кито гангсе 4 медроем пул муратаб дояд акаи сино 700 рубли акаи муна мерем рақами 5 акаи абу медрой акаи абу 5 акаи абу 1700 акаи қурбону худо башкир акаҷони ма алҳамдулилло сосин худ сози худ кам намошида акаи ҳикматулло шепаланг ана 800 дошти 200 рубли дигар рақами 2 акаи буро
Акаи бро рақами 2 700 рубли дигар дунака. Берем акои масадаги ош ҷон шошел параго 1800 дуровард акаи синоҷон 4 давара дуровараги мешавад мерем. Шумо накадума 1800 рубл. Зиндаву сарбаланду хонобо бешен ҳамада бурд бори ҳамада пешрави хоне. Берем далиши болиш меш. Ау мегем акадума гул барма аз замин аҷаб гули замин дик вазато аз ман боз дарма аз замин ҳама сахт шумо. آره چی نمی‌مونه تو دیگه بازی کنیم میگم بس کنیم یا چی بریم حالشی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 1800 دیگه او شرفتیم رقم 4 31 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 21 رقم 2 20 رقم 3 خاکی خنک 4 با 31 اوش چاوکا رقم 5 میریم دالشی بولشی میشی برد بوری این که نمیتونی بازی را یا کی جمعه تو ندروکی این 10 سوال درست میگیم 14 رقم 5 اوش چاوکا میگیم همه دا برد بوری اکای سینه اوش چاوکا 1800 رو شما نکردیم ما زنده و سربالان مشکل شد فلانو گل دا او پای کردیم کفون از تا کردیم او میگه 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 برین دارشی اکای ماتوجو او میشه اکای عبدالله 1600 روبل اونا اکای سینو 2300 روبل دیگه اده 2500 و 2300 روبل دیگه اونکا برین دارشی اکای برو 600 روبل دیگه اونکا Evet. Akay bro to dura adam diyor ka. Ma ihtiyar akam ka. Ama akay bro jon 400 300 دیگه اون dura adam diyor ka. 300 دیگه اون akay dalir. Ede astagfirullah bakşişi. Rakam ise kız var burada. Akay bro jon 600 رو akay bakşı 600 رو akay dalir 500 اون. Beren dalşi. Au mege rafte rakam 5 da rakam 6 23 rakam 7 تا که تو برای دا تا که رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 باشه که ما فوکی کنه 5 او 6 او 7 رقم 7 میری او میگم اکو لایک رو میذاره شیر پلنگو شما نه کجنو ها کسات شما زنده و سربلند و بولو شین توی بورک شما میگم داشت رقم 6 او 6 تا اکای سینویل میری داشت زنده و سربلند خانواباد بشه اکای که یک هفت را کدوم ما بریم اکای من اکم یک هفت او میگه اکای که کدوم جواب میدیم بریم دالشی هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش اکای من دالشی اکای که کدوم هفت را کدوم ما جواب میدیم اکای عبدالله 1600 1500 اکای سینو 2300 2700 اکای برو 500 اکای دلیل 400 اکای متوجان مینوسی 200 بریم دارشید رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 32 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 خوکی خنگ رقمی 3 آشاز رقمی 4 پایینی او میگه 3 آشاز رقمی میگه همه دا برد بوری و همه دا پیشنهاد خواهان مکدونی ما زنده و سربلند خانواباد بشه شده الان لایک رو شیر پلنگو زیر کده رقم 3 از رقم 4 بریم دالشی بولشی میشه کدونی زنده و سربلند بشه یک کف افره ها اکای کجا بوده تا مینوس 300 کدو رقم کده میگه شده یا خود را کدونی ما بریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم دالشی اکای کجا 400 پارتنرشپ نه اکای عبدو 1400 روبل دیگر اکای سینو 2500 روبل دیگر اکای برو 1000 روبل دیگر اکای دلیل 300 روبل دیگر بریم دالشی اکای کجا پارتا باشه که ببینن
میگیم اکا جانوی ما. اکا یک مثلا 1000 پارت شدن 600 روبل دیگه اونا. اکا جانوی ما اومد 1000 پارت 600 روبل دیگه اکا جانوی ما. تمام رفتیم دلشی. رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 باشه اکا جانوی ما. 20 20 20 پرید تو پرید برای 300 روبلی 4 3 برای اکا ما 4 نشون رقم 5 میریم برای 300 روبلا میریم اکا ما. رقم 6 5 میریم اکا ثابت کنم درو 2200 میمونه میریم. رقم 5 2 اکا دلیل میدرم ها اکا دلیل درا که دوری او میشه اکا میریم دالشی. یک هفته اکا یک مطلب میدرم اکا یک مطلب یک هفته که دوری او میشیم. اکا عبدو رقم 5 میدرم اکا عبدو 5 درو وارده شه پلنگ 1100 میگه میریم. اکا عبدو 1100 اکا سینو 2200 اکا یک مطلب او اکا دلیل او بریم اکا جون ما زندگی او شجون شاشه پلنگ 1800 روبل افیرا پیش میکنه شریرا افیرا پیش میکنه میریم زندگی او شا 1800 هم کسا شون شه پلنگ اکا سینو 600 دوباره درو وارده بریم. دو قطعه 800 روبلی کی میره رقمی 2 قطعه 800 روبلی میریم اکا جون ما زنده و سالبلند خانه آباد باشیم. رقمی 2 قطعه 800 روبلی کی میره اکا جون او میگیم گل بارم از زمین 3 و 2 اوکی 3 و 2 3 و 2 اوکی بده میگه میریم زنده باشیم 2 و 3 اوکی شه 1800 زندگی او شما رفتیم. 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 بریم اکو کس بزن 1800 او رفتیم. رقم 5 رقمی 5 500 کی میره با رقمی 5 500 روبلی اکو رقمی 5 500 کیه میریم اکا جون ما. رقمی 5 500 باشه مرحمت نباشه کارتر میکفونیم زندگی نامه کما میریم. نستا رقم 5 شده رفتیم. رقم 5 10 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 4 اوش 4 32 او اکای دلیل پافتار کجوری ما اکای کجو پافتار کجوری ما میریم اوش اکای سینو میریم دالچی زنده و سربلند خانه آباد باشون شیپاگو 4 زن میریم اکای اوش اکای دلیل پافتار رقمی 2 میریم 1800 اکای اوش میگیم گلا دو تا کردیم که فونتانا سر کردیم زنده و شما اکای همه حساب او میگه بریم دالچی بولشی میشی هفته باشه راکت اکا جون عادی می راکت کنی میشه میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 میریم دالشی حالا اکا میریم اکا دلیل شیپ ها راکت میکنیم اکا برو حاضر انا نه 100 روبل گل اکا برو جون انا اکا دلیل 400 روبل گل اونا اکا سینو 3800 روبل دیگر اونا 2200 اکا عبدو 1000 او od نمونا او شد کو بله اکا من کجا 200 پرتا میریم. رقم 5 20 رقم 6 تمام اکا 22 رقم 7 20 رقم 1
21 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 31 آشی چاکا 6 4 پاس کرد با پاسور گیر اومدش کرد بریم آن اکا جنوب وقت باشه اکا گفتم یک هاف پاسور که جنوب ما بریم دالشی یک هاف پاسور که جنوب او شاید رقم هاف پاس کرد پاسور ما 300 مش به پاس کردیم هاف تکی میگه که جنوب ما رقمی هاف تمام همه که جنوب ما اکو رقمگیر باشه رقمی هاف مون خولی یک بریم اون میگه 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 گلی بده من دالش اکای منجون 300 رکت هم که شیرنال هفت پاس کرده اکای عبدو شیرپالانجون انا نه 100 روبل دیگه اونا اکای سینو 4 100 روبل دیگه اونا اکای برو 800 روبل دیگه اونا اکای دلیل 300 روبل دیگه اونا بریم دالشی بولشمش اکو رقم هفت فوله مرحمت رفتیم رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 برام بدونیم 200 روبل رقم 7 یا 7 2 4 وارکا برا درو رفتیم 200 روبلی صاحبو رقمو برام بدونیم 200 روبلی رفتیم او میگه اکای مثلا 700 روبل آبشی داره شینا میریم اکای مثلا 700 دلار کجونی ما بریم اکجونی ما 3 درمان اکای برو 600 روبل اونا اکای مطلب 500 روبل اونا کجونی ما 700 شی بریم رقم 6 5 اکای 5 اکای عبدالله 700 روبل اونا 6 اکای سینو 4000 او اد نمونا کا برید دالشی 1200 اگر قشک جون شوا بلا بریم دالشی بولشمیش همه دا بود بولی و همه دا پیشنوی خومه مکدونه ما گل دا او تا کردیم که خون اصار کردیم زنده و سربلان بشه کدونو همه دا بود بولی همه دا پیشنوی خومه او میگه مکدونه گل دا او تا کردیم که خون اصار کردیم زنده و سربلان دو خانه باشیم میریم همه دا بود بولی این نردونی شده گل تریزه رزه کس همه نوستنا باشه که میگه آشون برید هر کی برید دالشی رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای سینو 6 دروارگی اکویتا پیش رفتیم 1200 آشون رقم 1 22 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 7 آشان رقم 7 خیلی اون میگم 1200 روبل میریم دالشی رقم 1 رفتیم اکو رقم 7 مون خولی بودای میگیم رقم 7 همه دا بود بوری و همه دا پیشنوی میکنیم 7 بغزاک بوده زوید بردین من شد میریم اکو رقم 7 خوله بگیریم شکن زویدن سر کن یک لیش تموم 7 دیونا شکن 7 تا بگیریم که زویدن سر کن میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 5 7 علیش تمام 7 خط علی 5 خولی های میریم اکای دلیل 300 دوشی 200 روبل دیگر اکای برو 600 دوشی 500 روبل دیگر اکای سینوش 3800 روبل دیگر اکای عبدو رقمی 7 شیرپالان 600 روبل دیگر اکای مطمئن جون 400 روبل دیگر 5 مون خولی های رفتیم 10 11 رقم 2 11 رقم 3 22 رقم 4 10 اکای برو 5 بگیم اکای برو 400 دیگر رفتیم رقم 5 اکای برو 10 رقم 6 10 رقم 7 12 رقم 3 آشان اکای برو رقم شما بریم 5 جان 3 و 5 اکای برو اصلا بریم اکو همه دا بود بوری و پیشتوی زنده و سربلند باشه اکای جنو خوشم آدیم میریم 3 رقم 4 همه دا بود بوری این نرک هم میلیون دیگه بریم گل تریزه کس از من نو کنه خوش میجوشون بزن آباد باشه اکای جنو ما
همه کسا خوش آمدین. اکنون میریم داریوش رقم 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 میریم داریوشی. اکای حکمتلو شیپران 300 روبل، اکای عبدو شیپران 500 روبل، اکای سینو 3600 روبل، اکای برو انا 800 روبل 400 روبل، اکای دلیل 100 روبل. میریم داریوشی. رقم 4 4 20 رقم 5 5 12 رقم 6 6 20 رقم 7 رقم 7 اکادمی ما 20 رقم 1 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 2 اوشا رقم 3 بریم. او میگه اکادمی ها و کساف شون شیپرانگو زنده و سربلند و خانابه و شون همه دا بور بوری و همه دا پیشتوی خونیم. او میگه اکادمی گل برای از زمین عجب گوی نوزمین اینجید که وجدت ها وزنن و ضربه بر زمین. رقم 2 زد میریم اکادمی و رقم 3 همه کسا شما دا اکادمی گلت ریزه کس همون نفت کنه خوش میگه شون بریزه. میریم اکادمی 5 لیج انا ها 2 لیج بده میریم دارشی. هی هیلالا اوهو هیلالا طرفی ایلالا طرفی اولالا رفتیم دارشی. اکای حکمتلو شیرپالا میمونه 200 اکادمی ما، اکای عبدو شیرپالا 400 اکای سینو 3400 اکای برو 600 اکای دلیل 600 رو گرم اکا میریم دارشی. رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 23 رقم 1 10 رقم 2 11 رقم 7 اوشا رقم 1 میریم. اکای عبدو اوشا اکادمی ما میریم شما اکادمی ما زنده با اوشن شیرپرانگو گلا دا او تا کردین کپون از تا کردین. او شما اکادمی دوست آن باشه که گیر دست دوست یک مورد فرصت گیره دیگری بر دوست زنده و سربلند خانواده داشتین. سرگرمی تو شده بازی و این دل غمگین و خستم یادت میاد این همه خور قرار و رکیب و تو بستم با این هرزا تو ببین با چجوری پای این همه خور و قرار. اکای مساجون 100 روبل، اکای عبدو 400 900 اکای سینو 3200 اکای برو شیپران 400 انا اکای دلیل شیپرانجو 500 میره دارشی. رقم 1 ترینکا رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 22 رقم 7 22 رقم 1 اوشان رقم 2 رفتیم. همه دا بور بوری و همه دا پیشروی خوهان شیپرانگو زنده و سربلند و خانواشه گلت ریزه کس همون نفت خوش میگوشون بریزه. اوشا رقم رقم 2 بریم. او میگه شیرپرانگو دوست آن باشه که گیر دست دوست یک آلوز بردوز دیگری بردوز. میریم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 چی گناه داشت که یه گولی تلسیم. اکای حکمتلو شیرپرانگو 600 رو شینا، اکای عبدو 800 رو شینا، اکای سینو 3000 شینا، اکای برو 400 شیرپرانگو انا 200 رو بگر اکا اکای دلیل 400 بگر شینا. میریم دلیشی 22 10 4 22 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 وارا بدونیم 200 روی رقم 4 1 2 و رقم 200 رفتیم 4 1 2 نشون داره رقم 3 رفتیم 200 6 درم اکای 3 و 5 میدو اکای برو 6 درم اکای سینوس انا 2800 بریم دارشی. 5 3 درم اکای برو 200 اکای تمکنا بریم دارشی. 7 اکای عبدو میدروی اکای عبدو درم 600 روبل دیگر شونا میریم خیلی زدگی اوشا شیرپرانگو 1200 روبلی میریم. شما در اکادمی ها و کساخ شما دین گل بارما از زمین عجب گوی نوزمین دید که وزد تو از اینه بو گرمات با زمین
زنده باشین اکادینا همه تسک شما او مگیم گلت رزا کس سرمون نوز کنن خوش میگوشون برید زنده و سربالان باشین بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 Ama akay brojon do sabe partoya akay abdujon şaştan akay soda haşta hayır kapay bak abdu akay ismen parti bro akay bro amca şeyler akay bro amca akay bro رفتیم رقم 3 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 21 رقم 5 او شاکای رقم 6 میریم او اکای اکرم جو هست رقم اولی مشیم اکای اکرم خوشم میشین 5000 میریم رقم 6 سوزش با اکای اکرم سلامتی و سوز کنیم میریم همه دا بوری و همه دا پیشنهایی خواهیم اکادیمی و همه کسا خوشم شدن گل بارم از زمین ازال گل مچان همجا همون بچه نساکی 5000 سال با اکای اکرم دو حافظ سالگی دلیل از اینکه 5000 سال اکای اکرم دورا گفتم خراشو بله آن نه اکای نه که دلیل گوش نخرستین شینا اکای مطلوب شوی پرانجون 500 میل دیگر دونا اکای عبدو شوی پران 600 دونا خیلیون 500 دونا اکای سینو 2600 دونا اکای رو 200 میل بیلی 800 روبل دیگر دونا اکای دلیل 300 روبل دیگر دونا اکا برین دالشی اکای 6 20 اکای 7 22 اکای 1 21 31 رفتیم رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 2 اکا خودش رقم تشینا 2 میریم رقم 3 همه دا بوری و همه دا پیشنهایی کنیم او میگم اکادیونو هر کیما رو یا که از اون دار بود تو تمام دوستان رو گونه کنید میریم همه دا بوری و همه دا پیشنهایی اکادیونو گل رزا کس سرمون نوز کنه خوش میگوش برزا او میگیم اکادیونو رفتیم رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 میریم اکای مطلوب شوی پرانجون 400 روبل اونا اکای عبدو شوی پرانجون 400 روبل اونا اکای سینو 2600 2400 اونا اکای برو 600 اونا اکای دلیل 800 روبل اونا میریم دالشی رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 رقم 2 خاک کنه 5 او شما رقم 6 رفتیم همه دا بوری و همه دا پیشنهایی کنیم او میگه اکادیونو زنده و سربلند خانواده باشین تو در این خانه مبارک شما این لایک رو بر ستا و بر لغت و برموش بداریم او میگه میریم هر یک جو که سفر داری قربان سرعت گردم میریم اکادیونوی ما رفتیم رقم 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم اکای یک مطلوب شوی پرانجون 300 روبل اکای عبدو شوی پرانجون 400 300 روبل اکای سینو 2400 2200 روبل اکای برو 600 1000 او اکای دلیل 700 روبل بریم دالشی رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 30 رقم 1 رقم 1 اکادیمی ما 10 رقم 2 رقم 2 31 رقم 3 12 رقم 4 22 رقم 5
11 رقم 2 شاه رقم 3 رفتیم. همه کسا شما کجانی ما زنده و سربلند باشین شیطانانگو هر کی ما رو یا از عمر برخدار با میگه دال شی شما دا کجانو گلت رزا کس همون نوست کنه خوش میگوشم برزا بود باشین شیطانانگو همه کسا شما دین او میگه ما کجان رفتیم 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میره دالش آکای ماتجان شیپانجان 200 روبل دیگر آکای عبدو 200 روبل دیگر آکای سینوب 2000 اوی دیگر آکای برو شیپان 800 روبل دیگر آکای دلیر 1200 روبل دیگر میره دالش رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 7 خاک خونه رقمی 2 20 رقم پایین براشتم کرک های وقت جون باریلی چطور نگیم بریم انا کرک ها جونه باکی باشیم رفتیم دلشی 13 رقمی 4 بریم شکری تمام بریم 13 رقمی 4 بریم دو خانم خالیسی چون بریم همه دا بود باری و همه دا پیشوی رقمی 3 اوش شامگه رقمی 4 بریم شد پالنگو همه کسا خشام آدیم گل تریزه میگن تریزه کس همون اصلا خوش میجوشون بریزه زنده و سربلند و خانوبا باشین همه دا بود باری رفتیم رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 برین دالشی آکای مطلب شیپالانجون انا 100 روبل دیگر دونکا آکای عبدو شیپالان 100 روبل دیگر دونا آکای سینو 1800 روبل دیگر دونا آکای برو شیپالان 1300 روبل دیگر دونا آکای تو 1200 رقم دونا 1200 آکای دلیل شیپالان نوتا 1100 روبل دیگر برین دالشی او میگه رقمی 3 رقم 4 4 23 رقم 5 10 رقم 6 21 رقم 7 باشه اکا ما 10 رقم 1 اکا ما 10 رقم 2 شرینا 20 رقم 3 شیپالانگو 22 رقم 4 اوشا رقم 5 رقم سیما رو میگیم او میگیم اکا لایگ رو زیر کده و لایگ رو زیر بکنیم لایگ رو زیر کده و لایگ رو زیر بکنیم 4 زب میریم رقم 5 همه کسا شما کدونه با همه دا بود بوری و همه دا پشتری خونیم گل برا از زمین عجب گلی نازنین بیت وزن تو از میاد باز برا بازمین زنده و سربلند خانه آباد بشن کدونه ما رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 برین دلشی آکای مطلب شیپانجو او آکای عبدو شیپانجو او آکای سینو 2200 آکای برو شیپانجو 1000 او آکای دلیل شیپانجو 1000 او برین دالشی خاکی خنک 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 خاکی خنک 12 وارا 300 روبلی میریم اکادمی 7 1 ورکا او میگه میریم 6 4 همه دروریم بریم آکای سینو 1600 شونه 64 درومن 35 درومن آکای برو شیپانجو 400 روبل دیگر دون بریم رقم 10 که دلیل پس که پافتور 7 نشون رقم 1 میریم او میگه مکادم رقم 2 رقم میگه رقم 2 دواره 300 روبلا اکو رقم 2 دواره 300 اکا رقم 2 اخیر میریم دالشی او میگه مکادم دواره 300 روبلا رقم 2 اکا رقم اخیر میریم دالشی داره او شاه 1800 روبل گل دا او تا کده کفون از سر کردیم زنده و سربلند خانه آباد باشین همه کسا خوشحاله یک دو 500 میریم افتار همه رفتیم دالشی 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 یک دو اوکیش دار اکا 5100 داشتیم 4800 روبل دیگر مکا میریم اکوی ما کس بزن او شما 1800 رقم 1 21 رقم 2 7 و 4 500 اوکی
4 میره رقمی 2 داره اکا خطی اگم خطی دیگه برای افیش خفای اکا عبدو خطی اگم رقمی دیگه برای 3 خطی 5 خطی برای اکا افیش دکیم اینجا شینا میره رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 21 21 هیچ که نزد میریم دلشی بالشی میشی برای مدره شیپارانگو 900 روبلی انا که برادرو کو 900 بدوریم برای 900 جای جنگ جای ننگ انا که اکای سینو افریتا پشکو اکای اکرام درو واردای اکای اکرام جون 4800 و 3900 نمونه میریم دلشی اکای برو سر درو واردای اکای برو سر که دروی 400 شکل سراز و 500 دیگه می پارتوی میریم دلشی رقمی 7 6 4 اکای سینو میرسه افریتا پشکو او شش چهار درو ما دواره 900 روبلا اکای سینو برای 900 روبلا 200 دیگه راکتا اکای سینو جون 200 روبلی دیگه راکتا میکنه شیدا میره دارشی اوکی اکای سینو 200 راکتا میکنه 7 تا کی میگیره یا کی میریم سیاسی 7 برای اکای عبدو نری میریم اکای عبدو 900 راکتا آن کی میریم اکای اکرام 3900 مون اکای برو 500 راکتا اکای سینو 200 راکتا اکای عبدو 900 راکتا زدگی او شام 5400 میریم دارشی رقمی 2 یا مزگار اکای دراج داخل بیو ختم کنم گفتیم برا کجانی ما من کار دیگه که من اومده بالا کارتا که فونو شده بالا من جداد میکنم که لوی بچورا میریم دارشی او میگه کجانی ما زنده و سربلند خانوبو بشیم همه بور بوری و همه کشتری خورده یه دارو سر کردیم زنده و سربلند و شکل ما همه کساش شده او میگه بیگش 5400 رو باشه ما آشکار کسی زد میریم دلشی بالشی میشی میریم اکایی که سمو شما برسن التماس عیدی میرکتا اکای سینو اکای برو اکای عبدو همه کسا رکت میگیم با میکفونیم میریم دلشی همه کسا رکت میکنیم با میکفونیم او میگیم کوکی پارتو اکای برو اوشنین شینا پول اکای برو اومد اکای برو اوشنین اکای سینو تمام اکجون اکای سینو 200 اکای عبدو 900 اکای عبدو اوشنین اکجونی ما اکای عبدو اوشنین اکجونی ما میریم برین یگون سیمی برین 5 خرید سیمی کی میره گفتار 5 7 برین 5 7 اشت همو 4 6 نه خنگ سخت با 5 7 برین اوخینا انا کی میریم اکای اکرام 3900 اکای برو اوشنین اکای سینو 200 پارتویا اکای عبدو اوشنین میریم 5 7 اوکی دیسمی اکای برو 5 7 اوکی دیسمی میگم میرسه کسی اکای برو 5 7 اوکی شد میره درگه اوشا 5400 روبل یک دو اوکی شد یاسمی تمام رقمی 2 یک 5 اوکی شد تمام گام نیست 22 5 اوج رفت دیسمی رقمی 3 5 اوج رفتگی ای 20 4 تول کنی اتا 22 5 20 6 20 7 30 1 22 سه و رقم یا اوشکار
7 30 қатидад 2000 дар рақами 5 рафтиш. Акаи Сино 64 пафторай. Акаи Сино акаи Игматоҷон пафторе мерем дарши. Ошо ака мерем дарши. Акаи Сино акаи Игматоҷон пафтори шелар. Мерем акаҷоне ва ҳама да бурд бурю пештави фохори. Акаи Акрам мебафтим яд рақам паст. Акаи Сино 200 пафтори. Акаи Акрам 64 мегири. Акаи Акрам 64 мегири. Акаи Синоҷон хушом акаҷон 1000 ама омади бозӣ кардиу да баромди ака 200 ака пешнекӣ. Мерем акаи Акрам 64 мегири уфо. Мерем ҳаво як тоза ҳавис мекунем мерем даш. Ош шава ака мегим. Ана ки рафтем. Акаи Акрам рақами 6 рақами 4 3900 дошти 3700 дигар донака. Мерем даш. Ош шава загиё мегим. Акаи Ҳикматло рақами 1 акаҷони ма ракета мекунам. Мерем далши. Акаи Далер рақами 2. Акаи Далер рақами 2 1000 дошти 900 рубл дигар донака. Мерем далши. Акаи Абду рақами 7 3300 рубл дигар донака. 5400 дигриш буд 2000 дова ака додем. Акаи Буро 35 ака 1800 рубл дигар донака. Мерем далши. Правильно 1 2 3 4 5 6 7. Мерем акаи Абду 3300 дошена. Карта да бузӣ. Ҳай мерем боза давом метем. Ҳама да бургу акаи масоби пафта рафтем. Рақами 1 22 рақами 2 20 рақами 3 10 рақами 4 20 рақами 5 21 рақами 6 10 рақами 7 12 рақами 1 ошава рақами 2 рафтем. Ҳама каса хушом акаҷонова зинда бошен. Акаи Буро 3 5 пас мекунад акаи Буро. Акаи Буро 5 пас мекунад ака. Мерем 1 рафтем рақами 2 сеза. Чия сеза акаи Буро? Варая ака сеза. Варая ё ам бозии прастой. Бозии прастой сеза рақами 4 мерем. Мерем дарши. Сеза рақами 4 мерем. Мерем ах ту варая мекунам. Тамом сеза рақами 4 рафтем. 3 карор. Мерем ҳама да бурд бурӣ ҳама пешавӣ. Акаи Игматоҷон ракета кадам мегем шена. Ана ки рафтем. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3. Ана акаи Ҳасан шуди. Акаи Акрамҷон 3700 дошти шена 3500 рубл дигар. Акаи Игматоҷон минуси 200 рубл дигар кард. Акаи Далер 800 рубл дигар. Акаи Абду 3200 рубл дигар. Акаи Буро 2200 рубл дигар. Акаи Игматоҷон ракета кадам мегем шена 200 шакаҷон рақами 4 20 рақами 5 11 рақами 6 22 рақами 7 21 рақами 1 21 рақами 2 20 рақами 3 чи акаи Ҳасан 6 да рақами 6 ошо акаи рақами 7 рафтем. Акаи Ҳасан 6 чокара. Акаи Игматоҷон пафтори акаҷони ма. Акаи Игматоҷони ма бигиса 500 пафта. Мерем далши болши меши. Ау мегем акаҷоно зинда бошен. 6000 рафтем рақами 7 ошо акаи Акрам мегем ҳама да бурд бурӣ ва ҳама да пешави фонӣ. Зиндаву сарбаланд бошен. Ҳама да бурд бурӣ. Ау мегем 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7. Мерем далши. Акаи Буро 2000 акаи Абду 3100 рубл дигар. Акаи Далер Шерпаранҷон 700 рубл дигар. Акаи Игматоҷон 200 дигар. Акаи Акрам 3900 рубл дигар ака. Мерем далши. Рақами 7 21 рақами 1 11 рақами 2 10 рақами 3 21 рақами 4 20 рақами 5 10 рақами 6 12 21 парид. Вара 300 рубли 7 нишон дар рақами 1 рафт акаҷони ма. Вара дуро 300 медуроем шерпаранго. Вара дуро марҳама 300 медуроем. Ау мегем рафтем. Акаи 1 дуромад 5 дуромад
دو درآمد 64 خط پلومه داره. اکای اکرام 64 3300. اکای دلی رقم 2 400. اکای برو رقم 5 1700. اکای مطلوب رقم 1 450 100 میپرته. بریم درگیر اوش شوکه جون ما 1800 روبل. او میگیم یکی 4500 اوکی بوده، یکی 4 جواب اکای میتونیم. بریم دلشی همه کسا خوش آمدین زنده و شیشه فرنگو. همه دا بود بوری همه دا پیشوی. یکی 4 اوکی 500 بوده یکی. زندگی آشکی جواب شما. اکو میشه اکو رقمی باشه. رقمو خالی بشه هم بازی میکنیم. دو خط 800 روبل کیا شی فرنگو. رقمی دو خط 800 روبل 5 3 پاپای تموم. رقمی دو خط 800 روبل یکم حساسا شریده. 7 تا 500 اوکی. من 5 3 تا اکو رقم گیره دو دو خط 800 یکم حساب کنه جون ما. دو 3 و 2 500 اوکی. 3 و 2 500 اوکی بوده. نه 800 هوزی خوی را. خیر نخوی نمیمگه رفتیم. رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 رقم 4 اکا اوشا رقم 5 میریم. او میگم اکا جون همه دا بور بوری و همه دا پیشتایی خونیم. زنده و سربلند و خانواباشیم. همه کسا خوشای اوشا 500 رقم 1 رفت. автоматик 500 рақам 1 меравад. Ободу сарбаланду моно обод боша акадуно ҳама каса хуш омадин. 500 1 метем. Гап нест 500 рақам 1 метем. Мерем даваш ҳама каса хуш омад акадуно. Ба у мегем 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 мерем даваши. Акай буро шепаран 1500. Акай абду шепаран 3000 о. Акай дали 300 рубля. Акай матоҷон 300 рубля 100 рубли. Акай акран 3300 ҷами 1300 4600 рақам надора 4400 рубля ака. Рафт рақами 5 20 рақами 6 11 рақами 7 22 рақами 1 11 рақами 2 10 рақами 3 21 рақами 4 10 рақами 7 ва 22 шоме даш рақами 1 шома да кадуно ҳама каса шома зинда ва сарбаланд ва хонобо бошен ҳама да бур бори ва ҳама да пешрави хоҳонем ау меге шеканаго ила да ау та каден кафон кафона са каден зинда ва сарбаланд хонобо бошен як лита ҳама ка сухани седака ана кме ма кадуне ва 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ме акай буро шепаланд 1300 акай абдулло шепаланд 2900 акай далер 200 акай матло 200 акай акрам 4400 бесле акай абдулло бахшиш акай абду 3500 тоист акай абдуҷон 3500 рақами хизад ки бахшиш 3500 рафтем рақами 1 20 рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 рақами 5 22 рақами 6 20 рақами 7 10 рақами 5 о шарта рақами 6 рафтем акай абду 3500 мед ҳама да буд борӣ ва ҳама да пешрави хоҳонем акам як минут сабр кунед ки ман охириш чӣ мебинем як минут як случайно аз калимаи хато бура калимаи бес меравад
Hama ko aka kantarızda ki kuma düşmüş ha. Hama o coş ispirali kadroşa akana kapı beyiz. Benim dalışi. Ha zaten ne mana kami şaş şöyle parango oşi can şava. Şaş şaf yagdı se çorpan şaş şaf yagdı se çor. Şaş şaf yagdı se çorpan. Oho aydo makadona. Akran çoru çor saat. Doşti çoru de saat onaka. Akay matojon saat demuna. Akay dalir saat demuna. Akay abdu 3400 demuna. Akay bro 1700 rubl gelmekten. Benim dalışi. 5 rakam şaş. 20 rakam haf. 24 rakam yak. 20 rakam 2 21 rakam 3 da naga oncuna mes makadona kalam rakam 4 31 rakam 5 12 rakam 4 oşa rakam 5 gazavaz mekan fatan با پیش میگیم شور زد میریم rakam 5 شما اکادونو آشا اکرم برن دارشی او میگیم اکادونو زنده و سربلند شما با باشین توی در این خانم و بولک شما میگیم لبگردی لو ای خولای عظمت ای خدا تا برگان کارتالش کنیم کوی شمانیم شکم میشتم شد 1 2 3 4 5 6 7 8 rakam توزا rakam 5 شپلانگو همه در برد بوری همه پیشنوی خونه او ولی شپلانگو همه کسا شما کدونه ما رفتیم rakam 4 زد میریم کدونه rakam 5 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 برین دالشی akay bro şeplan 1500 rubl akay abdu şeplan 3300 rubl akay dalir o akay matlo o akay matlo 4000 akay akram 4800 rubl دیگر من اکای پافتورگا پافتور رقم 5 20 انا ها رقم 6 21 رقم 7 11 رقم 1 10 رقم 2 11 رقم 3 12 رقم 4 31 رقم میده اکای دوای پافتور اکای کیمتو پافتور اکا برم اکاجونی ما 2 1 جواب میتونم اکاجون 14 رقم 5 هم اکاسا شون شپلانگو هفتور راکت کدام این اکادمی من کمی دو او میگن شپلانگو خوشحال اکادمی همه کسا ویندوز سربلند خانه آباد باشه رفت یک هفتور او میریم درش هستوی ما آباد باشه اکادمی ما 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 انا کمیلی درشی اکای اکرانجون 5000 او اکای مطلوب اکای تمکنا اکای دروی اکای تمکنا akay abdu 3300 rubl دیگر دارم akay bro 1300 rubl دیگر دارم که بریم اکور akay تمکیم جواز akay کارت کلاس از صبر که خورم بشه اکجانی ما یا جام بس کو پلو اکور بیا کوکا akay دلجون akay تمکیم akay کارت کلاس akay تکنان گوز akay رقم خورم بشه میتونه شینا بریم akay دلیل کجاش akay دلیل akay dalir کجاش akay dalir akay نباشه کارترا پاس میکنیم akay dalir نباشه کارترا پاس میکنیم بریم دالشی نباشه کارترا akay dalir پاس میکنیم اگر من پاتا در میتونم مثل که akay جدار کنم akay dalir akay کلاس همجا akay کلاس کارت کلاس همجا کارت کلاس و اسم رقم خودشان نباید خیلی داره 300 دیگر نمونم بریم رقم آدم خیلی رقم 5 20 بریم رقم 6 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 12 رقم 6 با 22 اوشا رقم 7 بریم او میگه شپلانگو برد بوری بود پیشنوی خونیم بریم اکادونو زنده باشه اکو همه شب بسیده بود بریم همه کسا شما اکادونو گلو برای از زمین عجب گلی نازنین دید که وزت ها از نه دوزار و برزمین او میگه شاش ما برای اکا شاش بدون اکادونو خطی بریم
7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 Akay bro şeparan hazır sadr bulunma. Akay ablu se hazır sadr bulunma. Akay dalir sadrunma. Akay matojon se sadrunma. Akay akram pan hazır çoğu sadrunma. Rafim. Rakam ha akay ama alek salon şu aka 11. Rakam yak 11. Rakam 2 da. Rakam 3 22. Rakam 4 20. Rakam 5 da. Rakam 6 12. Rakam ise o şu akay ama çoğu rakam. شما رقم مردم 3 زمه و رقم 4 شیپرانگو همه کسا شما شیرا زنده و سربلند و شما باشین گلت تریزه میگه تریزه کس همون نسمه خوش میجوشون بریده زنده و سربلند و شما باشین شیپرانگو هر کی ما رو یادتر از عمر دست دار بود میره درشین 3 زد رقم رقم 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 من درشین Akay bro şeparanjo 1500 akay abdul 3000 o akay dale şeparanjo memata 100 ruble digar akay matajo memata 200 ruble digar akay akram 5200 ruble digar me dar joasta akajo za rakam kholes ek sabr beke meshava rakam 4 20 rakam 5 20 rakam 6 12 rakam 7 11 5 akajo za rakam 1 21 rakam 2 21 rakam ise 21 Bara ödülüm disadrı yak dise bara ka rakam is dumerin. Akoy baradro raftin disadrı loz mesen kholi meshana kadunum akay kelasa akay hakti. Raftin. 6 4 5 ku haf bedrin. Akay akram memata 4800. Akay bro 1300. Akay abdur rakam yav 2800. Merem kadom izat az shava kadunuma 1200 bul. Hama durumadı. Au mege merem akay akram moda 4800. Akay bro moda 5300. Akay abdur 2800. Merem kadunuma hama kasa shomade 1200 daragira oshaki jon shava. Gul barma azami ajab guli nozanin diki azat ho azna wozona bazami. Au mege merem شما در کدوم ها مکسف شما یافتید 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 1200 دیگه o şarkı رفتیم 5 7 500 اوکی بده 5 7 5 7 500 اوکی اوکی رفتیم رقم 2 da رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 30 رقم 7 12 رقم 1 11 رقم 6 o şavaka رقم 7 1200 Au megem o jon şavaka akram megem böyle hamada bu boru ve hamada beştavi khone zinde o karbala moşe şefarango hama kasak şoale o şton şaşıra gül baro azami acab gül nozani dit kuada to azma bozoro bazmi zinde o şeşela hama kasak şoale benim akademime like ro zer mekunum ya bu like ro ha benim yak 2 3 4 5 6 7 yak 2 3 4 5 yak 2 3 4 5 6 me darshi akay bro 1100 rubl akay bro akay abdu 2700 akay dalir o akay matlo 100 rubl digar akay akram 4800 5800 karto da bozi benim darshi rakami haf rakami haf da rakami yak 21 rakami 2 da rakami 3 11 rakami 4 da rakami 5 33 rakami 6 21 akay bro o şo rakami 6 merim akay dali rakami 2 paftura kadunma merim akadunma 5000 merim rakami 6 hamada bur borim hamada beştavi khomune zinda u sarbala mushin akay rakami 2 paftura kadun raftin شما دا کدوم همه دا بور دوری با همه دا پیشتری او میگیم گولا در بالای او درگی اوی خوری شا اکه کلاس باشه دخل نتیم کلاس نباشه دخل چکم میریم دلشی بولشی میش کود اکه دلش میگم او میگیم اکدونو
Hamada burd و همدا پیشتری فهمونیم چی گفت میام هستم کلاس همینجا بودن هیچ شرکت داشت که رفته سبوزی بریم اکای شیپالان 5800 5600 اکای مطلب او اکای دلیل نستای اکای عبدو شیپالان 2600 اکای برو انا 1500 اکای دلیل جون نباشه اکای دلیل جون همینجا اکای دلیل پافتو راکت هم اکای دلیل پافتو باشی اکا رقمی دو پافتو بوده راکت هم میکنم بریم اکای دلیل دو رقصه کنیم که نرفتیم شاده رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 11 رقم 1 اوشا رقمی 2 میریم اکای دلیجون مجموعه مکانجون که جوشی شد فلانجون یا خود دا مکان بریم اکای کلاجون تایوشن نابات خطای با اکای اول اکای ادینوس شوق نابات خطای شما رکا بریم یک زل رقم رقمی 2 او میگه چوب پاس کلا میریم دروغ میگه اکای اول چور دیگه کسای اکاو چور اکیم کیای بچه خولی نیست از اکادمی ما اکادمی ما خولی نیست ولی اکای ادینوس شو شوخی داره شش شو دیگه کسای ولی خولی شو اکاو کلاس اکادمی ما دیم اکای اول خود سیم اکای ادینوس که اکای بویمون چورم بریم اما اکای 5600 5400 اکای گوتو شیرپالانجون تو 500 رو دیگه اکای دلیل 300 رو دیگه دیم فوت اکای عبدالله 2500 رو دیگه اکای برو 1300 رو دیگه بریم چهارمونه شوخی دارم بریم رقم 2 اکای دلیل 300 رو دیگه مون دیم فوت داخل طرف رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 رقم 7 اوشو رقم داش رقم 1 شما رقم صبر میکنیم حال همش میشود پر صبرش جان اکای کلاجو اکای آواجو اکای ادینوس که وول اکای بول موجو هود میشود رقم همه کسا شما رقم زنده باشین یک لیچاک انا یک دو سه لیچاک تو بریم دارش سه رقم برو لیچاک میکنیم بریم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت رفتیم دارشی اکای برو 1100 اکای عبدالله 2500 3000 او اکای دلیل شیپالان 200 اکای مطلوب 400 اکای اکرام 5200 بریم دارشی 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 12 بریم اکو رقم 2 شما رقم 3 رفتیم ای خرج خالی که مفاکای ادینوس بول نه شما بگیم نه وقتی اکا همون دام یا بول میگم که 10 بول کنیم خلاص یا کی رقم یک سر میره رد کرده گل میکنه که رقم 2 یا اون گل یا بریم دالشیم اکا میگم همه محصول خوش آن تو بریم دالشی بولشی میشی او میگه شیرپالانو ها ما سخت شده 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 رفتن دالشی اکای برو شیرپالانجون 100 روبل اکای عبدو 2900 روبل اکای دلیل انا 700 روبل 200 روبل اکای مطلب 300 روبل اکای اکرام 5000 او بریم دالشی رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 بریم اکادمی و رقم 6 رقم 7 او بگیم اکر شما بگیم بریم دالشی گولی تریزا کس ما نوست کنه خوش میگوشم بریزا رفتیم اکادمی زنده و سربلان باشیم شما در اکادمی و حالا سخت شما زنده باشین گولا در آخر اکادمی کفان سخت گولی آنا که ایش حالش بود ایش بزن ها اکای برو 700 روبل دیگر اکای عبدالله 2900 2800 روبل دیگر اکای دلیل شیرپالانجون 600 روبل اکای مطلوب
300 200 اکه اکرام 5400 رو میگرد بریم درشیم رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 5 او شاکده من رقمی 6 بریم او میگه شیطانگو زنده و سربلند خانوابا بشین همه دا برد گوری و همه دا بشتری خونه رفتیم درشیم اکای برو او شاکا بریم رقمی 15 رقمی 6 رفتیم گولی بس تمام بریم درشیم او میگه مکدونه زنده باشین شیطانگو رفتیم رقمی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 بریم درشیم اکای برو 700 شیپان 1100 اکای عبدو 2700 اکای دلی شیپان 500 اکای متجون 100 5200 اکای اکرامون میره درش رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 22 اوشا 5 میره درش رقمی 6 اکای برو بگیم همه دا برد گوری و همه دا پشتری خونه زنده و سربلند و خانوابا باشین همه کسا شما را اکادمی ما گل دا او تا کردین کسان کسان را تا کردین زنده و سربلند باشین همه کسا شما را او مگیم هر کی ما رو یا کس از اون مرکزا و بود همه دا میریم رقمی 6 پرانگو زنده و سربلند باشین یک هفته تا اکادمی ما رفتیم 15 رقمی 6 رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 اکای گلو سوخان فقط اکای برو 1500 اکای عبدو 2600 اکای دلی 400 اکای مطلوب او اکای اکرام 5000 او اکای اکرام میره درس اکای اکرام 5000 اکای گلو نه اوشی رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 اکادمی اوشا رقمی 5 23 نقی میریم درشی اوشی چه اکا دست که آید نمیگوید تو از کجا هستی از چی حال داری 5 اوشی چه اکا میریم درشی بالشی میشی زنده و سربلند باشین همه کسا خشای شیطانگو او میگه میریم هر گرمی تو میگه میره شده بالی با این دل غمگین و خستم یادش نمیاد این همه خون قراره توی با تو بستم با این همه دار که رقمی 15 میریم رقمی 6 7 1 2 3 4 5 7 1 2 دلیش 300 اکای گاتو مینوسی 100 اکای اکرام 5000 4008 میریم دلشیم رقمی 6 باشه که ما 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 یا 20 رقمی 3 اوشا رقمی 4 رفتیم اکای یک متوجه یک خدا رفت کردیم میریم او میگه شیطانگو توتاونه دوستان رو گم کنه دوستان مهربان گم کنه در جهان به دور بودن مشکلات مشکلاتان کنه کسا گم کنه او میگه مکدون رفتیم همه دا برد گوری و همه دا پشتری خونه زنده و سربلند باشین مکدونی ما رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم درش کده به داخل اکا میریم اکای برو 2300 اکای عبدو 2400 اکای دلیل 200 اکای متجون 200 پس اکجون ما میریم درشیم اکای اکرام 4600 اکای گاتو همجا اکجون میریم 4 11 اکای 5 10 رقمی 6 اکای گاتو 1000 پارت 800 رقمی مونا میریم درشیم رقمی 6 20 رقمی 7 23 رقمی 1 21 رقمی 2 خاکی خنگ رقمی 3 20 رقمی 7 اوشا رقمی 1 رفتیم شما در کدوم 7 اوشا بگیم گل بارما از زمین عجب گلی نازنین دید که وزت ها از نه باز زمان بردارین زنده باشه شیطانگو اوشا رقمی 7 بگیم در رقم این برای بابا زد میگه
بریم اکجون را زنده و سربلند باشین. او میگیم رقم 7 رقم 1 بریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم داشتی اکای بروش پرانجون 2300 2300 اکای عبدو 2900 اکای دله شیرپران 100 روبل دیگه اکای گاتلو 800 700 روبل دیگه اکای اکرم 4400 روبل دیگه بریم دالشی رقم 1 21 21 2 رقم 3 21 رقم 4 21 رقم 5 22 رقم 6 10 رقم 7 بچو دا رقم 15 رقم 6 بریم کلاس بچو بریم با ما چی گناه رقم کارت کلاس 15 رقم 6 اما در بور باید هرمون پیشروی او مگیم توتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید نمیرم خواه میرم بیاز خواه نه خوله بشم بچه اینجا خواه میرم در بین خوله شیطن ساعت نه اونه رو چیزه بچه عیب بینم در ساعت خواه برید حکمت نه چی رو عیب شرمونده ما کنی اکای کلاس اکای برو 2000 او نمونه کارتا دادم 2500 نمونه اکای عبدو 2800 نمونه اکای داره او نمونه اکای گاتلو آن 600 نمونه اکای اکرام 4200 نمونه بریم درش 6 21 7 20 1 22 22 3 10 بواکن 4 20 5 11 رقم 12 رقم 3 بریم او مگه اوشا همون تو دونم با چرا کاکا جوشه نه بریم 12 رقم 3 کاکا چرا تماش بریم بریم هوا که سخت شده گل برام از زمین عجب گلی نوزارین دید که واسه خواهد بیدن باز برام از زمین زنده باشن شده نه همه دا بود دوری بود همه دا پشتایی فهمونی بریم دالشی 12 رقم 3 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 اکمل دالش اکای برو 2300 رو دیگر اکای عبدو 2700 رو دیگر اکای دلیل 500 رو دیگر اکای مطلب 500 دیگر اکای اکرام 4000 رو دیگر بریم دالش رقم 3 23 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 رقم 3 اوشا رقم 4 میریم همه دا بور بوری و همه دا پشتایی خونیم او میگیم اوش جان شاشتنا گلت رزا کس همون روز کس خوش میگوشم بگم زنده باشه شده میریم اکادونا همه کساش شانیم هر کی ما رو یاد کرد از اون خدا رو میریم اکادونا ما 3000 رقم 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 میریم درش اکای برو 2300 داشتی 2700 رو دیگه دونم اکای عبدو 2600 اکای دلیل 400 اکای مطلب 400 اکای اکرام 3800 بریم درش رقم 4 20 رقم 5 رقم 5 شد از فقط 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 برای درو رفتن 302 3 برکا 2 3 برکا رقم 3 میرم اکادونا برام بدون 300 روبلی بریم اکادونا هم کسا شما رفتیم برای 300 1 5 6 4 7 میدونم بریم هم کسا دو رفتیم اکای عبدو 2300 اکای حکمت لجون 100 اکای برو 2400 اکای اکرام 3200 روبل دیگر بریم دالشی برد بوریو پیش روی 1800 اوشا 7500 میدیم سر 7500 روبلی او میگم اکادونو هوا کسا شان شده زنده و سربلند و خانه باشیم 7500 اوکی در یکی 4 میدیم 500 دیگر بریم یکی 4 500 اوکی
او میگم تجربه همه دا برد بوری با همه دا پشوی همه کسا خشان شده زنده و سربالا باشیم گلا دا اول سر کردیم که کنه سر کردیم رقم 3 4 5 6 7 8 همه پرش برات سلیب لکه علی جان همه پرش شده بریم زباگیر او شوا کردیم نه 1800 رو رفتیم یک جاتش شده ها رقم 3 3 چی 23 رقم 4 31 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 رقم 1 20 رقم 2 پاکی کنید رقم 4 او شواکه رقم 5 بریم برد بوری و پیشتاوی خونیم او میگه مکدونو گلا دا او تا کردیم که فونکون سا کردیم زنده باشه مکدونو ها کسا شوالی حالتا در رقمی 1 گرام افتواتی او شاش فکرم او که فقط شکونه که کلاس باشی شکونه بریم 14 رفت رقم 5 همه دا برد بوری و همه دا پیشتاوی کردیم او شا 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 آن که من اکی بروشه پلان دود صدونا اکی ابرو 2000 صدونا اکی دلیل 300 اکی مطلب انا 500 و 300 اکی اکران 4300 روبل گردون اکران 3200 من دارش رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 17 رقم 1 20 رقم 2 20 رقم 3 3 اوش چاکا ترینکا هیچ خاص گرفت 4 پاکی خنل رقم 3 بسط تو میاد مکو همه دا برد بوری و همه دا پیشتاوی خونیم زنده و سربلند و خانواده باشیم همه کسا خشوان کنیم او میگیم برین دالشی بولشی منشی زنده و سربلند باشیم کنیم همه دا برد بوری همه دا پیشتاوی خونیم بریم آباد باشیم کنیم رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 رقم 3 200 پلاکا و شاف بریم 200 پلاکا کنیم اکی برو 2200 داشتی جمعی انا 800 3000 باشه تو رقم میدونه 2800 رو برید اون رقم میریم اکی ابرو 2100 اکی دلیل 200 اکی مطلوب 400 اکی اکرام 4100 بریم دالش اکو همه کسا خشونه رقم 4 22 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 1 21 رقم 2 یعنی گشنه بخوکی 10 رقم 3 21 رقم 4 اوشا رقم 5 او خیلی کلیسا 14 میریم رقم 5 اوش جون شاکر میگیم بریم همه دا برد بوری و همه دا پشتایی فونی او میگه شرکرگو رفتیم چورک زن از رقم 5 میریم شریدن هر کی ما رو یاد کرد از اونش با خدا بوده بات باشیم که بریم دالشی اکی بروشه پلان 2600 اونا اکی ابدو 2000 اود اونا اکی دلیل شیپان 100 اونا اکی مطلب 300 اونا اکی اکرام 4500 رو لیمون بریم دالشی اکی اکی 4500 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 پرید برای 300 روبلی رفتیم اکای بردو 5 شده رقم 6 میبره برای 300 روبلا 3 درمان اکای برو 3 که درمان نباشید 2300 روبل دیگر بریم دالشی یک اکای گاتو او 7 اکای عبدو 2700 های 6 متر اکای اکرام 4200
Akay dalı dram egrin ta kalıyor ma şansım da sağ kalıyor rakete kadar mekin. Böyle akay dalı jo adi bir rakete meşen böyle darışı. Hazır 800 oş jo şak kat medara. Bur boru bu peşnavi tohoni au mekin şeytanago. Her kim oro yo kat az omuz var doğru verin. Ya ki çor mega bu benim parasadi. Au mekin. Zindi boşun hazır 800 oş şak şaş ha. Ya se çor pa ya ki çor okey işler. Ben hava hesap şu adı. Vallahi işte onu akıl sıkılma daha güzel. Akay. Derlerce akay tabii ki ne? Hep akay derlerce uçuş akay akıma kalmam diyorum. Bağlı işte onu. Sağ ol şey oldu. Bak dönmürdüm terbiye lan kapağım şu kafam. Benim. Rakam şar. 12 rakam ha. 20 rakam ya. 11 rakam 2. Da rakam 3. 20 rakam 4. 31 rakam 5. 4 oşu çarkay rakam 5 رفتیم. Akar dare rakam 2 pahtır akar. Oşu akar dare rakam 2 pahtır şeyden. Akar dare rakam 2 pahtır akar diyorum ha. Benim hamada burd boru ve hamada peştevi. Pan şah şaf yakdı se çor. Pan şah şaf yak se çor. Pan şah şaf yakdı se çor. Akar akar rozi uş. Ye rozi ya. Akar akar çor 1200 5300 اونها.
Akay Matajon 400 اونا. Akay Dalil 50 ka. Akay Abdujon 1600 اونا ka. Akay Bro 2100 اونا ka میریم. Akay Dalil akay 50 ka خونده خطم جواب شانته پاسی 50 خا کجای ما میریم. Akay جواب تاکای شما. Akay تایز شوی. باز بیان میلکا. آقا بچه ها چت هم میسن. Akay کلاس همینجا Akay کلاس Akay انوار Akay آدینوس چوال همینجا نکجای ما. میریم. این من میدونم تاکی کار بخوام میشه بیو. گام نیست. Neyse Akay Tyson dur rabıtımı bozmak için Akay Tyson. Akay Tyson dur rabıtımı laka. Akay Tyson dur rabıtımı şeyna. Tamam dur Akay şeyna raftim. Akay Tyson rakami dur. Akay rakata bekle benim darışı. Reak tozanayız ki bu mahdum vurdu dünya kapatı tutu köy kaçtı. Akay bro. Seo panj. 200 Akay tozanayız ya bu minus takayı satın diga. Akay Abdu rakami ha. 1600 Akramaka 64 5300 داریم افکنون. Akay Matajon 5400 داری خواهی در اکام فتخا. Akay Tyson rakami 2 راکت هم اکنی. یه Akay انوار که جلوی نام رقم خولی بود نامدی که بود دوتا دونم رفت. Akay Tyson کجاش Akay Tyson. وای هم پول اکسد بویا. نه باشد Akay انوار میتونشا. Akay Tyson کجاش Akay Tyson. Akay Tyson پول ما 1500 بیارم اکا. نه. آمدم اکا. بریم. کامس. کشته. بریم. Akay Tyson 900 رفت رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 علیکم سلام Akay محمد علیکم Akay سجما رقم 3 21 رقم 1 رقم 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 دو رقم 14 رقم 2 شما رقم 3 رفت ها مکسق شما کدوم ما اکو مثلا رقمو خوری به شما بازی بتین دو زاد رفت ما رقم 3 همه دا بورد گوری همه دا Akay انوار به سال خوری به شما رفت Akay Tyson او شما بریم همه کسق شما کدوم گلا دا آن کدوم که خون سال کریم زنده و سربلند خانواده باشید همه دا بورد گوری همه دا پیشروی رفتی 3 و 5 گل 4 5 گل میریم 3 و 5 گلی گاب دستان گاب تمام او میگه میره شفاعگاه Akay Tyson 1400 رو اونا Akay Matajon 300 اونا Akay اکرم 5100 اونا Akay Abdu 1600 1500 اونا Akay Bro 1900 رو گاد اونا بریم دارشی خاکی خنو دا رقم 4 20 رقم 5 10 رقم 6 31 رقم 7 21 رقم 1 22 رقم 2 خاکی خنو رقم 6 او شما رقم 7 بریم همه دا بورد دوری و همه دا پشتاوی خونیم زنده و سربلند و خانواده باشید همه کسق شما 6 او 6 شما رقم 7 بریم او مگه شیرون دل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وزنها و آزمینه دو دلم بر زمین زنده و شما کدونو همه کسق شما او مگه هر کی ما را یاد کرد از عمر برخدار و تاوان دوستان رو گناه کرد
بریم دالشی بولشی میشی رقمی 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 ای بلا گل فراموش کردم بریم اکای تایسون 1300 اکای مطلوب 200 اکای اکرم 5500 اکای ابوبکر ای بخدا اکای رقمی 7400 اکای برو 1700 بریم دالشی رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 با 22 6 با اوشو چواکای رقمی 7 میریم اکای اکرم اوشو چواکا جون میریم دالشی بولشی میشی همه دا برد بوری و همه دا پشتایی خونیم او مگه میریم گلا دا او تا کدیم تا خونسفان تا کدیم ای زنده بوشه شکراگو همه کتا شما دیوید 6 زد میریم رقمی 7 او بگیم سلامت باشید تمام رقمی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 میریم دالشی اکای تایسون 1200 اکای مطلوب انا 100 اکای اکرم 5900 اکای ابوبکر 1300 اکای برو 1500 میریم دالشی رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 در جای 20 رقمی 3 رقمی 4 20 در کجا 5 نمیاد رقمی 6 20 ها ساعت دیمه چند برم پولم پارتم اگه شما مردم گوش نگیدم والا دیمه چی ما هیچ نخونم والا سر تو کارت داده است اولا 500 به پارت خدا بیو بریم چه دار میرم رقم شو همه قسم شما کنه ما زنده و سال بالا باشه کنه همه قسم شما همه دا بود گوری و همه دا پیشتری خونیم او میگه آشا اکای برو پاسو خدمه بیان بجا بودن کای پاس که با پاس رس پاس رو کنیم بره دای خدا میخواد تو بانومی آلو ای سحر یا دهان شوربو خورگیم یا نمو دیشنر ناراکم پاپو فایگشتر میپادم اوی خولیه داخلو بیت ماما کده پولا پاپی olsun اگه شما بیان که میمونیم باخته میکشن داشته یو میریم اکای برو 35 اکادون 1900 اکای ابوبکر 1200 اکای عبدو اکای اکرم شیپان 5700 اکای مطلوب شیپان او اکای تایسون 1100 بریم اکای یک سکوتا پول پارت نودا بانومی الله جون کما داری که جوشید نموری همون انشان اکای یک تک بخشش یک minut شام رسیدی میریم اکادونوی ما رفتیم رقمی 4 رفتیم رقمی 4 اکادونوی ما 11 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 خب کی کنید میریم اکادونوی ما کیک چا 20 21 های رقم 5 21 او شاکا رقم 6 رفتیم بانو نوالا نو بیشتر من اون موجه چخری بودم 5000 میرم رقم 6 همه دا بور دوری و همه دا پیشتری خون او بگیم میریم همه خسخ شون شد و زنده و سربلند بشید یا بانو میالو سر خوب بودکی او شاکای سمیلیوک شون کنون بریم دالشی بولشی میشی بریم دالش همه دا برد بوری و همه دا پیشتری خونیم او میگه اکای تایسون 1000 او نمونه اکای ما تو جون شیپانجون پاستا کجا ما
اکرم 5700 5500 اکرم ابوبکر 1100 اکرم برو 2300 بریم دانشی تمام رفتیم رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 12 رقم 5 مشکل من 11 رقم 1 اوشا رقم 2 رفتیم شما رقم هم خط شما دید اوشا رقم که بریم رقم 2 زنده و سربلند و خاناباد بشین همه بود بوری اوشا رفتیم آباد باشه رقم جنوی ما یا ازاد میریم رقم 2 شیطانگو زنده و سربلند خاناباد باشین شما رقم هم کسا 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 میریم اکای برو 2100 اکای ابوبکر شیپانجون 1000 اکای اکرم شیپان 5300 اکای متاجو 400 اکای تایسون شیپان 100 روبل gelmeka بریم دارشی شروع باشه رقم 2 10 رقم 3 باله یا اکای متاجو 400 هستیم تا 400 رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 1 33 یک اوشی شاکم داشت رقم 2 او میگم اکادونو زنده باشین شیرا گلا دا او تا کدین کفون سا کدین اکومه اکولا مکافا میگم من اوشا ترکی رقم 1 کفید رقم 1 کفید من اوشا رقم که میگیم حالا که من داشت رقم 2 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 من داشت اکای تایسون اکادونو 800 میلیون اکای متون 100 میلیون اکای اکرم 5100 میلیون اکای ابوبکر شیپانجون 100 میلیون اکای عبدو 100 میلیون اکای ها اکای برو 1100 میلیون بریم دارشی رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 11 رقم 1 12 انا کی زد 20 20 20 پاری رقم 3 میره برام بدون اکادوم 200 روبلی رفت اکوی برادر مرحمه شیرونه برام بدون 200 روبلی بریم اکادونو ها کسا شما رفتیم یک اکای مطمئن رقم اکادواری 700 روبل گلمه بریم 7 5 6 میلیون رقم اکای برو 1700 اکای ابو 700 اکای اکرم 4900 بریم داشت 7 ها اکای ادینوچ که ولو تاکی 7 دو میلیون رقم 3 شیپانگو اوش شوازگه مگه 1800 روبل همه دا بوریم و همه دا هشتاوی خوبونیم او میگیم گل بارم از زمین عجب گلی نوزنین دید که وقت ها وادوه با زمین زنده و سربلند خانواد شده همه قصد شاره 1200 اوش رفتیم رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 بریم دارش اکای تایس 800 داشتی اما 800 برسه بریم خیزرگی او شاشه پرمگو 1200 رفتیم رقم 3 20 رقم 4 1200 12 رقم 5 10 رقم 6 ترینکا رقم 7 11 رقم 1 10 رقم 2 21 رقم 6 او شکا رقم 7 بریم بریم اکو یک
کمی شش زد کمی آفرق نکنم اما سخت شونی اوش همه در مور دوری و همه کشتن کنیم توشی بریم شش زد رفتم کمی هفت اکی اکرانجو حضور که اوش کمی دارشی هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش بریم دارش اکی تایسون 800 داشت اکی 700 گرد اکی متوجه 600 گرد اکی انا 6 چهار اکی اکرام چون 5900 گرد 4900 داشتی اکی ابوبکر 700 داشتی 600 اکی عبدو 600 گرد اکی برو 1500 گرد بریم دارشی رقمی هفت پاف کنه 20 مرد من پافتم 21 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 خوکی کنک 21 21 21 بارم دو شیطانگو بود سری رقمی 2 رفتیم بارادورو رفتیم 200 روبلی او میگه شروع از زنده باشیم در خون جرم خواهر بیاد با همه دیمشه میمونه چیز شده بریم 2 5 6 بریم اکی تایسون 500 روبل اونا اکی اکرام 5700 اونا اکی برو 1300 اونا اکی ابو 400 روبل گرد اکا من دارشی رفتم اکا من کس هزا آش جون شاشه پلانگو 1200 روبل مریم دارشی بولش میش او میگه مکجونو سلام کسا شما تجربه ما گل ترزا کس سایمون نوت کنه 1200 از سر گوشش بریزه او میگه مکجونو میریم می جنگیم شیطانگو همه دا بورد داریم و همه دا پیشتوی خواهونیم زنده باشیم رفتیم دارش 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 میریم دارش کجونا که باشیم رقمی 2 رقمی 2 کجونی ما 12 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 7 او شواکم اگه بره داشت رقمی 1 همه دا بورد بوری و همه دا پشتوی 1200 روبل بره مکجان و او شامگیم همه کسا شان شده هفت زد رفت و رقم یک شده زنده و سربلند خونه آباد باشه این توی در این خونه مبارک شده او میگیم بریم دارشه همه دا بورد بوری رفتیم رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم دارشیم اکی تایسون 400 روبل اکی مطمئن 600 و 500 روبل اکی اکرم 5500 روبل بریم دارشی انا اکی ابوبکر 1500 روبل اکی من 400 اکی برو 1100 روبل گل اکا بریم دارشی او میگه رقمی 3 20 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 6 30 سوال کنم بخدا رقمی 7 10 بخدا اون سال تو خودت 6 رقمی 7 میری او شبکه اکرام 6 باسی زد رفت مکجون ما زنده باشه شیطانگو آمده بورد بوری و همه دا پشتوی او رقمی 6 شما دا کجونه ما شما دید سرگرمی تو مدر شده بازی با این دل رنگی خستان یادشی میاد میره دارشی من اکی شهر زمین من رقم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 بخشید جد تابی شده بکنم اکی تایسون 300 روبل اکی مطمئن 400 روبل اکی اکرام 5300 روبل اکی ابوبکر 1900 داشتی ای اکی اکرام بخشش 5900 روبل کرد زد
акай Абубакр 1800 рубл, акай 1400 рубл, акай Абубакр, акай Абду 1400, акай Буро 900. Мерем далши. Рақами 7, 11, рақами 1, 12, рақами 2, 10, рақами 3, 21, рақами 4, 11, рақами 5, 10, рақами 6, 20. рақами 3 оша, акай рақами 4 рафтем. Хушомади акоҳама касан хушомади зиндаву сарбаланду хонободу чин ҳамада бурд борива ҳамада пештарид хоҳонем. Лайк бомезанем, шерпаланго ва мерем далиши. Се зад рафтем рақами 4. ҳама касан хушомади шуда. Гул борма аз замин аҷаб гули нозанин дид карда то аз мер бозама дар замин. Зиндаву сарбаланд бошед акаҷон. ҳама касан хушомадед. Ау меге мерем. Се зад рафтем рақами 4. лайк ро безанед шерпаланго, лайк ро безанед далши. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 мерем далши. акай Тайсон 200, акай Матло 300, акай Акбар 5700, акай Абуҷон 1300, акай Буро 1300. мерем далши. рақами 4, рақами 4 20, рақами 5, рақами 5 10, рақами 6, рақами 6 20, рақами 7, рақами 7 11, рақами 1, рақами 1 22, рақами 2 боша коима 21, рақами 3 акаҷонема хоки кунӣ. бур рақами 1 оша, рақами 2 мерем. ау мегем акаҷоно зиндаву сарбаланду хонобошем. ҳамада бурд борид, ҳамада пешравӣ хоҳонем. гилада о сар кардем, кафона сар кардем. мерем далши болиши меша. ҳама касан хушон шуда. гили теза. Каса мо носкунад хошум ҷошо буреза. рафтем далши болиши меши. ау мегем акаҷоно оша акай Иматлоҷон мерем далши. 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1. ана акай Тайсон 100 рубл, акай Иматло 800 рубл. акай Акрам 5700 шакаҷон 5500 рубл намрака. акай Абубакр 1200 рубл гам, акай Буро 1100 рубл гамрака. мерем далши. рақами 2 10, рақами 3 акаҷонема 10, рақами 4 шерпаланго, рақами 4 21, рақами 5 бош акаҷонема 20, рақами 6 22, рақами 7 21, рақами 1 бош акаҷонема 22. вараддулоҳо марҳамат. вара медонем рақами 6, рақами 1 300 рубли 6 нишон рақами 1 рафт акоима бара 300 рубли. мерем акаҷонема 5 3 дуромад. мерем 5 3 дуромад, 2 дуромад, 7 дуромад, 4 дуромад. ана ки мерем акай Буро шерпалан 500 рубли намунад. акай Абду 1200 дошти, ана 900 рубли намунад. акай Акрам 5200 намунад. акай Тайсон 200 ракета мекашеда. мерем далши. задагия ош ҷоншон шерпаланго 1800 рубли. каси зад оши ҷоншон шерпаланго. ҳамада бурд борима ҳамада пешравӣ хоҳонем. ау мегем мерем. гилада о тар кардем, кафона сар кардем. зиндаву сарбаланд боша мерем. рақами 7 рафтем акаҷонема. хушомадем шерпаланго, хушомадем. гулат сабзуруха зебо боду сабза ба ноз миёяд, баҳрам ноз миёяд. баҳр ҷои қаламони дилаҷон сабза ба ноз миёяд, баҳрам ноз миёяд. мерем акаҷонема. 7 1 2 3 4 5 6 7. акай Тайсон 200 ракета мекашед. акай Тайсон ракета мекашед. мерем. хушомада акаҷоно 1800 ош шавад каси зад. задагира ош шава наздагида ёнбош шава як тиргай булош. рафт. ҳол мем акай Тайсонҷон.
چند پرداخت تایسون جان 500 اومد اکای تایسون 500 اومد 300 روبل دیگه ماشینا بریم اومد که نشوف بریم 7 6 500 اوکی 7 6 1 4 اوکی 6 اوکی 7 6 اوکی بده رقم 7 21 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 چند توز برمد 3 توز چی نبرمد خال برمد توزی پیش نبرمد همه توزا برمد که 6 12 رقم 7 او شد 500 رقم 6 رفت و 21 گرفت 7 او شد رقم بگیم 500 رقم 1300 رقمش او شد رفتیم همه دا برد بوری و همه دا پشتوی شمونید میریم همه دا برد بوری و همه دا پشتوی شمونید شد پرندو زنده باشه شروع نگرد نیست شما دا کدونو همه کسا شما دا حافظه میریم رقم یک زنده و سربلند و خانواد چید شما دا کدونوی ما رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 میره دارشید اکای تایسون 200 روبل اکای مطلب 800 داشتی 700 روبل اکای اکبر 5200 داشتی 5500 روبل دارد رقم دبوزی اکای عبدو 900 داشتی جمعی 1300 میشود 10200 2100 روبل دیگر مکن پرابینا رفتیم دارشید رفتیم 10 رقمی 2 22 رقم 3 12 رقم 4 شما کدوم ما 21 رقم 5 10 رقم 6 11 رقم 7 خاکی کنید رقم 2 او شاکن رقم 3 رفته او بگیم کدوم ما زنده و سربلند باشین دو زد رفتیم تو تا چشم کنم رقم 3 میریم کس میده او شواشا بریم همه کسا شوالش پرنگو آباد باشین کدوم آباد باشین شروع رولا سبز و روخ دیبا و بادو وجود در دیبالا و بادو میگیم درشید و هر جایی قدم مانی قدمات تشمش پادو میگیم درشید رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میگیم درشید اکای تایسون 700 روبل دارم اکای مطلب 600 روبل دارم اکای اکبر 5 اکای اکرام 5300 اکای عبدو 2000 او اکای برو 300 روبل دیگر میریم درشید رقمی 3 22 رقمی 4 30 رقمی 5 20 رقمی 6 خوکی کنوی رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 باشه کدوم ما 20 رقمی 4 او شما رقمی 5 رفتیم شما در کدوم همه کسا شما 4 باسی گیریفتش میریم درشید رقمی 5 او میگه شیطانازو همه دا برد دوری و همه دا پشتوی خواهان زنده و سربلند خواهان بریم 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 2 3 4 بریم درشان ها تفکو ها ایو رقم سکمی اکای تایسون 600 اکای مطلب 500 اکای اکرام 5700 اکای ابوبکر 1900 اکای عبدو اکای برو 100 میریم درشید 20 6 20 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 12 30 رقمی 3 رقمی 4 باشه کدوم ما 20 رقمی 3 او شاکر رقمی 4 بریم شما کدوم همه کسا شما آباد و سربلند باشین زنده و سربلند و فنواد شما همه کسا بریم گلا در آب تا کنیم که کنفران استارت کنیم دوست آن باشه که گیره دست دوست یک عروض برخود گیره که بر دوست همه دا بود موری و همه دا پشتوی خونیم او میگیم
گل سرخ سفیدک گلک من ساجان گلک من 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 акай бурӯ шепаран 500 ва 100 карта зад акай абу 2800 акай акрам 5500 акай матло 400 акай тайсун шепаранҷон 500 мере далчи аками 4 22 аками 5 12 аками 6 20 аками 7 тринка аками 1 20 аками 2 21 аками 3 20 аками 7 ошам аками 1 мере тринка 7 ошам мегем ҳамада бур бори ва ҳамада пешрави хонае зинда бошед ошам ака сета абоси ғарби хати ау мегем шепаранго ҳамада бур бори ва ҳамада пешрави хонае шепаранго гилада о такаде хона сакрен зинда ва сарбаланд хонобод бошед мерем ҳамада бур бори ҳамада пешрави хонае ау мегем шепаранго рафтем аками 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 мерем далчи акай тайсун 400 рубл акай матло 300 рубл акай бар 5300 рубл акай абдулу 2300 рубл акай буро 300 рубл мере далчи рақами 1 10 рақами 2 31 рақами 3 22 рақами 4 21 рақами 5 20 рақами 4 ҳач не бардорӣ 22 рақами 7 10 ако бур рақами 2 ошава рақами 3 мерем дуядам бишма дам бихадим мемурмон яло бел ҳатам метишим бишма бихушам боман сад рақам бухушам нордим хайбе уношко ако я там ҳофиз гармешна боз хидмешна одо хирдим морма ана душу бихам акай буро 35 фаҳмидӣ акай буро 35 300 дошта 100 рублиш мегуна акай абду рақами 7 абду рақами 7 2300 дошт 2000 на рақам чанд зад 2300 дошт 2200 акай акрам аи 64 5100 рубли дигар акай матло рақами 1 200 рубли дигарш акай тайсон рақами 4 100 рубли дигарш карта зад рақами 2 охин дам тайсна зад карта Assalamu alaikum akacanana. Au megemerem akad sekoneri. Ami şaşa koyma. Zinda başı bir saka hikmatlı. Rakami haf. 11 rakami yak. 11 rakami 2 22 ako 300 rubli vara. Marhamat soyboy rakamo 300 rubli vara. Soyboy rakamo 300 rubli vara. Au megemerem basi vara ho. Rakami yak akay hikmatlı. Rakam yak akay matlo 200 dori aka raketa mekini sadi diga akay bro jon xtam raketa mekini aka jonima 200 diga akay abdulo medro rakam ta vara akay abdulo ها وارا او یاکا گفته 2200 داری یاکا جونیما 1900 میمونه مرم دالشی چور شاش اکا اکرام رقمی چور شاش 5100 داری یاکا جونیما 4500 میمونه اکوی ما او اکوی ما رقم 5 در شاش میره ما میگیم 4 رفته 1800 روبل اوشوا به خفگی و به شریکی اکوی ما سمورا راکت همک نمیکفونه با اکای علی
ягон тушака ҳамаша соҳибош гирифтам. акаҷони ман соҳибош гирифтам. картора 1800 рубл мезадаги да об шавад. ҳамашона бурд бори аву меге мерем нарху бинам рақами 6 мерем. мерем далши шерпанго. мерем 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 акаҷонои мара сунӯ кунам мебинем тамом. ака ки 200 рӯйка? акай биро худут рӯйкадӣ? биро акай матлаб бояд худут сум рӯйкунӣ. акай биро ошидем шерпалан ошидем. акай матло суми худут ко акаҷони ма? акай ҳикматло суми худут. не акаҷон баъд вара намешам ака. ман гуфтум маку ака рӯйк не. ака ҳикматло минуса ака охирон конта 21 рақами 7 20 ака ҳикматло тамошо кун рақами 1 20 рақами 2 11 рақами 3 20 рақами 4 22 рақами 5 22 акои ман 900 рубли вара шидай. 22 22 21 20 20 10 20 акои ман 900 рубли. акои варадро 900 рубли вара. мереман ака акои ман вараи 900 рубла. гул баромад аз замин вараши шерпаланго. рақами 4 5 вара медура ҳикматло рақами 1 ракета мекунем акаҷон худут 1000 рубл. акай биро рақами 3 тамом. шерпаланго 2 7 6 акай алик акрам 6 ака акрам 6 рақами 6 акай тайсон рақами 7 тайсон рақами 2 рақами 7 ки намегирӣ? абдулло 7 пас. анвар худут парту ака 900 рубл. ака анвар рақами 7 акай тайсон рақами 2 сумора ракета менем ака ма оз я исусу кунам. акай тайсон 900 дошти акаҷони ма ошидӣ. акай ҳикматло ракета акай акрам рақами 6 3600 мемона акаҷони ма. акай абдулло надромад акай биро ракета мекунем. ҳикматло акай ҳикматло ошидем. ҳикматло акай биро ракета мекунем акаҷони ма. акай биро акай ки? ака ки 600 ака 900 рубли вара. акай ма акай 900 рубли ака худут 600 рубл партофти ака. вараи 900 рубла акай биро ракета.
акай бро чуа 700 рубл ракета кардӣ? акай бро ошидагим дем че паланго 900 рубли гуфтум. акай Анвар сум дошт. акай Анвар 300 дора? Анвар дора 300 лён 900 гора букафам. акай броаҳо акай броаю акай Ҳикматло мега Анвар мега 300 доштум. Бо чӣ гап педаҷа? варай 900 рубла ҳама рақамо пурсидагия. акай бро мега 300 дига баъд вара To'g'ri. Ora kimesi var kadını o yani mutak. ин амида найсундагӣ. Akay motor rakam yakay. Akay matlojo yak kadro varda boşi ofrojo. оши фамили Akay matlo. сумша партофо Akay matlo yak parfu çantı parfu. 1000 рубл 100 минус 1000 parfu oş ne vaka mere. Akay bro rakam ise. Akay bro. O ya минус 60 кнаш. ço. ухмега баъд бозӣ мепард. Sos çansın doşam yaka. ягон сум партоф на. Çansın. на 700. Akay akram rakam şaş. акай абду пас гуфтади. Akay akram rakam şaş minus kadın 3600 kaçam. Men darşi. Akay Tyson rakam 2. Akay Tyson sadosh oşud. Akay Anvar rakam 7 var. 60 parto oşud. Men darşi. Rakam çamra. рақами 5 нишон мегаш. Pay şu anda uşak koyma rakam şaş merim havada bur borin havada peştevi. Cam üstü. Buraya. Oo Akay Ali şol Akay Ali. Verin. Hogla Akay bro. Çorni şonda zaten Akay pay verin. Çorni şonda uşak Akay pay verin ekledim. Verin havada bur borin havada peştevi pay hazır 400 rubl. Яки чор ясми окей буда яки чор. Брема кадунома ягонси брема капуни. Вегис 5400. Брема ко ҳама хасах шо шерина града. Чор нишона рақам 5 рафеше параго 5400. О шанс дага мегим. Мерем далиши болишуш қариб мурд мана михвей. Хайдо. Дору хурду. Бай алқот ҳау. Яна гишнам чхулер. Мерем брема ко ягонси брем. Яки чор окей шидар. Берем брен академия ма ибн ха. Брен акоя мусми шерина. мана бубе акай ҷои замон мозу ко. Берем 5 сепа. Чиғот шам берем ну беха. Хова чико мекунем? 7 5 ясми берем гуфтай. Накни тари бро. У 5 се ахша охи. 5 се ахша. Ё не. 5 вара калуша 5 се ахша. Берем. 7 5 ясми окей ё я 7 5 ясми окей ё не. 6 7 мерем ясми ако ҷавош ҳавот акай броҷон ҷавоб такаҷон. 5 اش 6 5 7 7 5 мери қатишака ясми акай аввал прос окей незеҷа чанд хаст окей несту 7 6 5 қата мери акай аввал рақам қати бра 7 6 окей шуд 7 5 маъткас значит 6 отказ кард қати 5 рӯй мекунем тамом 6 отказ кард 7 5 тамом 6 отказ кард ای بچه ها نفهمیدن اکرم بشیده اجو جون تابو گردون 6 7 هم اوکی که 5 7 هم اوکی زد اگر او شا رفتیم اکر اول همش اوکی شیدن 5 قطعه هم رفتیم و 6 قطعه هم رفتیم رقم 70 همه در برد بوری پیش نوی 5400 رفتیم رقم 5 20 رقم 6 ده رقمی 7 31 ای او رقم 1 20 رقمی 2 خاکی خنک 12 رقمی 3 22 رقمی 4
21 رقم 7 اوشا اکاجون میره درش رقم 1 برد باری و پیشروی خواهانیم میریم اکاجونیم از زنده باشه اوشا 1000 اکایی اکرم 1000 اکایی برو 3400 اکای اوشا اکای انور میریم اکای تایس رقم 2 پافتوری اکای تایس رقم 2 پافتور اکاجونیم میریم همه دا برد باری و همه دا پیشروی خواهانیم او میگیم 7 پافتور های تمام اکای عبدالله درمادیم اکای عبدالله میریم اکای تایس رقم 2 پافتور اکاجون رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 میریم درشی سوختو اکای برو 35 600 و 200 میلیون بدی اکای عبدو شپان 1900 و 1800 اکای اکبر شپان 3600 و جمعی 1600 4400 اکای مطلوجون پافتور اکاجونیما اکای تایس پافتور اکاجونیما بریم 2 1 جواب میتیم نباشه اکای انور رقم درام بگیری بس پافتور بودن بس اکای تایس پافتور بودن اکای تایس 500 پافتور 400 دیگه اونا اکای مطلوجون میریم درشی مینوتی 100 اما دا برد بود اکای انور 3400 دوری اوزبکی سویبش پول پافتور رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 6 اوشا رقم 7 رفتیم اکاجونیما همه دا برد بوری و همه دا پیشروی خواهانیم زنده و سربلند و خانوابا باشین توی در این خانه مبارک شد اوشا رقم 6 میریم رقم 7 شما اکاجونیما زنده و سربلند و خانوابا باشین توی در این خانه مبارک شد من درسی 6 اوشا اکرم من درسی سلام علیکم خدا باشکر اکر محمد جان خیلی سازی خواه اکر سلامتی و تو حالتی نکن زندگی و کپی جدید کرو ابرشن اپسون ارمانا اکر برو 400 اکر عبدو رقم 7700 اکر اکرم شیپان 4800 اکر اگمت جان منوسی 200 اکر تایسن 300 میلیارد و بخدا خوردم کو جانم دامی دی اکر اگمت جان 300 روبل دیگه دونم بانو می الو خریب گیرک ماگیش نگه میریم رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 خاکی خنک رقمی 7 اوشا رقم 1 رفتیم خدا باسسکا بود بخدا باسسکای بوده زنون دو تا خوردو یک دیگه نوشکی زدون فهمیده که ادنوشکی بود نوشکی از زدون تزک زدون نوشکی کلونا زدون دو خدا کاکاجون زدون فهمیدی این دفعه چرا گریلا کجاده است فهمیدی کجا شکم راحت تلفن نام میگه که من صحیح دارم همین شکم هنوز به صحیح بوده و شوبان آیفون فیس کور بول اکو چقدر همون سایرو سیل کور دا اونا شوبان مو ابو فهمو سایرو به سیل کور اینجا اوسپت خوردا نمیکنیم اکای تایسن 200 اکای متجون 200 اکای اکرام 4600 اکای عبدو 2200 اکای برو 200 میرین دالشی خیلی حافظ کجایی ما دا یک تیمور 11 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 30 رقمی 6 22 رقمی 7 ما دا یک تیمور 20 داماسکو بودیم یک تیمور اومدیم 5000 30 داماسکو یه اکای ادجاش که داماسکو بودیم مخلوق چند روز نبودیم کو کایا 20 روز افیل پفیرو نبودیم همونجا کشوکاش اینو پرابلم با یک تیمور رفتیم 5 رقم 6 رفتیم باز زمین اکای انوار اکای اینو شو کنیم تو چه شوا همین اکوام خیلی اشد اول شاتن اول رقم شو ندادم مخدو لیک خورش میشه اکو جاش همونجا واقعی سویدلاوس اوبراز اکو سویدلاوس چی کشوکاش خاک بودون لان کوربورد شو اکای تایسن 100 روبل دیگه اونا اکای مطلو 100 روبل دیگه اونا اکای اکبرجون 4400 اونا اکای عبدوجون 2100 اونا اکای برو 600 روبل دیگه اونا میرین دالشی بولشی میشی اکای خنک نس
Xınıkay. Rakami 6 20 Sverdlovsk demek Sverdlovsk oblast. Rakami 7 20 Rakami 1 21 Rakami 2 10 Rakami 3 11 Rakami 4 21 Rakami 5 22 22 Rakami 5 oşa. Vada ser zindagi mekin ro'znomai serda. Ser. Rakami 15 verim rakami 6. Hamada burd bori. Au megin. Yeketeremur xunuk. 15 verim rakami 6. Hamada burd bori va tei. Oxya girdi. Odam brin. Vartse zami bu şekil hamsızın savuru. O ömrüm minnet. Kaçta. Vaqtida ayru amo xesem amja. Milisem yapırsa. Milisem orada sarı kızına. Ve dersim milisem çıkıyor. Ona mu aydın bir kolu borusu. Davuje Moskva da bir mesaj almış dokuşav daros kor. Bağcı kuşi. Akay taysin şer para memata o akay matla o akay akbarjon 4200 akay abdus 2000 o akay bro şer parajo 1000 o beni darshi. Rakami 6 22 rakami 7 10 rakami 1 20 rakami 2 20 rakami 3 11 rakami 4 12 rakami 5 21 rakami 6 o şova rakami 7 ona şova hoz kudam to saatoy 12 11 1 bak jak da bude shame filo akay adilo şova baxtlar pesh am 20 24 roza kida budem ku soat 4 sahar meshud 4 sahar aykus 4 sahar odamu ekstra hayrish nemekran khidm ekshune megum mardumuni bram khora mod va khom mekan mardum конечно jalo mekan fochi şova Çok bu akşamlara form kazında durane. Abi haydi se çok paşa. Abi haydi se çok paşa. Abi haydi se çok paşa. Ахло акай нош гома коригар махдо. Акай тайси пафтор акай гатажо пафтор акай акбарджо 4200 4600. Акай абду 1900. Акай бро 800. Ve dalshi. Акай тайси jo paftor akajma. بریم akay taysin pasal 400 دیگه شما akay محمد بخدو قسم علی قدم اسکو گشتم که من یگون مرمن خم بگین سای ما زاب زارد مخی زاب زارد ورشم زاب زارد رنگی رسوی بخدا کا رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 11 رقم 1 او شای رقم 2 بریم او میگه رقم خلیش نشده او رقم خلیش رقم تو شینا بریم رقم 11 رقم رقم او شای کورا میگیم اکای کجا او شای کو خلیش اکای واجو 11 رقم رقم تو شینا زنده و سربلند باشه اکای اکای کجا او شای میگیم گلا او تا که خوی یوز آکادنوش کی بود خوی یوز ما همچون عدیدون میتگم چون بریم 2 3 4 5 6 7 1 2 3 توگا بریم اولی کم میگیری اولی میگیری او اکریم اولی کن اکای تاس 406 متا 300 رو دیگر اکای گوتاجو 400 رو دیگر اکای اکبرجو شپان 4600 رو 4400 رو دیگر akay abdu 1800 رو میگن akay برو 800 رو میگن بریم رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 وقتا دا کاری سوجو رقمی 11 رقمی 1 20 بور رقمی 2 راست میگه کادنوچ کی بود هر دو مونای دو میگم دو زد بریم رقم 3 نه او تام اونو او چنو او چامدا بریم دالش دو زد رقم 3 بریم همه دا بور بوری و همه دا پیشروی کنید شونه شد پاگو او میگه شیرین از زنده باشه شیرین دل برام در زمین اکای سیروج آش میگیم اکای سیروج آش رقم 2 بریم دالش رقم 3 زنده باشه شیرین
Aka از ایناست که وقتم عدده و گرفتگرده پاپوکی وارکه نمیشه که چالش که وقت دست ایوارا گرفت ایوز بخدو اگر دینا مردم که ایوارا گیره کدام دینا داموزی کی بود دینا این موزینگارو کی بود داموزی بخدو که ایوارا بزرگ کن اکای تایسی هر برای گذراندم که هر یک خود کو برای 10700 و 10000 ویگش 17000 و 10800 و نیم خلاص اکای تایسون میمونه 800 روبل دیگر اکای مطلوب میمونه 300 این اکای مطلوب بود 300 روبل دیگر اکای اکبر 4200 روبل دیگر اکای رقمی 7700 روبل دیگر اکای برو 400 روبل دیگر اکای مطلوب خیلی چخلی براشید مردک برید دیگر روز بالا بودم رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 این اکای بود رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 10 3 و 4 رقمی 4 که گلم دا پیششون من میتونم تای خدا دا بیم بخی ای گلزمه تا بخیش دینا بیا حال برای دور شد اوه یا دینا کار چولا دینا دینا اکای سایجاو هم خودم اونجا خواهیم 4 5 6 دینا بودی گارای نیباد را بخواه وارا که پر شد خیلی کایف کردم اکای تایسون اکای 700 روبل دیگر اکای مطلوب 200 روبل دیگر اکای اکبر شیپران 4000 او اکای عبدو 1600 روبل دیگر اکای بروز 800 روبل دیگر برین دالشی رقمی 4 رقمی 4 11 رقمی 5 12 رقمی 6 باشد که من 20 رقمی 7 باشد که من 10 رقمی 1 شیپرانگو 20 رقمی 2 باشد 21 رقمی 3 شرینا خوکی کنید 10 پارید رقمی 2 اشما رقمی 3 رفتیم او میگه رقمی 2 اکای تایس نه همه دا برد بوری و همه دا پشتوی خونیم زینده و سربلند و خانابو باشیم همه دا برد بوری اشما رقمی 2 زن رقمی 3 شده شما دا اکادمی با همه کسان شما دا میرین 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای خود نگیر تو اکای سایجارو اکای تایس شیپان 1200 اکای واسجون شیپان 100 اکای اکبرجون 4200 اکای عبدو 1500 اکای برو شیپانجون 600 بره دالشی رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 4 و 22 اشما رقمی 5 میریم همه دا برد بوریم همه دا پشتوی خوانیم رفتیم 1 2 3 4 5 6 7 8 9 10 میریم 4 اشما رقمی 5 رفتیم شده همه کسا شما شیپارانگو زنده و سربلند خانابو باشیم همه دا برد بوریم و همه دا پشتوی خوانیم او میگه مکنه اشما رقمی 4 میره شیپارانگو رقمی 4 زن میره رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 برین دالشی او کاش اکای تایسون 1200 شکل 1100 بود اکای مطلوب او اکای اکبر 3800 4200 اکای ادیبجوش اکای عبود اکای عبدو 1400 روبل دیگر اکای برو 400 روبل دیگر برین دالشی رقمی 5 رقمی 5 11 رقمی 6 رقمی 6 اکای ما 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 20 پارید 11 پارید 20 مون 20 مون بچه خبره به توجه برای 200 روبلی نه برای گفته در 200 روبلی صاحبو رقم رفتیم مریم 4 خیمه درو 3 5 درو اکبرو او اشنیم اکای اکرام شیپاران 4000 او ادمون برین دالشی برای وزمین زمون بگیش 1000 روبل برین دالشی ما اکا بیانش باسم
Anaha. Mere dalişi. Hazor bu oş şaz nege göşe falan. Hamada vur bori. Ben akıl yani söylüyorum. Okay, so که بود ای سوزا 5 اصلا بره درد یا کد یا ما یا کنه جواب کن بوز میکنم اصلا شما بوز میکنم خودم هموی خطام بوز میکنم بریم او شما هزار رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 30 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 2 شاکه بروجو 35 70 بره düz aşağı رقمی 3 arkayı hikmet falan bir خودگاه برای که با چیزی بیو بره داوش او میگه اکا رقمی میشه رقم خور بشه arkayı بروجو 35 70 شده بره مکدونی ما زنده باشه شه falan داره واره güzel شما arkayı adinoş koz رقم تو ما بدرو براش بدرو دادن bir şeyler ve حوز رقمو خور بشه 3 4 5 6 7 8 3 4 5 6 7 8 3 4 5 6 7 8 ve dalşi arkayı taysın 2200 دوناکا 1100 داشتی بریم اد تویز بی 2000 اودو فیبیش 1000 بری 2000 دونو arkayı مطلب 100 اکبر جان 3800 arkayı عبدو 1300 بریم dalşi 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 3 چی از رقم 11 من بزرگ 13 نه رقمی 2 زد بریم 20 akıllı بریم akademi maku akay hikmet hocam hamca akay hikmet hocam akay akay جاب akay anvar hamca şeyler akay anvar hamca şeyler چهار زدن رقم 5 بریم 4 زدن رقم 5 akay anvar hamca akay anvar بریم anvar شد برای چه یاد یا تا 22 برومات چیه داره تلفنی من در اوز یا گوش لا اوز یا 20 ای بلاد یک 4 یک برا کار کو 20 تای برا 300 روبلی برا میریم برا بدوریم پیش آی 23 چون اکل کدوم میگه پیش های اکل ورا بود رقم میده زدش اکل عبدو جون پیش های ورا بود رقم میده زدن چه میگه اکل اکرام 6 اکل تایسن 2 اوز کو 3 و 5 خورده ما بافکرم اکل اکرام شیرپران 3500 اکل تایسن 1700 میره دالشی اولی سه اکل علی من برو ما پاس تمام سه اکل علی راکت همه که دوباره 5 7 اکای تایسن 5 اکای تایسن 1400 میره دالشی 7 همه گیره اکای عبدو او همه پرش یمی 7 اکای اول کم دار اوز دابوزی پراسو اکای ادنوش که بود رقمی تومتم اکای ادنوش که بود دابوزی پرا اکای عبدو همه 7 همه گیره اکای جو بچه بنویس اکای عبدو شریناز اکای عبدو حاضر او اکای چوی قدر منویس شی فلان میریم چون نشون داد پیامبر اکای انوار داوودی پراسو 3 متر بود اکای ادناش کول داوودی پراسو 5 متر بود میشه کدوم ما دو تا برنامه دارم اکای ادناش کول داوودی پراسو 5 میگیری اکای انوار داوودی پراسو 3 میگیری اوکی تا اکای 5 دانه میشد اکای انوار داوودی پراسو 3 دانه میشد بره داشی اکای انوار کی دیگه بازی کرد
بازیکن با کسی هست نیستن بریم دلش یک چور واکن 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای بروجان شما اکت ساکتا اکای علی سیا گرفتین خدد tamam اکای علی سیا گرفتین اوشین میریم 1800 اوشرا کزام رقم 5 اکای تایس نه رقم 5 31 رقم 6 21 رقم 7 10 رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 12 رقم 5 اوشا اکا رقم بوزی پراستوی اکا اول سه اکای انا ادینوش کبال 5 جشتا بوزی پراستوی میریم اکا حکمت وزن رقم 1 پافتوره شده 5 رفتم رقم 6 همه دا بوز بوری و همه دا پیشتایی خمونه اکا حکمت وزن پافتوی شده میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 5 اکای علی رقم 1 همگی اکای علی شما در کجا ما بریم انا کرافتیم اکای انوار رقم 3 3400 و 3300 نشیدن بریم دلشی ادینوچ کیول رقم 5 اکا 2900 اکا ادینوچ کیول میمونم 2800 اکا یک مساجون ما شما در کجا هزار اما اومدی بازی کردیم دبار ما در کجا ما اوبول اکا علی یک اخد رکت کدام بگی بریم دلشی اکای اکرام رقم 6 رقم 4 اکا 6 4 3500 و 3300 میمونم بریم دلشی اکای تایس رقم 2 اکا 1400 داشته میشه 3200 3100 روبل دیگر اون اکا بریم دلشی اکای عبدو رقم 7 1000 داشتیم 900 روبل اون شینا بریم دلشی 1 2 3 4 5 6 اکای علی رقم 1 اکای علی رقم 1 اکا بریم اکا جونم اکا علی 300 پاوند 200 روبل دیگر اون بریم اکا جونم افروز ما پیش کنیم ما ادینوچ کیول میریم بازی از سال میکنیم بمور بوری پیش هایی رقم 6 20 رقم 7 نه ما 12 افیر ما پیش رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 اکا بور رقم 1 او شاکای رقم 2 بریم او میگه شیطانگو همه دا بور بوری و همه دا پیشتری کهونه شیران زنده باشه کدوم دلار دا او تا کدوم کهونه تا کدوم یا ارزاد میریم رقم 2 او شا رقم 1 زنده باشه شیطانگو گل بار از زمین اکای با تو تردین تو او شا رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 میره داشی اکای علی شیپانان انا 700 روبل میمونم اکای عبدو شیپانجو 800 روبل میمونم اکای تایسن 3000 میمونم اکای اکرام 3100 اکای ادنوچ که وقت 2700 اکای انوار 3200 میره داشی رقم 2 12 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 ترینکا رقم 1 20 رقم 1 اکا عبدو اوشا 200 پدرکا هفت بسته توز 200 رو پدرکا ای اوشو چا اکا میگم که رقم 7 نمیزنه اینا به تمیسا باید شطور میزنه که حیران بشی همه کسا تمشه پرانگو زینده و سربلند خانواده بشین توی در این خونه مبارک شوا اوشا انا که میریم دلش پرانگو رقم 2 3 4 5 همه سا یوپ کنه سامگی میریم دلشی اکا ادنوش که او راست بکاش اکا علی جون 600 رو اکا عبدالله هانا 800 جمع 800 600 1500 میلیون اکای تایسن 2900 رو اکای اکرام 2900 رو ادنوش که 2600 اکای انا اکای اول 3100 رو بریم دهالشی انا رقم 1 10 رقم 2 گرگای اوخی رقم 2 22 رقم 3 21 رقم 4
31 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 акай абду 800 дошти ҷамъи 800 1600 меша оқи илтимос хушуи сокини ихтироъ каҷунема 800 дошти 800 ҷамъи 800 1600 меша правильно 1700 меша оқи 800 ҷамъи 800 1600 рақам да бози дора 1500 илтимос ҳози сокини ҷон кардум 14 рақами 5 мерем ау мегӯяд шерпаланго 14 рақами 5 гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз бин боз намад бар замин зинда бошен шерпаланго дӯст он бошад ки гирад дасти дӯст тамом дар парешониву дар дармондагӣ маълимаҳои шуморо об барақатӣ дарсҳои додагӣ ягон маълима ёд доштем ҳамин шумо гӯш додаа маълимо дарс ҳам хонагӣ нестем математикаси хонагӣ 5 6 7 1 2 3 ака ошава ва онна шумо бара ку математика ба гаранда сахт макама олимпиад чӣ тариф кунед ака алиҷон 500 акай абду 1300 то есть 1400 бахшиш акай абҷон 1400 акай тайс 2800 акай акрам 3300 акай адинош кивол 2500 акай аннас анварҷон 3000 о мени дарси рақами 5 20 рақами 6 20 рақами 7 10 рақами 1 20 рақами 2 20 рақами 3 22 4 20 чӣ баку рақами чо ака адинош кивол таваллуд чанда ака 3 зад мерем ай рақами 4 ҳамада бурд молу пешравӣ адинош кивол сину сола бартаги чанда сида аст берем хушомад акаҷонем аз зинда боша шерпаранго ҳамада бурд молу ҳамада пешравӣ хоҳонем ма ҳазорумум бахдомам 2000 акадмеш ко кайда дражненид кадом моҳи кадом год ражнени ака год ражнени когда год ражнени дражнени 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 октябр чандими октябр ака илҳомҷон алайкум салом бахдомам да октябр ака акай рақами 3 3000 дошташ акаҷони ман акай анас 3500 акай адинош кивол 2400 акай акрам 64 3000 фақат 22 нагӯ хайрат айма калом дар 20 рӯз акай акрам 3100 рубли дигар акай тайс 2700 акай абду 1300 акай али 400 акай илҳомҷон хушомад акаҷони ман алайкат салом акаҷони ман рақами 4 20 рақами 5 20 бахудо акай адинош кивол рақами 6 12 рақами 7 22 рақами 1 20 рақами 2 10 рақами 3 11 рақами 7 ошава рақами 1 мерем шумо пак будед шумо гулак будед конечно ака абду хеле чанд шенад я гауза брина 7 зад мерем ай рақами 1 ау мегем хушомад накаҷонем аз зинда боша шерпаранго ҳамада бурд бори 1988 аймо медонед чанд сол калон ака 12 сол калон мешавад 12 сол аймо калон ай мерем юпскнат опили оданеса одной ягон чеполи ока ака нам хулиш акай муҳаммаҷон ҳоз мешава ки идо хулиша маҳаббат китака акай муҳаммаҷон хулиша идо маҳаббат китака мерем даваш акай алиҷон 300 рубли дигар акай абду 1300 доша 1800 рубли дигар акай тайс 2600 акай акрамҷон 2900 адинош кивол 2300 акай анас анвар 3400 мерем дарши рақами 1 11 рақами 2 22 рақами 3 10 рақами 4 21 рақами 5 20 рақами 6 20 рақами 7 хоки кунед рақами 2 ошо рақами 3 рафтем ау мегем акаҷонем сабр мекунем мешава акаҷоно як минута сабр мекунем ҳамаш мешава ма рафтем метро писти калони ака адинош ко ага ба аллоҳ биллоҳ дурӯғ бугу имон айкофи офтато ҳамин да паспорт ҳамин хел агар мо хато нашуда боша ман ҳамин паспортумда 22 октябр ака 2000 таваллудум ака мен дарси 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2
میره دارش اکای علی جان 200 روبل اکای عبدو 1700 روبل اکای تایس 2600 3100 روبل اکای اکرم 2700 روبل اکای ادینوچ کول 2200 روبل اکای اناس انواجو 3300 روبل میره دارشی سه ده رقم 4 20 رقم 5 23 رقم 6 10 رقم 7 10 رقم 1 اونا شماره برای چیکار شد 20 دست ما گرفته 2 11 رقم 5 او شما رقم 6 رفتین همه دا برد بوری و همه دا پیشنهاد خونه زنده باشه شد پرانگو او میگه رقم 5 رفتن رقم 6 همه کسا شما جلو برام از زمین عجب گلی نوزمین دید که وزت ها از میان باز درما باقی زنده باشه شده نه رقم 5 او شما رقم 6 رفتیم رقم 6 1 2 3 4 5 6 1 2 4 5 6 1 2 3 4 5 میره دالشید اکای علی شیطان 100 روبل دیگر اکای عبدالرحمن 7600 روبل دیگر اکای تایسن 3000 دیگر اکای اکرم 2700 داشتی 2500 روبل دیگر ادینوچ کول 2700 روبل دیگر اکای اناس شیطان جان انور توی 3200 روبل دیگر اکای انور میره دالشید رقم 6 12 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 3 اوش رقم 4 رفتیم شما دیدن کجونه ما همه دا بود بوری و پیشتوی خونیم او میگه شاید پلنگو گول از سبز دورو خواهد با ما پگه بوز میکنیم شما را بارد بوزی همه دا اکا الهاجان خومه کجونی ما اکا الهاجان دا دست ما 700 دور گابره دا کجونی ما داخل کجونی ما خوبو خوش دام بیجاکا ما دا همینجا نرسگاه که پگه که بود روی ما نباشه که او حافظ دیگره میگه اکا الهاجان دست ما 700 دور کجونی ما به پروا که فراتر رکت هم بکنه اگر بگو ایستا میرسه که اختیار چیکاری که داخل محصول باشه کجون من دارشید اکای علی شیپالان جو او اکای عبدو شیپالان 1500 اکای تایس 3200 کجون ما 2900 اکای اکرم 2300 ادینوش کول 2600 اکای انوار 3700 میره دارشید گابنز کجون ساکتا تا کجونی ما اکای علی 200 پاف تایم میموتا 200 روبل تا اکای الهاجان گابنز شینا رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 پلیس پاکه بود گابنز اکای الهاجان شینا رقم 1 20 رقم 2 11 رقم 3 23 سه اوشا اکای الهاجان گابنز شینا میمونه میشه کجون میگم شو شیر نم کشه برکاله اکای الهاجان میگم پول داره سه زن میره رقم 4 همه دا بود بوری و همه دا پیشنهاد خونیم او میگه شیر پلنگو گل برام از زمین عجب گلی نوزمین که وزت ها از میان باز دارم با زمین زنده باشه اکجونو همه کسا شما دیگه رفت رقم 3 زن رفت رقم 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 اکمل اکای علی شیپران 100 روبل اکای عبدو 1400 روبل اکای تایس 2800 اکای اکرم 2100 اکای ادینوچ کول 2500 اکای انوار 3200 اکای انوار 3200 نه 4200 تویست رقم 4 20 اکای انوار 4200 رقم 5 20 6 20 رقم 7 10 رقم 1 21 رقم 2 11 رقم 3 با 23 اوش چاکا پس شو اکای اکرم جان دا دست ما 2100 داری رقم 6 4 خوله کی میگیره اکا رقم 6 4 میریم سه تا رقم 4 رقم 6 4 ادناش کی ول 6 اخد 4 کی میگیره ای دا تمام اکای محمد رقم 4 اخد اکای محمد اوش شد بود میره دالشی اکای بو مجود مثل خلوش شد محمد کی اکای اکای محمد دکیم کرد اینجا میره دالشی رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 اکای علی شیپالانجون میومتا او اکای عبدو شیپالانجون 1300 اکای تایس 2700
Akay Akram 2100 چالش کنیم شینا. Akay Akram 2100 Akay İlham 700 ne daş. Akay Adinoç ki vol 2500 داشتی Akay 56 2300 Akay ana 4200 داشتی 4700 ne daşi. Gab نیست. Akay Muhammed rakami 4 Akay Muhammed rakami 4 خدر 400 روبل دیگر نوناکا. اخو yer میکنم دست بودم میرم. اومد رقم 500 پارس 400 داره رقم 4 اخیره رفتیم. رقم 4 22 رقم 5 20 اکا اکرانجو خوشا رقم ما رقم 6 22 رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 وارا دروها مرحمه 300 رقم 4 6 برکا وارا مدرم 300 روبلی خوشا اکرانجو خوشا اکرانجون جوشتا جوشتا دروما رقم 5 اکا ادینا چکی ول قیمت 2000 او چرنا بریم 1 دروما 7 دروما اکای علی 300 رکتا اکای عبدو 1000 او بریم 2 3 اکای انوار 4400 بریم دالشی رقم 2 اکای سیروج اکای تایسین اختوید اکای تایسین 2400 روبل دیگر بریم دالشی اکای علی جان به پارتین تمام 4000 رقم 5 دامتین 1800 روبل درگیر او شاشل پلانگو هم وقت فخ شوالین گل بانوان از زمین عجب گولی نوزمین دید که وقت خود ترمای باز دارمد بازمین ایون بگه میرین دارشی شما نه اکادمی ما او بگه شل پلانگو همه دا بوری و همه دا پیشتری خواهنیم گلی تریزا کس نگون از کنه شورتا همه اکا علی جمع بشنم خوشم جاشون بریزه هفتیم اکای 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 اکا علی جان 400 پارس شینا 100 روبل دیگر اکا جان ما میره دارش درگیر آشا 1800 میره رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 سیاه بودوان که چه کارتوب چه هیچ بیچید این 7 21 بودن رات 1 minut او 21 رفتیم رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 10 اکار بو رقم 5 اوشا رقمی 6 هنوز باخته اینجا داستان میانم 10 دورا کافا اگه میخواد زور مریسا 5 اوشا رقمی 6 میریم همه دا بوری و همه دا پیشروی دو پاس کدار رقم 2 خودش میگیریم اکای تایس منرسن 2400 تای پارتو خوشما اکا رقم 2 اکای بولگون همجا اکای بولگون میریم اکای تایس اینجا منرسن پولت میره جوشدا خوشما اکا ما 5000 رقم 6 همه دا بوری شام دو خولیمون اکا بولگون دو خولیمون درا کیمه گیرا میریم همه دا بوری اکا ما رفتیم اکای علی شیرپاک او اکای عبدالله هنن 100 روبل دیگر اکای تایس 2400 داری بنایس پولتای پارتون بریم اکای محمد رقم 4 300 روبل دیگر ادیناچ کول 2600 روبل دیگر اکای انوار 4300 روبل دیگر بریم دالشی اکای انوار 32 اخد 4100 روبل 4200 روبل دیگر 4400 داشتی اکای تایس بنایس آدمه که پول شما پول تمرینسی پارتون داخل شما ده همه کسا رقم 6 10 رقم 7 30 1 رقم 1 21 رقم 2 12 رقم 3 ترینکا رقم 4 22 رقم 5 30
رقم 3 او شاکر رقم 4 میریم. سه زد رفت رقم 4 همه کسا شما خدای ما او مگه شیر پلنگو برد بوریو پیشنوی خونم همه دا ایو مگه میریم برای گایده کسیم که برای جزیر بود کرد سه زد ایو جا سیر دو رقم هفت مرسیویا بود کو شاید برای نکی کلمشنا نه اکای پاروی جانا بکن پروشنا چا پروشنا بکن چی دار کنشنا پولا چیکا میکنی پولا گو میکنی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 یاسا اولو میکنم و کار میکنم اکای سیروش پول برافت 2 400 برافت بیش اکا بنه sana akay ki proşna parsan ga bnese pardon akay 4200 4600 akay anvar adinoch ki vol 3500 rubl digar akay muhammad 100 rubl digar akay tajna roy kadim akay abdu bebe akay adinoch ki vol 3400 khudra khamduri akay abdu 800 rubl digar akay alijon rakam yak pafsala kaduni ma akay alijon rakam yak akay alijon rakam yak javob metem خب باشه مینوسی 100 رکت هم میکنم کرد رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 بس یویا اوش رقم 3 میده رقم 4 برای وزن نتشون ofis پیش kanala mahkam kardan ya okey arkadaşlar çıkarken hatta vereyim şöyle ki arka bakıyor dansında var ama bir şey ne saymıyoruz fakat bu bir platform burası zaybaz kanal karşı kaçıra Gabriel akor rakam ya khoya akar alijon sat khoya şeyler şoma akar alijon hazır o be minut akar alijon jo gofni ama sat meresin client pasay to'g'ri akar boybo dak akhir raket meکنیم akay boybo yak akhir raket meکنیم بریم همه کسا شما زنده باشن شی پلنگو رفتیم akay 3 4 5000 آب اوناکا برین دارشی ادینا 3400 3200 میگن اوناکا akay محمد رقم 4 شی پلنگو 100 اوناکا akay عبدو رقم 7 شی پلنگ 800 700 اوناکا akay علی جون نیست akay boybo رقم 1 akay boybo رقم 1 raket meکنیم شما در زنده باشین زنده میرم akay boybo جای پرتو میرم دالشی باخدو کو اگانی کو akay علی پروسس مازه دستم نیست دینا مگر اون کارتا کشیدن دینگرام کشون کیف میکنیم روز مازه گیره akay boybo جو 300 پارسی 200 رو میگن ماکا میریم akay سعید شرالی او علیک سلام خوشا باشه زنده یکا میریم رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 ترینکا رقم 1 22 رقم 2 11 رقم 3 22 رقم 7 خوشا بسیط بیشتر انقره خدا و شکر کسر الحمدلله رقم 7 زن میریم رقم 8 پلنگو زنده و سربلند و خانوابا باشین تو در این خانه و گالش نگیرین همه دا برد بایی و همه دا پیشویز خانه گل برام از زمین عجب گل نازنین دید که رازرفا و عبین باز همه بازنین همه دا برد بایی و همه دا پیشویز خانه او مگه برین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 بله akay boybojo 100 rubl akay abdush ana 1200 rubl akay muhammad o akay adinoch ki vol 3000 o akay ana 4800 akay anvar برین دالشی 1 ترینکا تاماکا 2 11 رقم 3 10 رقم 4 12 رقم 5 20
رقم 6 11 رقم 7 21 اکا بو رقم 1 رقم درافت ها کسا شون پالانگو زنده و تا تا سایه شجاع خودشان نابات کلاکا بریم همدا برد بوری و همدا پیشایی نبات کلاکا به چون باخدم اون که همین خراب است باخدم خیلی داشت وای برای بریم اگه زای بعد کاری اکمال کارو میکنم بچه با معنی شما دهن به معنی کلیز ما میخونم دهن به معنی میشه با هذا دهن میشتم زای بعد کاری utanam میرم اکا نوش کو پیسا گوش کن چهار پافتور گابنت اکای همه 4600 اکای ادینوچ کیول 2800 اکای محمد راکت میکنیم اکای عبدو شیپران 1100 اکای بایم اکای بویمجا 1600 اکای محمد راکت میکنیم سیوت بنده بوش با هم خیلی بچه ها کلمه اقوال اگه با فهمیدگی مشت بگو فهمیدگی اکای ادینوچ کیول بریم اکای محمد جان 100 روبل دیگه دونم بریم دانشی رقمی 2 32 رقمی 3 10 رقمی 4 اکای محمد آمدی 22 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 ایو 21 ده حد درد نمیدن جانو همون داریم 2000 رفتم رقمی 3 خوش آمده شوی پلنگو خوش آمده همه کسا آباد و سربالان باشن کجوری ما با شما هم نفخرم او بگیم گل از هم روح زیبا بودو گل از هم روح زیبا بودو وجود از بالا بودو و هر جایی قدم مونی کلوچات پش پا بودو او میگه درش همه دا برد بوری و همه دا پشتوی رقم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 برین دالشی اکای بورمو 500 روبل دیگر اونا اکای عبدو 1000 اود نمونا اکای محمد اود نمونا ادینوچ کیول 2600 اکای اول 5000 برین دالشی رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 12 ای میگه میرا که 20 دیگه نیست چی بالا بخیر یا وارنش دی 20 10 خرید داشه یا 20 نمیره 7 او شاید رقمی میره چون آدم پس آمده چون جو پس اگری کارتا نزار دو خود را پاکه محمدی پافتور پاس کنیم ها زاد را تیم رقم 1 او میگه شیطانانگو بود بوری و پیشه‌ای شدیم او شاید رقم اکه عبدو میگیم زنده باشه شیطانانگو گل برام از زمین عجب گلی نوزنی دید که از ها از مینای باز دارد بر زمین زنده باشه 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 او شاکب جو اکای بویمجان 400 رو اکای عبدو جو 1500 رو اکای محمد او اکای ادناچ کو 2400 اکای اول 4800 رو بود بره دالشی 1 10 رقمی 2 23 بیاز چوک چی میشه رقمی 3 21 رقمی 4 اکای محمد اکای 10 خیلی شده رقمی 5 10 رقمی 6 11 اکای سعید حمجه رقمی 7 20 رقمی 2 شما رقمی 3 رفتیم یا اکای ادناچ کو چخخ شنا اکای سعید حمجه اکای سعید برین دالشی اکای سعید رقمی 4 اخیر رقمی تبت شنا برین اکای سعید رقمی 4 اخیر همه کسا چون شیپالانگو همه دا بود بوری بود پیشهایی شمونه او میگه شیپالانگو گل برام از زمین عجب گلی نوزنی دید که از تو آدمی باز برام باز زمین او میگه مکدونو همه کسا شادیم او چند هم بزنیم دیگه مو نه اگر تو بزنی اوبال میشه تو بزنی اوبال میشه سلوچان اصلا از اکی اوبال میشه اکای بویمرو 300 رو بود اکای عبدو شیپالانگو 1400 رو بود اکای محمد خوشم خجل اکای سعید اکای سعید رقمی 4 اکای ادینوچ کیول 2200 روبل 4800 5200 اکای برجو بله ایروز سفر اکای ادینوچ کیول موتور گفتن چاق کنه گفتن که جالب کن گفتن چاق کنه گفتن که بشین غرغرمون بکن
یعنی جوبوش آه اکای جونجوز رقم خونده که صبر میکنه بشه اکا اکای سایجوم پارتن شده گل سبز رو خد با بادو سبز بنا یا گوشا این خاموشا که دیگه در بدون موضوع بریم او میگه شیر پلانگو اکای سعید پولو دومد شیر 1000 روبل میرن دارشی بوزا دامتیم اکای سعید 1000 دومد 100 روبل گل می اکای بودینجا سخته تا بنا درویا میرین اکای سعید دومد رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 21 پرید برام بدون 200 روبلی 5 16 رقمی 6 رفتیم اکای برادرو برام بدون 200 روبلی رفتیم شروع دار 5 6 جوش دام درویا و 7 درویا 3 درویا اکا چورا مدروری اکای عبدو 1200 نمونه اکای ادینوچ که و شیپران 2000 اول نمونه اکای انوار رقمی 3 5000 اول نمونه اکای انا سایجون 900 700 روبل دیگه نمونه همه دونو مازنگیر اشا شیپرانگو 1000 چند ما 5 شما 6 میرم 5 شما 6 میرم 1200 اشا کتیلا گلاس گلیتر ای 5 رو 6 دوما 5 برای کردن 5 1 2 5 1 2 برای کردن کردن چوال 5 برای کردن شیدار بله 21 ها زینجا باشه شیپرانگو همه دا بور بوری و همه دا پیشتری 1200 اشا کردن رفتیم 5 برای کردن رقم 6 رفتیم 6 1 2 3 4 5 6 1 2 4 5 6 1 2 3 4 5 زدگیر اشا 1200 رفتیم رقم 6 22 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 20 اشا رقمی 6 رقمی 7 بریم ایو 1200 بود با میگم اون نمیدونی شما میزنید برای میزنید فقط 6 زد رفتیم رقمی 7 شما رقمی ما زنده و سربلند و خانواده باشین تو دلیل خانم مبارک شما او میگه میگه اکبر دل برم از زمین عجب گل نوزمین دیست که وزن تو از میدن بود دارد از زمین زنده باشه اکبر همه که سخت شما اکبر ما این نار تومنو رفتیم رقم 6 رقم 7 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 6 بریم اکای بویبوجون 200 روبل اکای انا عبدو 1100 روبل دیگه دونه اکای سایجون 600 روبل دیگه 700 اکای دیناچ گل 3000 او نمونه اکای انوار 4800 روبل نمونه بریم دالشی رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 21 رقم 1 اوشو اکای رقمی درفتیم شما دارم اکادمی اکای بولمروجو اوشو چارشه دار میرین دالشی بولش میشه زنده و سربلند باشین یا ازاد میریم رقمی 2 شما دارم صفا وردم او وردم میرین دالشی میریم یا ازاد رقمی 2 شیرپلانگو گلا دا او تار کنیم کفون از سار کنیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای داشت اکای بولموجون 700 روبل دیگر اکای عبدو 1000 او دیگر اکای سایجون 500 روبل دیگر اکای عدیلوش گل 2800 اکای انوار 4600 بره دالشی رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 ترینکا رقمی 6 31 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 4 رقمی 5 بسیار پیسته دانقره اشا اکرم بگیم میرین دارش او میگیم اکجون ما زنده و سربلند باشه شیرپلانگو شما دید این اکای سعید دیگه خیلی چخیر اکا سلامتی و صدا
برو تیره چند خبود نبید اکا جون بریم با ترشون کارتوی تو اهم بگیره زنده و شکری شاف یک سه چهار پنج شاف یک دو سه چهار پنج بریم دالشی اکای بویمنو شیپانجون 600 روبل دادن اکای عبدو شیپانجون 900 روبل دیگر دادن اکای تایس شیپانجون 900 اکای جون شیپان 400 اونا ادینوچ گول 3200 نمونا اکای انوار 4400 روبل دیگر دادن بریم دالشی رقمی 6 20 زنده و شکر سرجون رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 چطور برا 4 22 رقمی 5 توکی کنوی رقمی 4 oşağı رقمی 5 20 بریم درش oşağı که سعید نگیم گل وارمان از زمین عجب گلی نازنین دید که بعد ها آمینه گل زماد با زمین زنده oşağı کجای من همه کسا خشوان شده او بگیم رفتیم 4 زده رقمی 5 شده گل عده آتار کرده که کنتفان اصلا کرده پنج شاف یک دو سه چهار پنج شاف یک دو سه چهار پنج شاف یک دو سه چهار پنج بریم اکای بویمو شیپان 500 روبل دیگر اکای عبدو شیپانجون 800 روبل دیگر اکای سایجون شیپانجون 400 روبل دیگر اکای ادینوچ کیول 3000 روبل دیگر اکای 4200 دیگر اکای انوار بریم دالشی رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 23 رقمی 1 گوش کجای ما 20 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 7 و 23 اوشا رقمی داشت رقمی 7 شما دارم کجای ما همه کسا شما دارم گلا دا اول تا کنه یک کفان همه داشتی او میگه کجای ما دوست آن باشه که گیر از دست دوست از عروض برخود باید دیگری بر دوست زنده و سربلند و خانابادشون همه دا بوری و همه دا پیشتوی خواهونه انا کرافتیم رقمی 1 2 3 4 5 6 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 انا کمین دلشی اکای بویمو 500 دوش اکجانی ما میمونتا انا 400 روبل دیگر اکای عبدو 1300 روبل دیگر اکای عبدو اکای سایجون 800 روبل دیگر اکای ادینوچ کیول 2800 روبل دیگر اکای انداجون 4000 او دیگر بریم اکجانی ما همه دا بوری رقمی ادین 31 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 اوشان رقمی 2 رفتیم شدن همه کسا شما کجانا زنده و سربلند خانابادشون توی در این خانه مبارک شد او میگه میشه پرلنگو لبگردی دو یک اوشان میگه کجانی ما همه کسا شما دن شیر پرلنگو گل دواره تریزه کس همون نسنه خوشون جاشون بریزه آباد و سربلند بشه شیر پرلنگو همه دا بوری همه دا کشتری خواهنیم او میگه بریم رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم اکای بویمرو 300 روبل دیگر اکای عبدو شیپان 1200 روبل دیگر بخش اکای بویمرو بخشش 900 روبل نمونا اکای عبدو 1200 نمونا اکای سایجون 700 نمونا اکای ادینوچ کیول 2600 نمونا اکای انوار شیپانجون 3800 رقم 1 ساعت رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 22 یک اوش شاکای بولموجا من دارش رقمی 2 همه کسا خشون شیپالانگو زنده و سربلند باشین دو پاس اکا رقمی 2 خوله آدم اوشیات چه اگه کسا درام کنوش اکادونه ما رقمی 2 خولیات اکای جونی دا اخدش اکای جونی دا اخدش جونی اکای جونی بدنوات جونی اکای جونی اکای تانه کنشه نه اکای شامشو دا شو اکادمی باز میرسه رقم خورش رقم تشون اکای جونی دا اخد اکای تا
2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 8 بری داشتی اکا یک سکوتان میتونید فروش بوده کرد اکای انواع شیپران 3700 اکای ادیناچ که بود 2400 انا اکای سایجون شیپر 700 انا اکای جونی رقم میده راکتا اکای عبدو رقم 7100 روبل دیگر اکای بویبون 1400 روبل دیگر میره دالشی اکا جون راکتا میکنه میره دالشی گوشا سایپا کم خوش بود دیدی اکای ادیناچ شوال گپ میذاری در دهن ما 6 تا شوروخ خبری که روز نمیاد بود دافکن دینا بود دینا خیلی جنگ سهر اگر سهر ندارم آدم باشد اواکا اکای جون جوشک جون اکای جون 1500 روبل دیگر ما اکای ما داره رقم خوره تو دم اکای شامو شده وقتی اکای جون اکای جون اومد اکای جون رفتیم رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 11 رقم 7 اوشای رقم 1 رفتیم اکای عبدو شاشینا یک اومد اکای جون جون خود رفت شینا 7800 اکای جون جون به 7000 میرم رقم 1 هم دا بور دوری هم دا پیش اکای ما کجا میشه فوری بشه بودیم میکنه شیطانو هم دا بور دوری اکای جون ای زنده و کربلا بشه اکای جون هم کسا شما ده شینا 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برای دارش اکای بویمو شیپر 1300 روبل اکای عبدو 1600 روبل 1100 اکای جونی 800 روبل اکای سعید 500 روبل اکای انا ادیناچ گول 2200 اکای انوار 3600 برای دارشی رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 12 رقم 6 21 رقم 7 20 رقم 6 اوشا رقم 7 رفتیم او میگه من کدنو زنده و سربالا و شش اوشا میگه هم کسا شو کدنو گلا دا او تا کدن کفون ساکن او بود سربالا دو خونو بود شین او میگه شه نا گلا گلی ترزا کسای مونوسما اوش میگه هون ترزا شانسا اکای ادنوس شو میرن دار سر رقم 7 کدنو او بود بشه 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای بورباجون 1200 اکای عبدو 1500 اکای جون اکادمی 700 اکای سعید 400 اکای دیناچ گول 2600 اکای انوار 3500 میمونه میره دارش رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 12 رقم 5 22 رقم 6 رقم 4 22 رقم 5 21 رقم 6 باشه کدوم ما 20 رقم 4 و 22 او شاکه سعید من داشته رقم 5 او میگه او شاکه میگیم گلا دا او تا کده که فون تا کده زنده و شاکه کدوم ما خاطر وای کای کشیم 1 2 3 4 5 6 7 8 رفتیم رقمی 14 میلیون رقم 5 هم دا بود بوریم هم دا پیشتری خونه مکدونی ما زنده و سربالا ماشین او میگه مکدونی گل ترزا کس سایمون نوز کنه خوش میجوشون برزا 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم اکای بویمرو شپانجو 1100 روبل اکای عبدو 1400 روبل اکای جون 600 روبل اکای سعید 100 روبل 400 کارت زد اکای ادینوچ گول 2400 روبل اکای
انور 3400 روبل. بریم دانشی. رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 12 رقمی 4 11 رقمی 5 اوشان رقمی 6 من 5 و 21 گرفتش. او میگم کجونه همه دا بور دوری و همه دا پشتوی خونه زنده باشه کجونه ما همه کسان شما کجونه گلا دوا کار کردین که خونه سان کردین زنده و سربالا دو خونه بود باشین. او میگم کجونه ها دکه از نوت که اوش چاکرات رقمی 6 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 بریم. اکای بولمو هزار او بمون اکای عبدو 1300 روبل گرم اکای اکای جونی 500 روبل گرم اکای سعید 800 روبل گرم اکای ادناش که 2800 اکای انور 3300 بریم دانشی. رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 23 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 2 اوشا اکای جونه رقمی 3 رفتیم. او میگم اکای جونه اوشا ها کسا شما شد پرنگو ها کسا شما زنده و سربلند و کنابوش لایک کنید شما گلو برای ما از همین عجب گلی نوزامه که میدارسی. او میگن شد پرنگو صبر گردیلا بگردی جنب گردیلو خولای اعظم میگن نونوی دختر دمازه دختر کاملی باره نونو شکیمی پده ها که شد پرنگو که باشین رفتن رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 حالا که من داشتی اکای بولمو میمونن 100 روبل دیگر اکای عبدو 1200 روبل دیگر اکای جونی 1000 او دیگر اکای سعید 800 و 700 روبل دیگر اکای ادنوش که 2600 دیگر اکای انور 3200 روبل دیگر نه داشتی. رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 21 21 پارید رقمی 6 7 برکن 300 روبل مرحمت 6 نشان داد رقمی 7 میل کو کجونو یک گرم بیتش کنه داور کیای بالا درو رفتن صویبو رقمو 4 اکای سعید 4 که دوری 400 روبل دیگر نریم. 5 اکای ادنوش که و شیپالانجون 2300 روبل دیگر نریم. 2 اکای جون شیپالانجون 700 روبل دیگر مریم. یک سه اکای اول جوابت اکای اول یک سه فریا پیش میکنیم اکای بولمو اکای اول اکای اول دواره نمیدونیم نگیره گام بسیار اکای سهلت اگر نگیره فریا پیش میکنیم اکای بولمو اکای اندار پاس برسیم بریم همه کسا شما نشده اکای بولمو یک شدر وارده اکای بولمو یک شدر وارده 600 روبل دیگر دونا بریم. او میگه شد پلنگو همه دا بور دوری و همه دا پشتوی خونه زنده و سربلند خانابا باشین همه کسا شوانین گل برما از زمین عجب گلی نوزمین دیک رازت ها از این باز ما بر زمین 6 نشان دا رقم 7 رفتیم 7 1 2 3 4 5 6 3 دا اکای سعید میتون اکای سعید رقمی 3 ایخد برین دالشی بولشی میشی اکای سعید 3 ایخد 100 روبل دیگر دونا درگیر اوشا 1800 رفتیم رقمی 7 ترینکا اوش چاکا رقم 1 کوب بود ترینکا چه میشکنه 21 3 باله 3 تا کارو 3 دامه باشه اوکی خنک دو باله دو جراف هیوش ازدار 3 11 بود رقم 4 20 5 22 یک دما دو دما 6 10 حالا که اوش چاکا دار شه رقم 1 او میگم اکود ابوزی پاسه همه جوش داد میریم دارش 7 دام میریم رقم 1 همه کسا شون شیطانگو زنده و سربلند و خانواش توی در این خانه باشه اکای عبدو 1800 اوش چاشنه بریم دارشی بولشی میشید
او میگه شیر پالانگو گل برام از زمین عجب گل نوزنه میگه می داشت می اکی انوار شد و نظر ما حیران او میگه ها زدم و رقم یک اکجونه ما یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یا برگه او شاکه اکی بویگو 500 روبل اکی عبدو 2900 3900 اکی جونی 600 روبل اکی سعید او اکی ادنوچ گل 2100 روبل اکی ادغار 3100 روبل برین دالشی رقم یک 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 7 او شما تا رقم 1 میرید او میگه اکن عبدالرحمن ها اکن عبدال بگی دیگه ها زد رفت من پاس اگه میدونم نایستا سومستا کا ها اکن ادنوچ گول شنا اکن 6 5 خورش کی میگیره اکن ادنوچ گول قبل شما اکن ما هزار ما اومدی بازی کلاس بمیره که چند سنوروز بستم از جا بجا کن 1 minut صبر کردن ما پابلو شاش اکن شام شد اخیر راکت هم میکنین 5 کی میگیره اکن عبدو جنوش برو زده سیکو شاش اکن سای 5 6 5 اخیر میریم 6 5 اکن سای اخیر راکت هم میکنین بره داش اکای سای راکت هم میکنیم اکای انا وکیای ادینوچ کیول اکادمی اکای شام شد ادینوچ کیول اکادمی ما داداس ما داری 2100 روبل ادینوچ کیول 2100 روبل ادینوچ کیول ادینوکی ول 2100 روبل اکادمی ما تمام اکادمی داش آی خوش گرد زکا خوبو خوش دخوت جانو لا بینه اکا زنده باشی اکای انوار رقم 3 اکای انوار 3000 او نمونه مرین دالشی اکای جونی رقم 2 اکای جونی رقم 2 600 500 رو دیگه اونا مرین دالشی اکای عبدو رقم 7 اکای 2900 3400 نوناکا مرین دالشی انا اوکی دیگه اکای بویمرود رقم 1 500 400 مرین دالشی اکای سعید رقم 4 رقم 5 راکتا مرین دالشی اکای شمشد رقم 6 راکتا تمام پارتاش توگرد میبینیم اکای پارتاش توگرد اکای شمشد او اشتیم اکای سعید شرپرانجا 800 روبل دیگه دونا های بریم بوزه دوام بتیم هم کسا خشماده رفتیم اکای سعید جون 4 5 اکتا 800 روبل دونا بریم رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 31 رقم 6 22 رقم 7 خوب تمام رقم 5 او شاکای سعیدو من رقم شامشو پاسو رقم 6 رقم سعیدو او شا هم کسا خشوش پلنگو زنده باشه شیرین هم دا بور گوری هم دا پیشنهاد خواهان او میگیم گل برام از زمین عجب گلی نوزنی دید که باید تو از من باز ما بردیم زنده و سربلند آن آباد شین هم دا بور گوری او میگیم هر کی ما رو یاد که اکای سرسون رقم 6 هم افکر خورش آدمای بر ای میدان یاگو کسا شش شاف 1 2 3 4 5 شش شاف 2 3 4 5 شش شاف 1 2 3 4 5 اکای انوار هم اکای انوار 2900 اونا اکای جونی 400 اونا اکای عبدالرحمن 3300 اونا اکای بویمرو شیپانو 300 اونا اکای سعید 4 و 5 شیپان انا 1200 رو میگه اونا پس رقم 6 خوره کی میگه شیپالانگو اونا باشه رفتیم خصمون خون میگیریم تو داوش دا رقم 6 رو میگه رقم 6 21 رقم 7 20 رقم 1 22 رقم 2 31 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 2 شما رقم 3 رقم 6 9 خوله او میگه شیپالانگو
گلا او تا کردن کفون کفون از تا کردن میره رقمی دو او شاکای جونی خشان شیر پلانگو خشان دین گلا سب زورو خد زیبا بودو گلا سب زورو خد زیبا بودو وجود به بالو بودو به هر جایی قدم اونی قدم های ابرو بودو میرم اکجونی ما هر جا که سفر داری رقم دو زمین رقم سه او 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 بریم اکای سایجون حضور او اکای بویموجون 200 اکای عبدو 3100 اتر 3200 اکای جون شیپران 300 اتوی بخشش 900 کارتا دادم اکای انوار 2800 بریم دارشی رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 خاکی خنک وارا درو مرحمه 300 روبلی رقمی 3 و رقمی 6 وارا کم 300 روبلی بدون مکوی وارا درو 300 رقمی 4 کوه کوکیار وارا درو ها الحمدلله 4 5 7 2 اکای سایه شیپران 400 روبل اکای جون شیپران 600 روبل اکای عبدو 2900 روبل اکای بویموجو یک کمی دور اکای بویمرود اکای بویمرود اکای یک کمی دوری بریم حق برا اگر اکای بویمرود باید نداشتن باشه بدون توگه او که بعد درو مدیم این پارتنگو وقت و پارتنگو وقت هیچ آورد نکنم اگر نداشته باشی اگر بگوی نمیدونم خیلی چی بریم دالشی او بگه شیپلانگو رفتیم او بگه حضور 800 آش جان شاشه پلانگو گلا داو تا که ها اکای بویموجو رقم 100 رو آورد اکای بویموجو minus 100 نکردو خیلی خوب میگه پارتوخی من پارتوختم هیچ نمیگه وقتی فراموش کرده میگم 4 5 6 7 1 2 3 1800 درگیر آش جان شاشه پلانگو بود بوری کش نوی رفتیم رقمی 4 11 رقمی 5 23 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 30 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 1 اوش اکای رقمی 2 رفتیم او میگه شیطانگو اکای بویمو اوش چاکه در نصیب بودن 100 همینو شکل کن بله همه کسا خشو شیطانگو گل برما از زمین عجب گلی دوزنی دید که وزتو از منای باز درمت بازنی زنده و سربلان مشاهد کنیم همه کسا خشوانه اما کمیره دارشی 2 3 4 اکو شاش کوله مرحبا اکجانه من رقمی 6 مو خوری 1 بریم اکای سایجون شیپلان 200 رو بود اکای بویمروجون انا 1600 رو بود اکای عبدو 2800 رو بود اکای جون شیپلان 500 رو بود اکای انوار 2700 رو بود اکای جون شش گیریتر اکای جون رقمی 6 2 6 اخده 400 رو بود نمکا بریم دالشی او میگه شیپلانگو رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 12 رقمی 7 22 رقمی 1 اوشا که جونی ما خاکی خنه 7 اوشا رقمی 1 میره شیطانگو همه کسا خشو اکای عبدو اوشا شده میریم گلا دا او پا کدیم کفون از سر کدیم دینده باشه شیرونه همه کسا خشو اکدنو هم زد رفت رقمی یورونا با هوش دست بکای بینی اوی گلی گلدانه ایمان گلی گلدانه ایمان میره دارچی زنده اوشا کدنو همه کسا خشو اکدنو او میگه شیطانگو رفت رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 بریم اکای انوار شیپران 2600 اکای جونی 200 اکای عبدو شیپران 3300 اکای بویمرو 1500 اکای سعی 4 و 5 شیپران او بریم دالشی رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 10
رقمی 7 باشکوی ما 21 رقمی 5 اوشای رقمی 6 رفتیم شما از جنو هم مدت بود بوریو پیشروی کنیم گلا دا او تا کردین کفون از تا کردین زنده باشین شیرین همه کسخ کنین او میگه ما کجنو هر ما رو یاد کرد از اون دور تو تاونه دوستان گم نکنه شیر پرندو او میگه هر ما رو یاد کرد از اون خدا رفتیم کمی 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم اکای سایجون شیرپرند میمونه 400 روبل اکای بویمون 1400 روبل اکای عبدوس 3200 روبل اکای جونی او اکای عبار 2500 روبل بریم دانشی رقمی 6 31 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 باشن که ما ترینکا 15 رقمی 6 اکای جونی پاسپورت شنا 26 میرم اکای جونی جان پاسپورت 26 او میگم اکای جونو همدا بود بوری و همدا پیشروی کنیم پس اکای جونی جان ما خشال اکای جون هزار آمد که ولی بازی کردیم و برمون بدی شنا آباد باشه میرم اکای جونو رقمی 26 خوله رقم میگن شیر پلنگو 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 اکای جونی جان خشال اکای جونی ما این نرد بین اکلا اکای آمد 2400 اکای جونی شیر پلنگو خشال اکای جونی اکای عبدو 3200 3100 اکای بویمون 1300 اکای سایجون 800 نه دالشی رقمی 5 21 رقمی 1 7 23 رقمی 1 10 رقمی 2 23 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 یک فوت کنید اوشا رقمی 2 میره رقمی 3 2 6 خوره مرحمت بکنیم اکجونه ما او میگن شیر پالنگو همه در بود بروب پیشروی اکوی ما رقمی 2 6 خولی 1 میریم گل برما از زمین عجب گلی نازمین دید که وزد ها از بین بود برما بحمید زین دو سرگلن باشین او میگیم اکجونه ما او میگیم رقم رقمی 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم اکای اول شیرپرند 2300 اکای جونی مثل اکای عبدو شیرپرند 3000 اکای بویمون 1200 اکای صحیح 600 بریم دلشی رقمی 3 30 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 30 وارا 300 روبلی رفتیم شیرنا وارا بدون سه نشونه رقمی 4 کو اکجونه ما وارا بدون 6 پولی خوله دواره دبودی پراسان خوله میریم 2 1 7 5 4 6 میدونیم هفت خولی های هفت تویز اکای دینمو 2 6 دبودی پراسان خوله اکای از 6 دواره خوله اکای عبدو 2700 میمونا میریم رقم 1 5 4 1 5 4 اکای سعید نمیدونه اکای سعید دو خیش دواره از بعد دیواره خوله خود که برای گذارنیم اکجون 1 6 5 4 پاس شو خیلی پاس میزنیم بریم اکجون ما پاس میگه پاس می 6 هم میگه دواره آو چه جوشتنی وارد رو اکای سعید هم اکای سعید اکای سعید 4 و 5 دواره اوشد میریم 6 مایلش رقم 1 اکای بویمرو نمیدونه اکای بویمرو 1 6 دواره 300 روبل خوله اکای بویمرو 1 کدرو وارد 100 روبل دیگه شونا 6 خوله کی میگه دواره 300 روبل اکای دیمرو دواره 300 روبل رقم 6 میگه اکای ما رقم 6 دواره 300 رفتیم و رقم 4 کارتون میکشین درگیر اوشا 1500 روبل همه دا بود بوری همه دا پیشروی کنیم او میگه شیر پلنگو اکای بویمرو 6 600 روبل دیگه نشا 6 اکای بویمرو میرین دالشی همه دا بود بوری و پیشروی کنیم او میگه وقت میکنیم ما رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3
Akme akay boyma dumana 600 rubli akamon. Zadagira osha 1800 rafte. Rakami 4 32 5 20 6 20 7 11 1 21 2 11 سه بوشکای ما خاطر رقمی 4 اوشا رقمی 5 رفتیم اکای دیلمو رقمی 10 اخیر باشه رکت هم کنیم اکای دیلمو 10 اخیر رکت هم کنیم 14 رقمی 5 رفتیم اوشا اکای بگیم برد بولیو پیشنهاد کنیم او میگه اکای اوشا اکای دیلمو رکت هم کنیم خاطر رقمی 10 اخیر بله اکای ما زنده و سربلند خانواده بشین همه دا برد بولی همه دا پیشنهاد کنیم یک کشان اکای بویمون اخیر شینا رفتیم دارشیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 بریم دارشیم اکای انوار 2200 اکای انا دیلمرو رقمی 2 اکای دیلمرو 500 اکای عبدو 2600 اکای بویمون یک کشان شیپاران 400 اکای سعی 4 و 5600 رو بگیر مکن بریم دارشیم رقمی 5 5 12 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 31 رقمی 3 خاکی کنک رقمی 4 خاکی کنک رقمی 2 اوشا رقمی 3 رفتیم او میگن مکدونو همه دا بوری و پیش روی خواهنید گل برما از زمین عجب گل نوزنین دید که وزرها از مینای باز برما بازمین زنده باشه مکدونو ما بریم اکو همه کسا شما شیطارانگو دل داد رفتیم رقمی 3 تاوتاونی باز بسیار گناهی رفتیم اکدیلمو اوش چواکا میریم دانش رقمی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 میریم اکای سایون 1400 اکای بویمرود 200 اکای عبدو 2500 اکای دیلمرود 900 اکای انوار 200 انوار رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 او شاکر رقمی 4 رقمی شما در اکادمی ما همه کسا کشان شیپارانگو زنده و سربلند و خانواده باشین همه دا برد بوری و همه دا پیشنهاد خواهنیم او میگیم گل برما از زمین عجب گلی نوزنین سه زمین مکا از رقمی 4 او میگیم شیپارانگو همه دا برد بوری و پیشنهاد خواهنیم لایک رو باشتا و بلاغت بزنید شیپارانگو لایک رو بلاغت و باشتا سر اوشان اکای سوال مرد شما در اکادمی ما اکا سوال مرد شما 3 زمین 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 او میگیم اکای انا سعید 1200 نونا اکای بویمو او نونا اکای عبدو 2400 نونا اکای دیلمرو 900 نونا اکای انوار 2600 رو میگن رقم برید دارشی رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 31 رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 31 رقمی 3 21 وارا درو مرحمه 300 روبلی میره مکادون ما وارا میدونیم 300 روبلی رفتیم کو اکادون ما 2 6 2 وارا کارت میریم رقمی 7 کارت رو میکشیم میریم وارا درو رفتیم 4 5 اکای سعی 4 5 درو علی شیپارانجان میتونن 600 روبلی دیگر میریم 7 درو ماد اکای عبدو 2100 روبلی دیگر رقم 1 پاس یک کسی که میگیره یک کسی دوباره 300 روبلا یک کسی میریم اکادمی ما رقم یک کسی دوباره 300 روبلا بریم شما اکادمی ما همه دا بوری و پیشتری خواهنیم گل برما از زمین عجب گلی نوزنین دید که وزرها از مینای باز برما بر زمین و باز باشه اکادمی ما رقم یک کسی خوله
بریم زنده و سربلند باشین. او میگه بریم. یک سه خود باشین. 7 2 4 5 6 7 2 4 5 6 7 2 4 5 6 2 3 4 5 6 1200 رفتیم. رقمی 7 22 2 10 3 20 4 12 5 20 رقم 1200 اوشو اصلانی کارتون بریم دلشی بولش میشی کو اکای کیجون پافتر اکای بولمرو بریم دلش 7 رقم اکای بولمرو پافتر اکای ما بریم همه کسا خشوی شیطانانو زنده باشه شده گل بارما از زمین عجب گلی نوزنی دید که از تو از بین روز یک پاس بریم اکای بولمرو که جواب تکجون اکای عبدو اوشی چاوا پاس اکای بولمرو شما در کجای ما هزار رحمت کمادی بازی کردی بود و برمون روست بود اکا رقمی یک رقمی ششمون خولی یا رفتیم رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای بولمرو شما در کجای ما بریم اکای سعی شیرپران 400 اکای عبدو شیرپرانجون 2100 3200 روبل نمرکا اکای انور 2500 اکای دلمرو شیرپرانجون 700 بریم دلشی رقمی 1 21 رقمی 2 22 رقمی 3 31 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 پاکی کنه رقمی 3 او شاکر رقمی 4 رفتیم او میگم اکادمی ما زنده باشه شیطانگو همه دا برد بوری و پشتوی فهمونیم گل برما از زمین عجب گلی نوزنی دید که از تو از بین باز برما بر زمین سه زد میگم رقمی 4 آباد باشه شیطانگو همه دا برد بوری و همه دا پشتوی فهمونیم اکادمی ما بریم دلشی بولشی رقمی 4 5 6 7 1 دکن با 7 پاس اکا مثلا دکن با 7 پاس اینجا 3000 میشه بالا میاد تاکی که پاس میکنه پاس جوش پاس میکنه اکا جو اکا اول 2500 3000 او اکای دلمرود 600 اکای 3100 اکای عبدو اکای بویمود نستا اکای سایجون 200 روبل دیگر بریم دارش رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 31 رقمی 1 10 رقمی 2 23 رقمی 3 21 رقمی 7 اوشا رقمی 1 بریم برد بوری بود پشتوی کنگرین بریم از کجان 7 زد رفتیم رقمی 1 شیطانگو گل بارما از زمین عجب گلی نوزنی دید که وزد ها از یک باز برما بر زمین او اگه نکو رقمی مری حمد میکنیم گم یک خود دیگه بریم چیکار میشن 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 دو رقم خوله سه رقم از خوله میشن اکای اول 2900 اکای دلمرو 500 اکای عبدو 3600 اکای بویمون اکای سعید او بریم دلشی 1 10 2 11 رقمی 3 22 4 20 5 20 6 20 7 21 آن اکا کلون سزار رقم 1 6 3 خولیای اکا رقمگیر بدون ما موزه سر میتوز میس کدون ما 3 رقم خولیای 7 12 2 12 4 5 پافتور کدون ما 1 6 3 خولیای ودان جمع میکنن 5 4 پافتور کدون 3 رقم خاطر رقم چی میگه جمعیت توزنایش کردن گیرو زیاد متاک میرسیم رقمی چند زدم اونجا اکای سایجون هم خیلی دیده سر رقم اول 2 رقم خولی گرفتم اکجانی ما برای بازی تو ما نشان گفتا اول بیس اکو 3 رقم 4 رقم خوله 2 رقم بخلو خولی بود برده سالون کرد تا ما بگیریم مینوسی بعد میرم اون اکجانی ما بخدا به خاطر شما گرفتم که بازی کنین کایت کنین آن اکمیلی اکای اکرام 2100 میریم اکای الهام
پام 700 میریم. ادینوکی ورک ادینوکی ورک 2100 میریم. آنها چی میریم کی بود؟ اکی انوار. اکی انوار بنویسیم در اینجا. یعنی کی زد رقمی چند هست کجا ما؟ صد میریم. آنها که یک شهر 3 5 4 خولی است. میرسیم کجا ما؟ همه رقمون خولی است. اکی عبدو 3600 شیرنر. اکی دلمرود 500 رکا. میریم. اکی سایجون خوشون کجا ما؟ میریم کجا ما یک شهر 3 4 5 خولی است. هیچ کنه باشه اکی افراد جنبه است نکنم خیلی باید رقم گیره بزار شدم. این اکی سعید میگه باید یک میگه باید یک فوت پس است. یا اکی عبدو جان هیچ کنه خیلی خیلی رقم گیریم بزار شدم. بنویسیم پلوت آپارتمان کجا ما؟ اکی دلمرود جان بنویس کجا پلوت آپارتمان. اکی عبدو جان بنویس کجا پلوت آپارتمان شینا. بزنیم بریم خوا. میریم. چی گفت کجا ما؟ که اگر رقم گیره باشه ما بگه رقم باز میکنیم. هفتم پس کدای میریم. یاد خوله یاد دوستم. اکا عبدو بنویس پول تای پارتون شینا. ها بنویس اکا 3600 تای پارتون. اونجا دانو بنویس اکا. اکا بریم ما. میریم اکا دلمرود جان ختم بنویس پول ختم پارتون اکا پول دا قرضم 500 پارتون تا. اکاس پول دراف 3600. اکا پول تا دامنو روی کردم اکا جون. اکا عبدو پول دراف. تجدید محمد شما اکا تجدید اینجا. اکا افیرم احکام کردم شینا هیچ کنیز دوزیم. اکا دلمرود جان بنویس شینا اکا دلمرود. بنویس اکا پول حرکت کنم. اکای عبدو جان خوش آمد اکا جان ما. اکای عبدو جان خوش آمد اکا 1000 رقم اومدی بازی کردی بود. خبر مومدی شینا بریم دالشی. اکا 2000 اکا الهام 700 اتنا 14100 اکا 12900 بریم. بله اکا تجدید جان. اکا دلمرود جان بنویس اکا جان ما بنویس پول تپار نشون ما بکشیم شینا. او اکا تجدید جان. گوش اکا جان. شما اکا تجدید جان. کام طلاق ده کای. هم از خمو خالی شد. ای الحمدلله اکا دلمرود جان هیچ دیر من استعداد. هیچ اکا جان. اکا دلمرود پول درافت.
ҷамъбастии кор ака, ҷамъбастии кор. Ана ки мерем акаҷоно. Акаҷонои ма, худо нигаҳбони ҳаматон дар панаҳи Аллоҳ бошен, бо намурен, зинда бошен, фақат дар дили эфирем. Ҳама дар бурд, бориву пештави акаҷони ма, зинда бошен шерунар. Ҳама каса хуш омадед. Хуш омад ако ҳама каса.